ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ تور تېلېۋىزىيىسىگە خۇش كەلدىڭلار. بىز تور تېلېۋىزىيىمىزدە شەرقىي تۈركىستان ئۇيغۇر ئالىي كېڭىشى باشلانغاندىن بۇيان مۇھاكىمە مەيدانى ھازىرلىغان ئىدۇق. بۈگۈن ئۆزۈڭلار بىلگەندەك ۋاشىنگتوندا داۋاملاشقان ئۇيغۇر ئالىي كېڭىشىنىڭ تۆتىنچى كۈنى. بۈگۈن يىغىن قاتناشقۇچىلىرى يەنە داۋاملىق ھالدا گۇرۇپپا مۇزاكىرىلىرى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ جەرياندا بىز ئالىي مېھمانلاردىن شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ، شۇنداقلا ئۇيغۇر داۋاسىنىڭ باش يېتەكچىسى رابىيە قادىر خانىمنى، شۇنداقلا ئۇنىڭ ياردەمچىلىرىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى سەمەت ئەپەندىلەرنى بۈگۈنكى سۆھبىتىمىزگە تەكلىپ قىلىپ ئەپ كەلدۇق. سىلەرنى قىزغىن قارشى ئالىمىز. رەھمەت. رابىيە قادىر خانىم، ئالدى بىلەن سىزنى بۇ يىغىننىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلغانلىقى مۇناسىۋىتى بىلەن تەبرىكلەيمەن. رەھمەت. ئەمدى بىزنىڭ ئاڭلىغۇچىلىرىمىز، شۇنداقلا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تېلېۋىزور پروگراممىسىنى كۆرۈۋاتقان كۆرگۈچىلىرىمىزنىڭ بەزى بىر قانچە سوئاللىرى باركەن، بىزگە ئىمېيللار ئارقىلىق، خەت، تېلېفونلار ئارقىلىق يەتكۈزۈۋاتىدۇ. بۇ سوئاللارنى سىزدىن سورىشىمغا رۇخسەت بەرسىڭىز. رەھمەت. سوراڭ، سوراڭ. بىزنىڭ بىر ئاڭلىغۇچىمىزنىڭ مۇنداق بىر سوئالى باركەن. ئەمدى يېقىندا مۇشۇ تىبەت قۇرۇلتىيى ئېچىلدى. قۇرۇلتايدا بۇ تىبەت پائالىيەتچىلىرى دېموكراتىك ئۇسۇل ئارقىلىق ئۆزىنىڭ لاپساڭ ساڭگاينى ئۆزىنىڭكى مۇشۇ ھەرىكەت يېتەكچىسى، يەنى تىبەت ھەرىكىتىنىڭ يېتەكچىسى قىلىپ بېكىتتى. ئەمدى بۇلار مۇستەقىللىقتىن ئىبارەت بىر ئارزۇنىڭ پۈتۈن تىبەتكە ئورتاق ئارزۇ ئىكەنلىكىنى جاكارلىدى. بۇنىڭدىن بۇرۇن سىزمۇ بىلىسىز، بۇ دالاي لاما ئوتتۇرا يولنى تۇتۇپ كەلگەن ئىدى. ئەمدى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىمۇ بۇ قېتىم ئەمدى ئۆزىنىڭ مۇستەقىللىقنى، ئۆزىنىڭ تۈپ نىشانى ئىكەنلىكىنى تېخىمۇ ئوچۇق ئاشكارا ھالدا بايان قىلدى، پۈتۈن دۇنياغا جاكارلىدى. ئەمدى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، مەيلى ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ مۇشۇ مۇستەقىللىقنى ھەقىقىي جاكارلىشى، مۇشۇ تىبەتلەرنىڭ مۇشۇ ئۆزىنىڭكى مۇستەقىللىق بايانىنى بېرىشى بىلەنمۇ زىچ مۇناسىۋىتى بارمۇ؟ سىلەرمۇ مۇشۇنىڭدىن بىر تەجرىبە ساۋاق ئىگىلىدىڭلارمۇ؟ مەن بۇنىڭغا ئۆزۈم جاۋاب بېرەي، بالام. بىز ئۇيغۇر خەلقىنىڭ ئاشۇنداق باشقىلارغا ئۆزىنى چېتىۋالىدىغان، باشقىلارنى دورايدىغان بىر ئادىتىمىز ناھايىتى ياخشى ئەمەس. بىز ھېچكىمنى دوراپ، ھېچكىمنىڭ قىلىۋاتقان ئىشى بىلەن مۇناسىۋىتى يوق. تىبەتنىڭ تىبەتچە ئۆزىنىڭ ئىچكى ئالاھىدىلىكى، تاشقى ۋەزىيىتى، ئىمكانىيىتى، ئىمتىيازى بار. ئۇيغۇر خەلقىنىڭ ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز بايلىقى ۋە ۋەتىنىنىڭ جۇغراپىيىلىق شارائىتى، تۈركىي، قازاقىستان، قىرغىزىستان قېرىنداشلىرى بىلەن بولغان قېرىنداشلىقى ۋە ئۇنىڭكى خىتاينىڭ ئۇنىڭغا تۇتۇۋاتقان پوزىتسىيىسى، ھازىرقى ئاسسىمىلياتسىيەنى تېزلىتىش ھەرىكىتى تۈپتىن ئوخشىمايدۇ. تىبەت خەلقىنى پۈتۈن دۇنيا ئاڭلاپ بولدى. ئۇلار ئاپتونوممۇ دېدى، مۇستەقىلمۇ دەۋاتىپتۇ. ئۇنىڭغا بىز ھېچقاچان ئۆزىمىزنى سېلىشتۇرمىدۇق. بىز ئۆزىمىزنىڭ 62 يىلدىن بېرىقى ھەممە تەجرىبىلىرىمىزنى يەكۈنلەپ، شۇنىڭغا ئاساسەن پىشىپ، خەلقىمىزمۇ پىشىپ يېتىلدى، ئەمدى دەۋرمۇ پىشىپ يېتىلدى، ۋاقىت تەخىرسىز كەلدى. بىز بۇ بىر كېڭەشتە چوقۇم بىزنىڭ يول خەرىتىمىزنى سىزىشىمىز كېرەك دېگەن نەرسىنى ئوتتۇرىغا ئاچىقتۇق. بولۇپمۇ بۇنى مەن ئۆزۈم ئوتتۇرىغا ئاچىقتىم. بىر يېتەكچى بولغانلىقىم ئۈچۈن. ئاچىققان ۋاقتىدا مەن ھازىر خەلقىمگە بىر يا مۇستەقىللىق، يا پالان نېمە، يا پوكان نېمە دېگەننى مەن تاڭمايمەن. مەنمۇ شۇ دېموكراتىيە ئۇسۇلى بىلەن ئوخشىمىغان كۆز قاراشتىكى ياكى ھەممە ئوخشىمىغان تەشكىلاتلارنىڭ ھەممىسى كېلىپ، مۇشۇ يەردە ئۆزىنىڭ پىكرىنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆزىنىڭ ھەقىقىي مەقسىتىنى بىرلىككە ئەكەلسۇن دېدۇق. بۇ بىزنىڭ تېخى بىر باشلىنىشى. بۇ ھەم مۇشۇنى دۇنياغا جاكارلاشنىڭ تەييارلىق خىزمىتى. بۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ دۇنيا بويىچە يىغىلىپ، ئوخشىمىغان پىكىردىكى ھەر خىل تەشكىلاتلارنىڭ كېلىپ، بىرىنچى قېتىم بىر يەردە ئولتۇرۇپ، زادى بىز نېمە ئالىمىز؟ بىز نېمە ئالىمىز دېيىشنىڭمۇ ئەسلى ھاجىتى يوق. شەرقىي تۈركىستان ئۇيغۇرنىڭ زېمىنى. ئۇنىڭدا ئۆزىنىڭ قېرىنداش مىللەتلىرىدىن قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار، موڭغۇللار بار. قالغان كۆچمەن مىللەتلەرمۇ بار. بىزدىن باشقا مۇستەقىل بولغان دۆلەتلەردىمۇ خۇددى بىزگە ئوخشاش نەچچە ئونلىغان مىللەت بار. لېكىن شۇ يەرلىك مىللەت ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئېلىۋاتىدۇ. 62-يىلدىن بېرى تا ھازىرغىچە ئۇيغۇر خەلقى ھەر ۋاقىت ئۆزىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلدى. بۇنىڭ ئۈچۈن ئاز بولمىغان بەدەللەرنى تۆلىدى، ئاز بولمىغان قانلار تۆكۈلدى. بۇلتۇر مانا 7-ئاينىڭ 5-كۈنى 2009-يىلى بولغان گەپتىن خەۋىرىڭىز بار. بىز ئۆزىمىزنىڭ مۇشۇ 7-ئاينىڭ 5-ىدىكى قان تۆكۈش شۇنداق چوڭ قىرغىنچىلىق، ئىنسان تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان 70 مىڭلىغان ئادەملەرنىڭ تۈرمىگە تۇتۇلۇشى، دۇنيانىڭ بۇنىڭدا سۈكۈتتە تۇرۇشى ئۇيغۇر خەلقىنى جىددىيلەشتۈرۈپ قويدى. ھەم خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر خەلقىنى رادىكال بولۇشقا مەجبۇرلىدى. چۈنكى ھەر بىر ئائىلىدىن بەشتىن، ئالتىدىن ئادەم تۈرمىگە تاشلىنىۋاتقان، ھەر بىر ئائىلىدىن بىردىن، ئىككىدىن ئادەم ئۆلتۈرۈۋاتقان، ھەر قانداق ئۇيغۇرغا قىساس ئىدىيەسىنى پەيدا قىلدى. شۇڭا ئۇيغۇرلارنى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ قاتتىق قىرغىنچىلىقى، بۇ تېررورىزم ھەرىكىتىنىڭ بىر رادىكال يولغا كىرىپ كەتمەسلىكى ئۈچۈن دۇنيا تىنچلىقىغا ھەسسە قوشۇش ۋە زوراۋانلىققا دۇنيا بىلەن بىرلىكتە قارشى تۇرۇش، ئۆزىمىزنى تىنچلىق بىلەن، خەلقئارا ئۆلچەم بىلەن قانداق ئازادلىققا ئاچىقىش ئىستراتېگىيىسىنى تۈزۈپ چىقىش ئۈچۈن بىز بۇ كېڭەشنى ئاچتۇق. بىز بۈگۈن جاكارلامدۇق، ئەتە جاكارلامدۇق، بۇنى خەلق بەلگىلەيدۇ. بىز بەلگىلىمەيمىز. مۇشۇ دېموكراتىيە ئۇسۇلى بىلەن بۇ قېتىم كېڭىشىمىز بىز 350 ئادەمگە چاقىرىق بەرگەن. خىتاينىڭ نۇرغۇن توسالغۇلۇقى ۋە نۇرغۇن كېلىشمەسلىكلەر بىلەن ھېلىمۇ 150دىن ئارتۇق ئادىمىمىز نەق مەيدان بولدى. بىز يەنە بۇ قېتىم بۇنىڭ بىلەن بىرلىككە كەلسەك، يەنە بىرلىككە كېلىمىز. لېكىن بىرلىككە كېلەلمىسەك دېگەن گەپنى خاتا چۈشەنمەڭ، مۇخبىر خېنىم. بىرلىك، ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىللىق پىكرى ئومۇميۈزلۈك ئۇيغۇر خەلقىنىڭ بىرلىك پىكرى. لېكىن شۇ مۇستەقىللىققا يېتىش ئۈچۈن قايسى يول بىلەن بارىمىز دېگەن بۇ ئوخشاشماسلىق پىكرى. ئەمدى بۈگۈنكى قەدەر، ئەمدى 3 كۈندىن بۇيان داۋاملىشىۋاتقان مۇشۇ يىغىن جەريانىدا، سىز، يەنى بىرەر بىر مۇشۇ مۇستەقىللىق، يەنى داۋاسىنى قىلىشتىكى تۈپ لىنىيىنى بەلگىلەشتە بىر پايدىلىق ياكى توغرا دەپ قارىغان بىر پىكىرلەرنى ئاڭلىدىڭىزمۇ، چۈشتىمۇ؟ نۇرغۇن توغرا پىكىرلەرنى ئاڭلىدىم. نۇرغۇن پايدىلىق پىكىرلەرنى ئاڭلىدىم. بىز بۈگۈن ھازىر پىكىرلەرنى ئاڭلىدۇق، بۇنى تېخى قارار ئالمىدۇق. بۇنى ھازىر مۇزاكىرىگە قويىمىز چۈشتىن كېيىن. ئەمدى شۇنىڭ يەكۈنى چىققاندىن كېيىن، نەتىجىسى چىققاندىن كېيىن، مەن چوقۇم ئاڭلىغۇچىلىرىمىزغا ۋە خەلقىمىزگە سىز ئارقىلىق جاكارلايمەن. رەھمەت، بىزمۇ شۇنى كۈتىمىز. ئەمدى بۇ ئۆزىڭىز دەپ ئۆتتىڭىز، بۇ قېتىمقى ئالىي كېڭەش پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتقان بارلىق ئۇيغۇر پائالىيەتچىلىرى، ئۇيغۇر تەشكىلاتىنىڭ قاتنىشىشى بىلەن بولۇۋاتىدۇ دەپ. ئەمدى بىر قانچە كۈنلۈك مۇشۇ زىيارەت داۋامىدا كۆرۈۋاتىمىز. ئاساسلىقى، بىز كۆرۈۋاتقان تەشكىلاتلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، شۇنداقلا مۇشۇ دۇنيا ئۇيغۇر ياشلىرى قاتارلىق بىر قانچە تونۇشلۇق بولغان تەشكىلاتلارنىڭ ئەزالىرى، ۋەكىللىرىنى كۆردۇق. ئەمدى بۇلاردىن باشقىمۇ خەلقئارادا، يەنى ئۆزىنى مەن ئۇيغۇر تەشكىلاتى، مۇستەقىللىق، يەنى مۇستەقىلچىلەر دەپ ئېلان قىلغان بەزى بىر تەشكىلاتلار بار. بۇلاردىنمۇ ۋەكىللەر بارمۇ ياكى ئۇلار كەلمىدىمۇ؟ ئەگەر كەلمىگەن بولسا، بۇلارنىڭ سەۋەبى ھەققىدە چۈشەندۈرۈش بەرگىلى بولامدۇ؟ سەمەت ئەپەندى، سىز جاۋاب بېرەمسىز؟ مەن بۇ ھەقتە ئۆز پىكرىمنى قويۇپ ئۆتەي. ھازىر ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم ئېيتىپ ئۆتكەندىكىدەك، بۇ پۈتۈن مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، يالغۇز ئۇيغۇرلا ئەمەس، بەلكى شەرقىي تۈركىستاندا بۇرۇندىن ياشاپ كەلگەن بارلىق خەلقلەرنىڭ ۋە جۈملىدىن ئاساسىي ئۇيغۇرلارنىڭكى دۇنياۋى كېڭىشى. مۇشۇ يېقىنقى 60 يىل مابەينىدە تۇنجى قېتىم ئېلىپ بېرىۋاتقان بىر كېڭىشى. ئەمدى بۇ بۈگۈنكى مۇشۇ دەۋرنىڭ، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئىچكى ۋەزىيىتىنىڭ، شۇنداقلا خەلقئارا جەمئىيەتنىڭ، ۋەزىيەتنىڭ تەقەززاسى بىلەن ئېچىلىۋاتقان يىغىن. شۇ تۈپەيلىدىن بۇنى بىز يىغىن باشلىنىشتىن بۇرۇن، بۇنىڭكى ئېلان قىلغان ۋاقتىدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنى ياكى بولمىسا باشقا بىر يەرلىك تەشكىلاتنىڭ ئەمەس، بەلكى پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى، پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭكى ئورتاق كېڭىشى بولىدۇ دەپ، شۇ مەقسەتتە شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشى دەپ نام بەرگەن بۇنىڭغا. شۇنداقلا بارلىق تەشكىلاتلارغا، دۇنيادىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەلۋەتتە ئۇ ئاساسلىق يېتەكچى تەشكىلات. ئۇنىڭدىن باشقا يەنە بارلىق چوڭ-كىچىك تەشكىلاتلار، بۇنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ھېلىقى بىر پىكىر ئىختىلاپى بار ياكى باشقىچە كۆز قاراشتا بولىدىغان، ئۇلار ھەم بار. ئومۇمەن مۇشۇ بىزنىڭ دەۋا ئىشلىرىمىزغا بىر پايدىلىق بولۇشنى، دەۋا ئىشلىرىمىزغا بىر ھەسسە قوشۇشنى، ۋەتەن مىللەت ئۈچۈن بىر ئىش قىلىشنى ئويلايدىغان، بىر پىكىر بېرىشنى ئويلايدىغان، ھەر قانداق بىر تەشكىلات، ھەر قانداق بىر شەخسنىڭكى بۇ يەرگە كېلىشى تەكلىپ قىلىنغان. بۇ يەردە بىرلا نەرسە، بىزنىڭ دەۋا ئىشلىرىمىزغا، مۇشۇ ۋەتەن مىللەتنىڭكى ھۆرلۈك، ئەركىنلىك ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان كۈرىشىمىزگە بۇزغۇنچىلىق قىلىدىغان، بۇنىڭغا دۈشمەنلىك مەيدانىدا تۇرىدىغان ئىنسانلار تەكلىپ قىلىنمىغان. ئەلۋەتتە، ئۇلارنىڭ تەكلىپ قىلىنماسلىقى تەبىئىي. ئەمدى مۇشۇ بۇزغۇنچىلىق قىلىدىغان دەپ ئۆتكەن تەشكىلاتلىرىڭىز ئىچىدە خىتاينىڭ قۇتراتقۇلۇق رولى بار دەپ ئويلامسىز ياكى ئۆزلۈكىدىن سىلەر بىلەن پىكىر ئىختىلاپى بولغاچقا سىلەرگە دۈشمەنىي بىر تەشكىلات؟ بۇنىڭغا مەن جاۋاب بېرەي. پىكىر ئوخشاشماسلىقى بىلەن بۇزغۇنچىلىق قىلىشنىڭ ئوتتۇرىدىكى پەرق بار. ئەلۋەتتە. بۇزغۇنچىلىق قىلىش بىلەن، بۇزغۇنچىلىق قىلغۇچىلار بىلەن دەۋاگەرلەر، بىز ئازادلىققا چىقىش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقانلار دوست ۋە دۈشمەنلىك مۇناسىۋىتى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇلارنى قاراپ تۇرۇپ، مۇشۇلارنىڭ پۈتۈن ھەرىكىتىنى، ئۇنداق ئادەملەر كىملەر دېسىڭىز، خەلقنىڭ نەزىرىدىن چۈشكەن، پۈتۈن خەلق قوللىمايۋاتقان، خەلقنىڭ ئىناۋىتىنى تۆككەن، شەرقىي تۈركىستان خەلقنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلالمايدىغان. قىلالمايدىغان، خەلقنى ناھايىتى دۇنياغا يامان كۆرسىتىۋاتقان ھەم بۇ شەرقىي تۈركىستان دېگەن بۇ نامغا نۇرغۇن شەرەپسىزلىكلەرنى ئەكەلگەن، پۈتۈن دەۋاگەرلىرىمىزگە تۆھمەت چاپلاۋاتقان، دەۋانى بۇزۇش ئۈچۈن توختىماي ھەرىكەت قىلىۋاتقان دۇنيا بويىچە جىق ئادەممۇ يوق، بىر بەش-ئالتىدەك ئادەم بار. پۈتۈن بۇنى دۇنيا خەلقى تونۇيدۇ. بۇنداق ئادەملەرنى بىز بۇ يىغىننىڭ ئىشتىراكچىلىرى دەپ قارىمايمىز. ھەرگىزمۇ ئۇنداق ئادەملەرنى بۇ يەرگە كەلتۈرمەيمىز. ئەمدى بۇ يىغىن مۇشۇ ئۇيغۇر ئۈچۈن بىز كۆز قاراش، ئوخشاش كۆز قاراش بولامدۇ، ئوخشىمايدىغان كۆز قاراش بولامدۇ، ھەممىسى ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن، خەلقنىڭ ئەركىنلىكى ئۈچۈن، يۇقىرىدا سەمەت ئەپەندىم، بالام سەمەت دەپ كەتكەندەك، ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن مەيلى قاتتىق بىر گەپ قىلسۇن بىزگە، مەيلى توغرا گەپ قىلسۇن، ئۇنىڭ شۇنداق قىلىش ھەققى بار، تالىشىش ھەققى بار، شۇنداقلا ئادەمنىڭ ھەممىسىگە باغاق بەردۇق. ئۇ بىزنى دوست ئەمەس دەپ قاراپ كېلىۋاتقان تەشكىلاتلارغىمۇ شۇنداق پۈتۈن چاقىرىپ ئەۋەتتۇق. ئۇلارنىڭ كەلگىنى بىز دېدۇقكى، مۇشۇ سورۇنغا كېلىپ سۆزلە، مۇشۇ سورۇندا بىرلىككە كېلەيلى، سېنىڭ توغرا بولسا سېنىڭ ئارقاڭدىن ماڭايلى، بىزنىڭ توغرا بولسا سەن بىزنىڭ ئارقىمىزدىن ماڭ. بىز تالىشىدىغان ۋاقىت ئۆتۈپ كەتتى. خەلقىمىز بىزدىن ئۈمىد كۈتۈپ تۇرۇپتۇ. رەقىبىمىز بىزنى پارچىلاشقا ھەر ۋاقىت تەييار تۇرۇپتۇ، دېدۇق. شۇڭا شۇ تەشكىلاتلار ھەممىسى بىزگە ۋەكىللىرىنى ئەۋەتتى. ئۇنداقتا رابىيە قادىر خانىم، ئەمدى بۇ سىزنىڭ تۇنجى قېتىم ئۇيغۇر پائالىيەتچىلىرىنى ۋاشىنگتونغا يەنى يىغىشىڭىز ئەمەس، بۇنىڭدىن 2 يىل ئاۋۋالمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنى ۋاشىنگتوندا چاقىرىلغان ئىدى. ئەمدى بۇ قېتىم ئۆزىڭىز مۇشۇ شاھىت بولغان مۇشۇ يىغىن مەيدانلىرى، مۇشۇ ئۆزىڭىز كۆرۈپ تۇرغان ئۇيغۇرلارنىڭ پىكىرلىرى، ئاڭلاۋاتقان پىكىرلىرىدىن ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئادەتتىكى يىغىنلىرىغا قارىغاندا قانداق بىر چوڭ پەرقنى كۆردىڭىز؟ ھەم بۇنىڭدا مەمنۇن بولغان تەرىپىڭىز نېمە بولدى؟ مەمنۇن بولغىنىم دېموكراتىيە دېگەن بۇ دۇنيادىكى ياسىمەن ئىنقىلابى پۈتۈن دۇنيادىكى مىللەتلەرنى، خەلقنى ئويغىتىپتۇ. مەن ئۆزۈمنىڭ خەلقىمنىڭ مۇشۇ نەچچە كۈندىن بېرى بولغان تالاش-تارتىشلىرى، بۇلارنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقان گەپلىرى، مۇشۇنداق بىر كۈنگە ئۇلارنىڭ قانچە ئون يىللاردىن بېرى تەشنا ئىكەنلىكىنى ھېس قىلىپ، ئۆزۈمنىمۇ ۋە بىزنىڭ بۇ شۇ ۋەزىپىمىز بار، ئۆزىمىز مۇشۇ ۋەزىپىنى ئۈستىمىزگە ئالغانلىرىمىز ھەممىمىزنى ئۆزىمىزنى ئەيىبلىك دەپ ھېسابلاپ قالدۇق. بالدۇرراق قىلىپ بەرسەك بوپتىكەن دەپ. خەلق دېگەننىڭ قورسىقىدا شۇنداق جىق پىكىرلەر باركەن، شۇنداق ئىلمىي تالاش-تارتىشلار بولاۋاتىدىكى، شۇنداق ياخشى تەكلىپلەر چۈشۈۋاتىدىكى، گەرچە ئۇنىڭغا بىز ھەممىنى ئورۇندىيالمىساقمۇ، ئۇنى بىر نەچچە يىللىق پىلانغا بۆلۈپ، ئەگەر ئورۇندايدىغان بولساق، شەرقىي تۈركىستان خەلقى، ھەر مىللەت شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان يەرلىك مىللەتلەر ۋە كۆچمەن مىللەتلەرمۇ ئاشۇ ئۆزى ئارزۇ قىلغان ئەركىنلىك ۋە مۇستەقىللىققا ئېرىشىدۇ دەپ ئويلايمەن. مەن بىر ئىككى ئاز قوشۇمچە قىلاي بۇ ھەقتە. ئىلگىرىكى يىغىنلاردا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرى بولسۇن، مەيلى باشقا يىغىلىشلاردا بولسۇن، ۋاقىت ناھايىتى قىس بولغان. نۇرغۇن كەلگەن مېھمانلار ئۆزىنىڭ يۈرەك سۆزلىرىنى ئېيتىشقا، تەكلىپلىرىنى بېرىشقا پۇرسەت بولمىغان. ھەم بۇ قېتىم ئالىي كېڭەش بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا بىر ھەپتە ۋاقىت ئاجرىتىلدى. مېھمانلار، رابىيە قادىر خانىم ئېيتىپ ئۆتكەندەك، بەس-بەس بىلەن ئۆزىنىڭكى قىممەتلىك تەكلىپلىرىنى بېرىۋاتىدۇ. تېخى مۇشۇ ۋاقىتمۇ يەتمەيدىغاندەك قىلىۋاتىدۇ. ئەمدى ناۋادا يەتمەي قېلىپ قالسا، بۇنىڭدىمۇ بىز ئۆزىمىز كۈتكەن ئاخىر خۇلاسىنى چىقىرالماي قېلىپ قالساق، يەنە بىر قېتىملىق يىغىننى ئاچىمىز دەپ، ئۇنىمۇ دېمەكچى، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2 يىلدا بىر ئېچىلىدىغان قۇرۇلتىيىغا ئوخشاش ئالىي كېڭەشنىمۇ قەرەللىك ئېچىلىشنى مۇزاكىرە قىلىۋاتامسىلەر؟ ئەگەر شۇنداق زۆرۈرىيەت تۇغۇلغان ھالەتتە، شۇنداق ئېھتىياج بولسا. دېمەكچى، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنىدىن ئايرىم ئېچىلىدۇ، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. پۈتۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، ئەمدى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىگە تونۇشلۇق بولغان خەلقىمىز ئېيتىۋاتقاندەك، ئۆزىنىڭ ئىچىدىكى ئادەملىرى بىلەن ئالىدىغان سىياسەت قارارلىرى بولسا، ئەمدى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىرتىدا تۇرۇپ، پۈتۈن ئوخشىمىغان پىكىردىكى خەلق ئۆزى كېلىپ، ئۆزىنىڭ كېڭەش ۋە مەسلىھەتلىرىنى بەرگەندىن كېيىن، بۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەلۋەتتە ئاشۇنى ئىجرا قىلىشى كېرەك. شۇڭا بۇ كېڭەش ئەگەر زۆرۈر تېپىلسا، سەمەت بالام دېگەندەك، بىز مۇزاكىرە قىلىپ، دېدىغۇ، ۋاقىت يەتمەيۋاتىدۇ دەپ. بىر ھەپتىلىك ۋاقىت. يىغىن 2 كۈندىلا تۈگەپ كېتەتتى. ھازىر بىر ھەپتە ۋاقىت يەتمەي مۇشۇنداق تەشنا بولۇپ كېتىپ بارىدۇ ھەممىسى. ھەم ناھايىتى ھاياجانلىنىپ خوش بولۇپ كېتىپ بارىدۇ. بۇ يىغىننىڭ مەن شۇنداق بىر ئەھمىيىتىنى كۆردۈم. مەن بۇ يىغىننى ئوتتۇرىغا قويغان ۋاقتىمدا مېنىڭ ئەتراپىمدىكى مۇشۇ رەھبەرلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر ناھايىتى ياخشى قوللىدى. خەلقمۇ بىزنىڭ دەۋايىمىزنى، مېنى قانداق قوللاۋاتقانلىقىنى كۆردۈم. مەن بۇ يىغىندىن شۇنى كۆرۈۋالدىمكى، بىرىنچى، مۇشۇ يەرگە كەلگەنلەر ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ۋە ئۆزىنىڭ خەلقىگە نېمە قىلىش، بېرىش كېرەك ئىكەنلىكىنى تەربىيەلەپ يېتىلدۈرىدىغان بىر ئالىي مەكتەپتە ئوقۇپ چىقتى دەپ قارايمەن. ناھايىتى ياخشى ئوقۇتۇش بولدى. ئەمدى رابىيە، بىزمۇ كۆرۈۋاتىمىز، بۇ ئالىي كېڭىشىڭلارغا ھەرقايسى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى، ئۇيغۇر زىيالىيلىرى، ھەر ساھە كىشىلىرى، ھەتتا دىنىي ئەربابلاردىن تارتىپ قاتنىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر ياخشى ئەھۋال، غەرب ئەللىرىدىكى، ئامېرىكىدىكى بىر قىسىم ئۇيغۇرشۇناسلار، يەنى ئۇيغۇر مۇتەخەسسىسلىرىمۇ ئۆزىنىڭ شۇنداق ياخشى پىكىرلىرىنى سىلەرگە بېرىپ ئۆتتى. ئەمدى سىز مۇشۇلارنىڭ ئىچىدە بىر ئۆزىڭىزنىڭ، يەنى ئىدىيەسىدە بىر قانداق بىر يولنى تۇتسام توغرىكەن دېگەندەك كونكرېتنى بىر لىنىيە بەلگىلىيەلىدىڭىزمۇ؟ يا ھازىر بەلگىلىيەلمىدىڭىزمۇ؟ بىزگە ئاشكارىلاشقا بولامدۇ؟ ئەلۋەتتە بەلگىلىيەلىدۇق. يەنە بەلگىلەيمىز، يەنە داۋاملىق بۇنى داۋاملاشتۇرىمىز. بىز خەلقىمىزنىڭ ئارزۇسى مۇستەقىللىق بولغان ئىكەن. بىز بۇ مۇستەقىللىق دېگەن ئاخىرقى نىشانغا قايسى يول بىلەن، تىنچلىق بىلەن، زوراۋانسىز، بىزنىڭ خەلقىمىز، ئۆزىڭىز بىلىسىز، دۇنيا تېررورىزم ھەرىكىتىنىڭ قۇربانى بولغان خەلق. مېنىڭ خەلقىم شۇنىڭ قۇربانى بولدى. جۇڭگو ھۆكۈمىتى دۇنيا تېررورىزم ھەرىكىتىدىن پايدىلىنىپ، مېنىڭ خەلقىمغا دۆلەت دەرىجىلىك تېررورىزم ھەرىكىتى بىلەن كەڭ كۆلەمدە قىرغىن قىلدى. بىر تىنچلىقپەرۋەر بىر خەلق دۇنياغا ئۆزىنىڭ ئاشۇنچىلىك تىنچلىقپەرۋەر بىر ئەركىنلىككە ئارزۇ ئىكەنلىكىنى ئاشۇ قاراڭغۇلۇقتىن دۇنياغا ئاۋازىنى ئاڭلىتالمىدى. ئەمدى ئازراق ئاڭلىتىۋاتىدۇ، بالام. شۇنىڭ ئۈچۈن مەن شۇنداق ئىشىنىمەنكى، مۇشۇ بەلگىلەنگەن خەلقنىڭ ئاغزىدىكى مۇستەقىللىق دېگەن ئارزۇ ياكى ئۆز تەقدىرىنى بەلگىلەش دېگەننىڭ ئىككىسىنىڭ بىرسىنى بىز تۇتىمىز، ھەر ئىككىسىگە تىنچلىق بىلەن يېتىمىز. پۈتۈن دۇنيا بىزنىڭ ئارقىمىزدا تۇرىدۇ. بىزنىڭ خەلقىمىزمۇ بۇ كۈرەشنى بىز بىلەن بىرگە داۋاملاشتۇرىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا، توختاڭ، بىر سوئالىمنى سورىۋالاي. ئەمدى، ئەلۋەتتە، پەقەت ئۇيغۇر پائالىيەتچىلىرى ئارقىلىقلا، پەقەت مۇشۇ بىر قانچە تەشكىلات ئارقىلىقلا ئۇيغۇر خەلقىنىڭ ئارزۇسىنى ئەمەلگە ئاشۇرۇش ناھايىتى تەس. دېمەكچى، دۇنيادا يالغۇز قالدۇرۇلغاندا بۇ ھەرىكەت داۋام قىلمايدۇ. بۇنىڭ ئۈچۈن سىز خەلقئارانىڭ، يەنى ئۆزۈڭلار تۇرۇۋاتقان ھەر قايسى دۆلەتتىكى تەشكىلاتلارمۇ شۇ دۆلەتلەرنىڭ، شۇ خەلقلەرنىڭ ئەلۋەتتە، سىلەرگە بولغان قىزغىن ياردىمىگە موھتاج. ئەمدى ھازىر دۇنيا تەشكىلاتلىرى بولسۇن، خەلقئارالىق تەشكىلاتلار ياكى ئامېرىكا ھۆكۈمىتىدەك ھۆكۈمەت ئورۇنلىرى بولسۇن، ئۇيغۇرلارنىڭ ھەرىكىتىگە بولغان بۇ ياردەملىرى پەقەت ئىنسانپەرۋەرلىك دائىرىسىدىلىمۇ ياكى ئۇنىڭدىن چەتنەپمۇ، سىز ئويلىغاندەك ئۇيغۇرلارنىڭ ھەقىقىي كەلگۈسى تەقدىرىگە كۆڭۈل بۆلۈپ بىر پائالىيەت ياكى ئۆزىنىڭ ياردەم پروگراممىلىرىنى تۈزۈۋاتامدۇ؟ دۇنيادا ھەرقانداق بىر ئاجىز مىللەت ئاخىرىدا بىر چوڭ دۆلەت بولماي، ئۇ ئۆزىنىڭ مەقسىتىگە ئېرىشەلىگەن ئەمەس. بىراق شۇنداق بولسىمۇ، بىز ئالدى بىلەن ئۆزىمىزگە ئىشىنىشىمىز كېرەك. ئۆزىمىز دەس تۇرۇپ، ئۆزىمىز ئۈچۈن كۈرەش قىلماي، باشقا دۆلەتكە يۆلىنىپ قاراپ ئولتۇرساق، بىز مۇستەقىللىق ئەمەس، ھەتتا ئوتتۇرا يولدىكى بىر، ئادەتتىكى بىر ئىشقىمۇ ئېرىشەلمەيمىز. ئاۋۋال بىز ئۆزىمىزنى تەربىيەلەيمىز، ئۆزىمىزنى يېتىلدۈرىمىز، ئۆزىمىز كۈرەش قىلىمىز. ئەمدى بىز شۇنىڭ بىلەن بىرگە، يەنە مۇشۇ پۈتۈن دېموكراتىيە سۆيىدىغان، دېموكراتىيەنى ئۆزىنىڭ ئەخلاق مىزانى قىلغان دۆلەتلەر، بولۇپمۇ غەرب دۇنياسى ۋە ئىسلام دۇنياسى ۋە تۈرك دۇنياسى ۋە ئاسىيا قاتارلىق ئورۇنلارغا ئۆزىمىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلىتىمىز، ئۇلارنى تەربىيەلەپ، مۇشۇنداق بىر مىللەتنىڭ مۇشۇنداق بىر ئەركىنلىككە بولغان تەشنالىقىغا ئۆزىمىز بىلەن بىر سەپ تۇرغۇزىمىز دەپ كۈرەش قىلىۋاتىمىز، بالام. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ئەمدى بۈگۈنكى دۇنيا، سىز بىلىسىز، خەلقئارالىشىپ كېتىۋاتقان، سىياسىي بولسۇن، ئىقتىسادىي، ئىجتىمائىي جەھەتتە زور دەرىجىدە بىر-بىرى بىلەن كىرىشىپ كېتىۋاتقان بىر دۇنيا. ئەمدى مۇشۇنداق بىر دۇنيادا بىز ئۆزىمىزنىڭكى دەۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان ئىكەنمىز. چوقۇمكى مۇشۇ دەۋادا خەلقئارا ئۆلچەملەرگە، خەلقئارا سىياسىي قائىدىلەرگە، خەلقئارانىڭكى قوللىشىغا ۋە ياردىمىگە ئەلۋەتتە بۇنىڭغا ئېھتىياجىمىز بار ھەم بۇنىڭغا موھتاج. ھەم شۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىزنىڭكى بۇ ئېلىپ بېرىۋاتقان دەۋاسىنى ئاشۇ ئۆلچەملەرگە، شۇ شارائىتلارغا ماسلاشتۇرۇپ مېڭىش بىزنىڭ دەۋايىمىزنىڭ تېخىمۇ ساغلام، ياخشى ئېلىپ بېرىلىشى ئۈچۈن ناھايىتى پايدىلىق. ھەقىقەتەن، يېقىنقى يىللاردىن بۇيان داۋايىمىز شۇنداق ياخشى تەرتىپ بىلەن، تىنچلىق يوللىرى بىلەن، ياخشى قائىدىلەر بىلەن ئېلىپ بېرىلغانلىقى ئۈچۈن، ھازىر مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى ياۋروپادا، غەرب ئەللىرىدە بولسۇن، باشقا دۆلەتلەردە بولسۇن، كەڭ قوللاشقا ئېرىشىۋاتىدۇ. ئىشىنىمىزكى، بۇنىڭدىن كېيىن دەۋايىمىز مانا مۇشۇنداق توغرا يۆنىلىش، توغرا تەرتىپ بىلەن ياخشى نىشانلارنى تۈزۈپ ماڭغان ۋاقتىدا تېخىمۇ ياخشى نەتىجىلەرنى، تېخىمۇ كەڭ قوللاشقا ئېرىشەلەيدۇ دەپ ئىشىنىمىز. ئەمدى، رابىيە قادىر خانىم، سىز ئېيتتىڭىز، مۇستەقىللىق، يەنى ئۆزىنىڭ ھوقۇقىغا ئۆزى ئىگە بولۇش، ئۆزىنىڭ ھوقۇقىنى ئۆزى بەلگىلەش پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ ئورتاق ئارزۇسى دەپ. ھامان بىر كۈنى ئەگەردە ئۇيغۇرلار مۇستەقىل بولۇپ قالسا، ھازىرقى ۋەزىيەتنىڭ ئۆزىنى ئاپ ئېيتساق، ئەمدى بەزى خىتايشۇناس مۇتەخەسسىسلەر ئېيتىدۇكى، خىتاي مۇشۇ، يەنى پىلانلىق تۇغۇت سىياسىتى، ئۇيغۇر قىزلىرىنى خىتاي ئۆلكىلىرىگە يۆتكەش، ئۇنىڭدىن باشقا قوش تىللىق مائارىپ ئارقىلىق كەلگۈسى ئەۋلادلارنى 20 يىل ئىچىدە خىتايلاشتۇرۇپ بولۇش پىلانىنى، ئاسسىمىلياتسىيە قىلىپ بولۇش پىلانىنى ئەمەلگە ئاشۇرۇش باسقۇچىدا دەپ مۇلاھىزە قىلدى. ئەگەر بىر كۈنى سىز ۋەتەن مۇستەقىل بولغاندا مۇشۇ، يەنى ئۇيغۇرلار مۇستەقىل بولغاندا مۇشۇ ئۇيغۇر دۆلىتىگە ئىگە بولغۇدەك ئۇيغۇرلار شۇ يەردە قالىدۇ دەپ ئىشەنچىڭىز بارمۇ؟ ئۇنىڭغا ئۆزۈملا جاۋاب بېرەي ھە بالام، ئاندىن كېيىن سىزمۇ جاۋاب بېرىڭ. ناھايىتى جىددىي بىر سوئال بۇ. ئەزەلدىن بىز ئويلاپ كېلىۋاتقان نەرسە ۋە خىتاي خەلقىمۇ ئويلاپ كېلىۋاتقان نەرسە. ناھايىتى خىتاي تەتقىقاتچىلىرى بىر مىللەت دېگەن نەرسىنى ناھايىتى ئاددىي بىلىدىكەندە. بىر مىللەتنى تۈگىتىش ئۇنداق ئوڭاي ئەمەس. 20 يىل ئەمەس، 200 يىل ئەمەس، 2000 يىلدىمۇ تۈگىتىش مۇمكىن ئەمەس بىر مىللەتنى. شۇ مىللەت ئۆزىنى تۈگەپ كېتىش ئۈچۈن ماقۇللۇقنى ئېلىپ، ئۆزىدىن ئۆزى ئۈمىدنى ئۈزگەن كۈنى شۇ مىللەت تۈگەيدۇ. مەن ئىشىنىمەنكى، 62 يىلدىن بېرى مەيلى مانجۇ، مەيلى موڭغۇل، مەيلى خىتاي مىلىتارىستلىرى، مەيلى خىتاي كوممۇنىستلىرى بېسىۋالغاندىن تارتىپ تا ھازىرغىچە ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ مىللىي كىملىكى ئۈچۈن، ئۆزىنىڭ ئىمانى ئۈچۈن، ئۆزىنىڭ ۋەتىنى ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان كۈرەش ئۆلۈمدىن قورققىنى يوق، بوران-چاپقۇندىن قورققىنى يوق، بىر سېكۇنت توختاپ قالغىنى يوق، قاراڭ. كوممۇنىستلار بېسىۋالغاندىن كېيىن بىر قارغا قاق دېيىشتىن قورقىدىغان ۋاقىتلارنىڭ ئۆزىدىمۇ بىزنىڭ خەلق نامايىشقا چىقىپ تۇردى، كۈرەش قىلىپ تۇردى. تا بۈگۈنگىچە تانكىنىڭ ئالدىدىكى سىزنىڭ سىڭلىڭىز ۋە ھەدىڭىزنى كۆردىڭىزمۇ؟ ئالدىڭىزدا ئولتۇرغان 65 ياش كىرگەن ئاپىڭىزنى كۆردىڭىزمۇ؟ ئوتتۇرا ئاسىيادىكى جۇمىلاپ يۈرۈپ، ۋەتىنىمنى ئازاد قىلىپ بەر دېگەن ئۇيغۇر قىزلىرىنى قازاقىستاندىكى كۆردىڭىزمۇ؟ مىشەگە پۇللارنى پەتنۇسلارغا سېلىپ كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى كۆردىڭىزمۇ؟ ئۆزى قىلالمىسا، ئۆزىنىڭ تاپقان ئىقتىسادى بىلەن ياردەم قىلىۋاتقان خەلقىڭىزنى كۆردىڭىزمۇ؟ نامراتچىلىقنىڭ ئىچىدە. مېنىڭ خەلقىم ئۇنداق ئوڭاي بولسا، خىتايلار خەلقى تەتقىقاتچىلىرى يېزىۋاتقاندەك، بۇ ئىشلار بولمايتتى. ھەم خىتاي ھۆكۈمىتىمۇ بىزگە ھە دېدى قارشى چىقىپ، بۇنداق ۋارقىراپ دۇنياغا مېنىڭ بالىلىرىمنى تۈرمىگە ئېتىپ، مېنى مۇنداق تۇتۇپ قىلمايتتى. ئەمدى ئۇنداق ئوڭاي تۈگەپ كەتمەيدۇ. 20 يىل دېگەن بەك كىچىك گەپ. لېكىن بىز شۇنداق بولسىمۇ، خەلقىمىزنىڭ مىللىي كىملىكى، دىنى، ئىمانى ۋە خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقى، ئۆرپ-ئادەتلىرىنىڭ تۈگەپ كەتمەسلىكى ئۈچۈن سىرتقا چىققانلار ھەممە يەردە بار ئىمكانىمىز بىلەن كۈرەش قىلىۋاتىمىز. لېكىن شۇنداقتىمۇ بۇ جىددىي قاراشقا شۇنداقتىمۇ بۇ مەسىلىنى جىددىي قاراشقا تېگىشلىك مەسىلە دەپ قارىغانلىقىمىز ئۈچۈن بۇ ئالىي كېڭەش ئېچىلدى، بالام. ئالىي كېڭەش ئېچىلدى. ئەمدى خىتاي ھۆكۈمىتى مۇشۇنداق ئەكېلىش ئارقىلىق ئۇيغۇر خەلقى مۇنداق تۈگەپ كېتىدۇ دەپ ئۆزى ئويلاۋاتىدۇ. ئۇ خىتاينىڭ پىلانى. مۇنداق قىلىشنىڭ ئالدىنى ئالىمىز دەپ بىز ئويلاۋاتىمىز. بۇ بىزنىڭ پىلانىمىز. يەنى بىزدىن سىرت دۇنيادا دۇنيانىڭ ئىگىسى بار، قاراڭ. بۇلارنى تۈگىتىۋەتمەيمىز دەۋاتقان مىڭلىغان، مىليونلىغان ئەلۋەتتە، ئادەملەر. بىز يېقىندا دۇنيا، يەنى، مۇشۇ تەشكىلاتلىرىنىڭكى قەشقەر، يەنى قەشقەر كونا شەھەرنى خىتاينىڭ چېقىپ تۈزلىشىگە قارشى نارازىلىق باياناتلىرى، خىتايغا بولغان بېسىملىرىنىمۇ ئاڭلاپ ئۆتتۇق. دېمەكچى، يەنى ئۇيغۇردەك بىر مىللەتنىڭ مەيلى دىنىي جەھەتتىن، مەيلى مەدەنىي جەھەتتىن، مەيلى يەنى بىر مىللەت سۈپىتىدە يوقاپ كەتمەسلىكىگە دۇنيامۇ يەنى ئۆزىنىڭ تېگىشلىك رولىنى ئوينايدۇ دەپ قارامسىز؟ ئەلۋەتتە، بىزمۇ شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. سەمەتكە قاراڭ، سەمەت بالامغا. خىتايغا ئوخشامدۇ بالام؟ ئۇ چىرايىنىڭ شەكلىنىمۇ ئاسسىمىلياتسىيە قىلالمايدۇ، مەن سىزگە ئېيتىپ قوياي. ئۇ ئەمدى ئۇمۇ ئۆزىنىڭ ئىشىنى قىلىدۇ. روسىيە پارچىلىنىپ كەتتى. روسىيە شۇنداق ئىمپېرىيە بولدى، ۋاي مۇنداق بولمايدۇ، ئانداق بولمايدۇ دېدى. بۈگۈن قازاق قېرىندىشىمىز، ئۆزبەك قېرىندىشىمىزنىڭ ھەممىسى، قىرغىز قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىدە ياشاۋاتىدۇ، قاراڭ بالام. بۇ تارىخنىڭ رەھىمسىز مۇتلەق ھۆكمىكى، ھەر زېمىن ئۆزىنىڭ ئىگىسىنىڭ قولىغا قايتىپ كېتىدۇ، بالام. بەلكىم بىراز قوشۇمچە قىلاي. بىر قىسىم خىتاي ئالىملىرى بولسۇن ياكى خىتاي دائىرىلىرىنىڭكى بىز 20 يىلغا بارماي ياكى 50 يىلغا بارماي ئۇيغۇرلار يوقاپ كېتىدۇ، ئۇ چاغدا مۇستەقىل بولىدىغان ۋەتەنمۇ قالمايدۇ دېيىشىگە ئىلگىرىكى ۋاقىتلاردىكى ئاشۇنداق تەقدىرگە يولۇققان بەزى مىللەتلەرنىڭ تارىخى سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. ھەقىقەتەن، مەسىلەن، مانجۇلار بىر نەچچە يۈز يىلدا يوقالدى تارىختىن. ئەمما بىز خۇددى رابىيە قادىر خانىم ئېيتىپ ئۆتكەندەك، خىتايلاردىن مەيلى ئىرقىي جەھەتتىن، مەيلى تىل، مەيلى ئۆرپ-ئادەت، ھەممە جەھەتتىن ناھايىتى روشەن پەرقلىنىپ تۇرىدىغان بىر خاس بىر مىللەت. خىتاي بىلەن ھېچبىر جەھەتتىن بىزنىڭكى بىر قانداشلىق ياكى بولمىسا بىر مەدەنىيەت ياكى دىنىي ئورتاقلىقىمىز يوق. بۇ بىزنى خىتايلاردىن ئايرىپ تۇرىدىغان بىر ناھايىتى چوڭ بىر تام، توساق بىز ئۈچۈن. ئۇنىڭدىن باشقا، بايا ئېيتىپ ئۆتۈلگەندەك، خەلقىمىز ھېچقاچان ئۈمىدىنى، ئۆزىنىڭ ئىرادىسىنى يوقاتقىنى يوق. بۇ ئۈمىد، ئىرادىلا بولىدىكەن خەلقىمىزدە، ئىشەنچلا بولىدىكەن، بىز ئەسلا يوقاپ كەتمەيمىز ھەم يوقىتالمايدۇ. لېكىن بۇنىڭغا ئاشۇ بولۇۋاتقان ئىشلارغا ھەقىقەتەن قىزلارنىڭ يۆتكەپ كېتىلىشىگە، مائارىپىمىزنىڭ خىتايچىلاشتۇرۇلۇشىغا ۋە يەنە مۇشۇ ئۇيغۇرلارنى تېزرەك ئاسسىمىلياتسىيە قىلىش يولىدا كېتىۋاتقان ئاشۇ نەرسىلەرگە، شۇ قەبىھ سىياسەتلەرگە نىسبەتەن بىز جىددىي قاراپ، بۇنىڭ بىر خەلقئارانىڭ بېسىمى ئارقىلىق بۇنى تىزگىنلەشنىڭ ياكى بۇنى توسۇشنىڭكى چارىسىنى قىلمىساق، ئەلۋەتتە، بۇ خەلقىمىزگە ۋە بىزنىڭكى كېلەچىكىمىز ئۈچۈن ناھايىتى ئېغىر پاجىئەلەرنى ئېلىپ كېلىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مۇشۇ يىغىلىشىمىز، مۇشۇ مەسلىھەتلەرنى تۈزۈشىمىز، كېڭەشلەرنى قىلىشىمىز، ئەلۋەتتە، ئاشۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. ئەمدى رابىيەدە، سىزمۇ بىلىسىز، خىتاي ھۆكۈمىتى ئەزەلدىن سىزنىڭ ھەر بىر باياناتلىرىڭىز، ھەر بىر دۆلەتكە بېرىشىڭىزغا ئوخشاش، ھەتتا سىزنىڭكى مۇھەببەتنىڭ 10 شەرتى دېگەن فىلىمىڭىزنىڭ قويۇلۇشىغا قەدەر توسقۇنلۇق يارىتىپ، خەلقئارا ئاخباراتلاردا بۇنىڭغا قارشى باياناتلارنى بېرىپ كەلگەن ئىدى. ئەمما بۈگۈنكى كۈنگە قەدەر خىتاينىڭ ئالىي كېڭەشكە نىسبەتەن كۈچلۈك بىر ئىنكاسىنى كۆرمىدۇق. بۇنىڭ سەۋەبىنى سىز نېمە دەپ ئويلايسىز؟ ئەمدى بۇ 7-ئاينىڭ 5-ىدە بالام، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى خىتاي ناھايىتى چوڭ ئەيىبلىدى. ھەتتا سەمەت، مەن، دولقۇن دېگەندەك. بولۇپمۇ بۇ ئىشنى رابىيە قادىر قوزغىدى دەپ. ئەمدى خىتاي ماڭا تەڭمۇتەڭ باياناتنى ئېلان قىلىۋەرسەك، رابىيە قادىرنى بىر كۇچ قىپ دۇنياغا كۆكىتىپ قويىمىز دېگەن ئىچكى جەھەتتىن قارارنى ئالغانلىقىنى ئاڭلىدۇق. تاقەت قىلىپ. لېكىن بايانات ئېلان قىلمىغىنى بىلەن ئاللىقاچان قازاقىستانغا مەخپىي كىرىپ، ئادەملىرى، ئادەملىرىمىزنى يول-يولدا تۇتقۇن قىلدى دېدى. ئۇنى ئاڭلىدىم. ھە، مۇشۇلارنى قايتۇردى. بايانات ئېلان قىلغاندىن ئىنكاس قايتمىدى ئەمەس، ئىنتايىن چوڭ ئىنكاسلار قايتتى. ئۆزىچىلام تېررورىزمچىلارنى يوقىتىش دەپ يۈگۈرۈپ چىقتى، تېررورىستچىلار بىرلەشتى دەپ يۈگۈرۈپ چىقتى. مۇشۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭ ئىنكاس قايتۇرغانلىقى. ئەمدى خىتاي ھۆكۈمىتى بۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە بىزگە ناھايىتى چىرايلىق مۇئامىلە قىلسا تېخى خوش بولىمىز. بىز سۆھبەتكە كېلىمىز. سۆھبەتكە كېلىمىز، ئۆزىمىزنىڭ ئازادلىقىمىز ئۈچۈن ئۇلار بىلەن سۈلھىلىشىشنى، سۆھبەتلىشىشنى ئارزۇ قىلىمىز. ئەمدى رابىيە قادىر خانىم، مۇشۇ كېڭەش داۋامىدا، يەنى سىز ئوخشىمىغان پىكىرلەرنى يىغدىڭىز. بۇنىڭدا چوقۇم بۇ قېتىم قارارنى ئالامسىلەر ياكى كېڭەشتىن كېيىن يەنە چوڭ بىر مۇزاكىرە بولامدۇ ۋە ياكى بۇ ھەقتە بىر بايانات ئېلان قىلامسىز؟ كېڭەشنىڭ قارارى ئەلۋەتتە، كېڭەشنىڭكى خۇلاسە توغرۇلۇق بايانات ئېلان قىلىمىز. ئالدى بىلەن مۇشۇ كېڭەشنىڭكى پۈتۈن چۈشكەن پىكىرلەرنى بىر قېتىم مۇلاھىزە قىلىپ كۆرۈپ، مۇشۇ قېتىمقى يىغىننىڭ خۇلاسىسىنى چىقارغان ۋاقتىدا مەن بۇنىڭغا جاۋاب بېرەي. مەسىلەن، بۇ قېتىم ناھايىتى چوڭ زىيالىيلىرىمىز ناھايىتى ياخشى دۇنيانىڭ ھەممە يېرىدىن كېلىپ يىغىلىپ بەردى. كۆپرەك ياشلاشتى. ئوخشىمىغان پىكىردىكى زىيالىيلىرىمىز. ھەم بۇ زىيالىيلىرىمىزدىمۇ ناھايىتى يېڭى-يېڭى پىكىر بولۇۋاتىدۇ. بۇلارنىڭ دېيىشىچە، بۇ بىزنىڭ بىرىنچى قېتىم ئېچىشىمىز، رابىيەم ئاپا. مۇشۇ قېتىم بىز يەنە بىر تالاش-تارتىش قىلىپ بولسا، يەنە بىر ئاچساق، ئەنە باياتىن سەمەت بالام دەپ ئۆتتى. ئاچساق، ئەنىڭدىن كېيىن ئېلان قىلساق، خۇلاسىنى ئەگەر مۇشۇنى بىز چوقۇم مۇنداق دېگەننى ئېلان قىلمىساقمۇ، ئۆزىمىزنىڭكى بىز خۇلاسىمىزنى ئېلان قىلساق، يەنە قارارلىرىمىزنى كېيىنكى نۆۋەت يەنە بىر مۇزاكىرە قىلىپ، يەنە تېخىمۇ كەڭ دائىرىدە زىيالىيلىرىمىز توپلىشىپ تۇرۇپ، يەنە بىر مۇزاكىرە قىلساق دېگەن پىكىر چۈشۈۋاتىدۇ. ئەمدى شۇنى بۈگۈن چۈشتىن كېيىن خۇلاسىلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سىزگە جاۋاب بېرىمىز-دە، خانىم. شۇنداقمۇ، سەمەت بالام؟ توغرا. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئەمدى بىر مىللەتنىڭكى كېلەچەك تەقدىرى ئۈستىدە بىر پىكىرگە كېلىش، بىر قارارنى چىقىرىش، بۇ تۇنجى قېتىم ئوڭاي گەپ ئەمەس-دە. ئوڭاي ئىش ئەمەس. بۇ ئەلۋەتتە، بەك يوغان، ئەلۋەتتە، بەك چوڭ بىر پىلان. ئۇنىڭ ئۈستىگە بۇرۇندىن، ئىلگىرىدىن خىتاي ھۆكۈمىتى داۋاملىق ھەر قانداق ئىش بولسا، شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئەيىبلەپ، بۇ ئاز بىر قىسىم مىللىي بۆلگۈنچىلەرنىڭ ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتى ئۇ بۇ دەپ مۇشۇنداق ئەيىبلەپ كەلگەندە. ئەمدى بۇ قېتىم قارىسىڭىز، نۇرغۇن زىيالىيلىرىمىز بار. ھەر ساھەدە ئىشلىگەن، ھەر ساھەدە ئوقۇغان، تەربىيەلەنگەن، يېڭىدىن ئۆسۈپ يېتىلىۋاتقان ياشلىرىمىز بار. دېمەك، بۇنىڭ ئۆزى ھەم ئەمدى بىرسى ئاشۇلارنىڭ پىكرىنى ئېلىش، ئەقىلنى ئۆگىنىش، بۇ بىز ئۈچۈن پايدىلىق بولسا، يەنە بىر جەھەتتىن بۇ بىزنىڭ دەۋايىمىزنىڭ ناھايىتى كەڭ ئاساسقا ئىگە ئىكەنلىكىنى، بۇ پەقەت ئاز ساندىكى بىر قىسىم، بىر ئوچۇم كىشىلەرنىڭ ئەمەس، بەلكى پۈتكۈل ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسى ئۈستىگە، ئاشۇلارنىڭ ئۈمىدى ئۈستىگە قۇرۇلغان بىر دەۋا ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ بېرىدىغان يەنە بىر روشەن چوڭ بىر پاكىت بۇ. سەمەت ئەپەندى، دېمەكچى بولغىنىڭىز، مۇشۇ يىغىندا ئېلىنغان بەزى قارارلار، بەزى پىكىرلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ بېشى بولغان بىر تەشكىلاتنىڭ بەزى بىر يوللىرى ۋە قارارلىرىغىمۇ بىر تۈرتكىلىك، يەنى ئىجابىي رول ئوينايدۇ دەپ قارامسىز؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھازىر دۇنيادىكى مۇشۇ ئۇيغۇر دەۋاسىغا ۋەكىللىك قىلىدىغان، ئۇيغۇر ۋە دۇنيا، پۈتۈن ئۇيغۇرلار ۋە خەلقئارا جەمئىيەت ئېتىراپ قىلغان بىر ئورگان، بىر تەشكىلات. رابىيە قادىر خانىم بولسا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى، لىدىرى، شۇنداقلا مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەم بۇنىڭدا بۇ كېڭەشتە ئېلىنغان قارارلار، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ئېلىپ بارىدىغان دەۋا يۆنىلىشى، دەۋانىڭكى ئىستراتېگىيەلىرى بۇنىڭغا ئەلۋەتتە ئاساس بولىدۇ، بۇنىڭغا يېتەكچى رول ئوينايدۇ، يېتەكچىلىك قىلىدۇ. ئەمدى 20 مىليون خەلق. ئوتتۇرا ئاسىيادىلا 2 مىليوندىن ئارتۇق قېرىنداشلىرىمىز بار. بۇ بىرىنچى قېتىم 150دىن ئارتۇق زىيالىيلىرىمىز كەلدى دەيمىز. بۇ قېتىمقى ئالاھىدىلىكلەرنى سىز قاراڭ. سودا سانائەتچىلەر، ئاياللار كومىتېتىنىڭ، ياشلارنىڭ ۋەكىلى، زىيالىيلىرىمىز، پەننىي زىيالىيلىرىمىز، دىنىي زىيالىيلىرىمىز، دېموكراتلىق زاتلار، شۇنداق ئوخشىمىغان ھەممە ساھەدىكىلەر قاتنىشىپ، ناھايىتى بۇ جىددىي مۇزاكىرىلەر ئېلىپ باردى. مۇشۇ جىددىي مۇزاكىرىلەر جەريانىدا بۇلاردىن چۈشكەن پىكىرمۇ خۇددى ھازىر سەمەت بالام دېگەندەك، بىز 20 مىليون خەلقنىڭ تەقدىرىنى بۇنداق ئاسان بېكىتمەي، يەنىلا كۆپلىگەن پىكىر توپلاپ، يەنە كۆپلىگەن كېڭەشچىلىرىمىزنى يەنە ئەكىلىپ، يەنە تېخىمۇ مۇكەممەل ھالدا ئېلان قىلساق دەيدىغان پىكىرلەر بار. بۇنى تېخى دېموكراتىيە بىلەن بىز ئاۋازغا قويىمىزغۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئالىي كېڭەشنىڭ گۇرۇپپا يىغىنلىرى ئىنتايىن ياخشى، ئوڭۇشلۇق بولۇۋاتىدۇ دەپ ئاڭلايمەن. ئەلۋەتتە، بەزى بىر قارارلىرىڭلار، بەزى بىر ئالغان يەكۈنلىرىڭلار بۇنى ئەلۋەتتە بىزنىڭ مېدىيادا، يەنى تېلېۋىزىيە، بۇ ئاخباراتتا ئېلان قىلىشىڭلارغا ئانچە مۇۋاپىق ئەمەس. ئەمما يەنە بىر سوئال، ئەمدى ھازىر بۇ سىرتتىكى پائالىيەتچىلەرنى، يەنى مۇشۇ ئۇيغۇر ئېلىدىن سىرتقى دۆلەتلەردە يەنى ھەرىكەت قىلىۋاتقان بارلىق پائالىيەتچىلەرنى ئاساسىي جەھەتتىن سىز بىر مەيدانغا يىغىمەن دەپ تىرىشچانلىق كۆرسەتتىڭىز. ئەمدى مۇشۇ يەردە بولۇۋاتقان يىغىن، مۇشۇ سىلەرنىڭ پائالىيەتلىرىڭلار بىلەن ئۇيغۇر ئېلى ئىچىدىكى خەلقنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ، يەنى ئۆزئارا مۇناسىۋەت، كۆۋرۈكلۈك رولىنى جارى قىلدۇرۇشقا بىرەر بىر يول تاپتىڭىزمۇ ياكى بۇنى قانداق باغلىنىش ھاسىل قىلماقچىسىلەر؟ يەنى ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلار بىلەن بۇ سىرتتىكى ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ ھەرىكەتلىرىدە، پائالىيەتلىرىدە. بىرىنچى مۇناسىۋەتنى سىلەر باغلاپ بېرىسىلەر. ئەركىن ئاسىيا رادىيو ئىستانسىسى، بالام، ھە؟ توغرا، توغرا. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ رادىيو، ئۆزىمىزنىڭ تېلېۋىزور ئىستانسىمىز نېمە؟ شەرقىي تۈركىستان تېلېۋىزىيىسى. ھە، شەرقىي تۈركىستان تېلېۋىزىيە. دېمەكچى، شۇ ئاخبارات ئورۇنلىرى، ئورۇنلىرىڭلار. كومپيۇتېر، ۋېبسايت، ھازىر ھەممە نەرسە زامانىۋى ئۆسۈپ كەتتى. ھە، ۋېبسايتلار ئارقىلىق. ۋېبسايتلار، ئاناندىن كېيىن يۇتۇب ئارقىلىق. يۇتۇب ئارقىلىق. ھە. ئۇنىڭدىن باشقا يەنە ئاشكارىلاشقا بولىدىغان يوللىرىڭلار بارمۇ؟ بار، بار، ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەلۋەتتە، ئۆزىمىزنىڭ يەنە باشقا قاناللىرى ھەم بار. بۇنىڭ ھەممىسىنى بۇ يەردە ئېيتىش، بىزنىڭ ھەر بىر ھەرىكىتىمىزدىن خەلقىمىز خەۋەردار. خەلقىمىزنىڭ ھەر كۈنلۈك كىرپىكىنىڭ مىدىرغىنىدىن بىز خەۋەردار، بالا. ئەڭ ئالدى بىلەن بېيجىن ئۇقۇشتىن بۇرۇن بىز ئۇقۇپ بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بېيجىڭ شىنخۇاشەگە چىقىرىپ بولۇشتىن بۇرۇن بىز رادىيو فرى ئەيجاگە بېرىپ بولىمىز. بەزى ۋاقىتتا بۇ قېتىم ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنى بولسۇن، مەيلى بۇ قېتىمقى ئالىي كېڭەش بولسۇن، سىلەر ئوچۇق ھالدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭمۇ نەق مەيداندىن خەۋەر بېرىشىگە قويۇۋەتتىڭلار. دېمەكچى، ئۆزۈڭلار، يەنى خەلقنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلالايدىغانلىقىڭلارغا، شۇنداقلا خىتاينىڭكى ھەرقانداق قارشىلىقىغا، بۇزغۇنچىلىقىغا تاقابىل تۇرالايدىغانلىقىڭلارغا ئىشەنچىڭلارنىڭ بارلىقىنى ئىپادىلەمدۇ بۇ؟ ئەلۋەتتە. مىشەگە كەلگەن ئىكەن، مەن خەلقىمنىڭ دەرد ئەلىمىگە دارى بولىمەن دەپ كەلدى. مىشەگە كەلگەن ئىكەن، مەن خەلقىمنىڭ ئارزۇسى ۋە ئاۋازى بولىمەن دەپ كەلدى. مىشەگە كەلگەنلەر، مەن خەلقىمنىڭ كۆۋرۈكى بولىمەن، تۆپىمدىن دەسسەپ ئۆتسۇن، سۇغا ئېقىپ كەتمىسۇن دەپ كەلدى. مەن خەلقىمنى ئېغىرچىلىقتىن سۈزۈۋالىمەن دەپ كەلدى. ئۆزىنى خەلققە ئاتىغان ھەر بىر قەھرىمان، ئۆزىنى خەلققە ئاتىغان ھەر بىر شەخس شۇ خەلقنىڭ لىدىرى، شۇ خەلقنىڭ ئاۋازى، شۇ خەلقنىڭ ئىشەنچى. ئۇ ئۆزىگە ئىشەنچ قىلالىسا، مەن خەلقىمنىڭ ئاۋازى دەپ، شۇنى خەلق ئۆزى تاللاپ ئالىدۇ. بىر خەلقنى مىليونلىغان ئادەم ئازاد قىلالمايدۇ، بالام. ئاشۇ ئۆزىنى ئاتىغان ئالدىنقى سەپكە چىققان ئادەملەر، ئاشۇ ئىشنى قولىغا ئېلىپ، ئىرادىسىنى كۆتۈرۈپ، يەلكىسىگە ئېلىپ قىلالىغان قەھرىمانلار، شۇ مۇشۇنىڭدەك، مۇشۇ بالامدەك گېنېراللار، مۇشۇنداق ئادەملەر بۇ خەلقنىڭ تەقدىرىنى ئۆزگەرتىدۇ. شۇنىڭ ئۈچۈن تارىخنىڭ ھەممىسى شۇنداق كەلگەن، ھەم بىزدىمۇ شۇنداق كېتىۋاتىدۇ. ئۇندىن باشقا سىلەرمۇ شۇ ئەركىن ئاسىيا رادىيوسى بۇ قېتىم ناھايىتى چوڭ خىزمەت كۆرسەتتىڭلار. ئەمدى بۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭكى رەھمىتىنى بىلدۈرۈشىمىز كېرەك. ئەركىن ئاسىيا رادىيوسى قۇرۇلغاندىن تارتىپ مۇشۇ ۋەتەن ئىچىدىكى تاشقى دۇنيادىن ئايرىۋېتىلگەن، ھەقىقىي ئۇچۇر مەلۇماتلاردىن، بىر ئەركىن ئاخباراتتىن خەۋەرسىز قالدۇرۇلغان خەلقىمىز ئۈچۈن تاشقى دۇنياغا ئېچىلغان بىر كۆزنەك بولۇپ كەلدى، ئاشۇنداق خىزمەت قىلىپ كەلدى. ھېلىھەم بىزنىڭ ئاساسلىق خەلقنىڭكى بىر ئۇچۇر ئاڭلايدىغان، تاشقى دۇنيادىن خەۋەر ئالىدىغان كۆزنىكى يەنىلا مۇشۇ ئەركىن ئاسىيا رادىيوسى. بۇ قېتىم مانا شۇنچىلىك كۆپ ۋاقتىڭلارنى، ئادەم كۈچى، ماددىي كۈچنى ئاجرىتىپ، پۈتكۈل بىزنىڭكى بۇ كېڭەش داۋامىدىكى خەۋىرىمىزنى نەق مەيداندا تارقىتىۋاتىسىلەر، رادىيو دولقۇنلار ئارقىلىق تارقىتىۋاتىسىلەر. بۇ خەلقىمىزگە يېتىپ باردى، ئەلۋەتتە. خەلقىمىز بۇنىڭدىن چوڭ ئۈمىدلىنىدۇ، چوڭ ئىلھام ئالىدۇ. بىز بۇنىڭ ئۈچۈن پۈتۈن مۇشۇ كېڭەشتىكى بارلىق خادىملار ناھايىتى چوڭ رەھمەت ئېيتىدۇ سىلەرگە. ئەلۋەتتە. مەسىلەن، قاراڭ، مۇشۇ بالام سەمەت دەپ ئۆتتۈڭ، رەھمەت. مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، مەيلى دۇنيانىڭ تېشىدا بولسۇن، ئىچىدە بولسۇن، مۇشۇ پۈتۈن خەلق ھازىر مۇشۇنىڭغا قاراپ تۇرۇپتۇ. نېمە ئىش چىقاركى دەپ. بىز خەلقىمىز ئۈچۈن ئۆزىمىزنى ئاتىغان ئىكەنمىز بۇ مەيدانغا كەلگەنلەر. مەيلى ئازراق خاتالىق ئۆتكۈزۈپ قويايلى. مەيلى بەزەن ۋاقتىدا ئۇسۇلدا خاتا كېتەيلى. بىز خەلقىمىزنىڭ ئىرادىسىغا مۇخالىپ قارشى ئىشنى ھەرگىزمۇ قىلمايمىز. ئۇ ئىشنى قىلغۇچە سورۇننى بىكارلاپ بىز چۈشۈپ كېتىمىز، بالا. شۇنىڭ ئۈچۈن خەلق بىزگە ئىشەنچىسىنى بېرىشى كېرەك ۋە ئىشەندى، بىزمۇ خەلقىمىزنىڭ ئىشەنچىسىنى ئاقلايمىز، بالا. رەھمەت سىلەرگە، سەمەت ئەپەندى، رابىيە قادىر خانىم، شۇنچىلىك ئالدىراش ۋاقتىڭلاردىن بىزنىڭ بۇ ئەركىن ئاسىيا رادىيومىزنىڭ سۆھبەت تېمىسىغا قاتناشقىنىڭلارغا رەھمەت. ئاخىرىدا مەن پۈتۈن خەلقىمگە ۋە پۈتۈن تۈرمىدە مۇشۇ ئازادلىق ئۈچۈن كۈرەش قىلىپ تۈرمىدە يېتىپ، ئەركىنلىك، بىزگە ئوخشاش ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىشقا ئېرىشەلمىگەن قېرىنداشلىرىمغا سالام يوللايمەن. رەھمەت سىلەرگە. سىلەرگىمۇ رەھمەت. رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈن، يەنى ئالىي كېڭەش داۋامىدا ئۇيغۇر مىللىي ھەرىكىتى رەھبىرى رابىيە قادىر خانىم ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇئاۋىن رەئىسى سەمەت ئەپەندىلەر بىلەن ئېلىپ بارغان سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. بىز يەنە 10 مىنۇتتىن كېيىن يەنە مۇشۇ يەردە كۆرۈشەيلى. خەير خوش. ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيىسىگە خۇش كەلدىڭلار. بىز يەنە ئۇيغۇر ئالىي كېڭىشىنىڭ مۇنازىرە مەيدانىدا قايتا كۆرۈشتۇق. نۆۋەتتىكى مىنۇتلاردا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاياللار كومىتېتى مۇئاۋىن رەئىسى رىسالەت ئارىپوۋا خانىم بىز بىلەن بىرگە. ئۇنىڭدىن باشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچكى ئىشلار كومىتېتى رەئىسى ئىلشات ھەسەن ئەپەندى. ئۇنىڭدىن باشقا ئاۋسترالىيەدىن كەلگەن ۋەكىللەردىن شەرقىي تۈركىستان ئاۋسترالىيە جەمئىيىتىنىڭ باش كاتىپى نۇرمەمەت مىجىت تۈركىستانى ئەپەندى بىز بىلەن بىرگە. ھەممىڭلار خۇش كەلدىڭلار. بۈگۈن مۇشۇ ئېلىپ بارماقچى بولغان سۆھبەت تېمىمىز يەنىلا ئۆزۈڭلار نەچچە كۈندىن بۇيان قاتنىشىۋاتقان مۇشۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر ئالىي كېڭىشى ھەققىدە بولىدۇ. ئەمدى دەسلەپكى سوئالنى ئىلشات ئەپەندى سىزدىن سوراي. ئەمدى بىلىشىمىزچە، قىرغىزىستان، مۇشۇ قازاقىستان ۋە باشقا يەرلەردىن، بىر قىسىم ئەللەردىن كېلىدىغان مۇشۇ ئالىي كېڭەشنىڭ ۋەكىللىرى خىتاينىڭكى بىۋاسىتە، يەنى چېتىلىشى بىلەن، بۇزغۇنچىلىقى بىلەن ئايروپىلانلاردىن چۈشۈرۈۋەتكىنى، ھەتتا پاسپورتلىرىنىڭ يىرتىۋېتىلگەنلىكىنى ئاڭلىدۇق. بۇنىڭ ئالدىدىكىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرىدا شۇنداق بۇزغۇنچىلىق ھەرىكەتلىرى بولغان، بۇنىڭدىن خەۋىرىم بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ئۇيغۇرلار خالىمىسىمۇ، ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ جاسۇسلىرىنى ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرىغا تىققان شۇنداق بىر ئەھۋاللىرى بولدى. يەنى ئۇ جاسۇسلار قولغا ئېلىنغانمۇ بولدى. ئەمدى بۇ قېتىم ھەم سىز ئىچكى ئىشلارغا مەسئۇل بولۇش، بىر خادىم بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ قېتىمقى يىغىندا خىتاينىڭ شۇنداق بىر جاسۇسلارنى كىرگۈزمىگەنلىكىگە كاپالەتلىك بېرەلەمسىز؟ ناھايىتى تەس جاۋاب بەرمەك بىر سوئال بولدى. 100% نېمە قىلالمايمەن. كېپىللىك قىلالمايمەن. ئەمما بىز تىرىشچانلىقنى كۆرسەتتۇق. مېنىڭ تىرىشچانلىق كۆرسەتتۇق دېگىنىمىز، بۇ قېتىمقى ئالىي كېڭەشنىڭكى ئېچىلىشىنىڭ ئالدىدا ھەر بىر قاتنىشىمەن دېگەن ۋەكىللەرنىڭكى ئارقا كۆرۈنۈشى، مەسىلەن، قايسى دۆلەتتە، باشقا دۆلەتكە چىقىشنىڭ ئالدىدا خىتايدا قەيەردە ئىشلىگەن ياكى بىزنىڭ ۋەتىنىمىزدە نېمە قىلغان، ھەممىسىنىڭ ئارخىۋى بار دېمەكچىمۇ؟ ھەممىسىنىڭكى ئارخىۋىنى تۇرغۇزدۇق ھەم شۇ ئارخىۋ ئارقىلىق بۇلارنى بىر قۇر تەكشۈرۈپ ئۆتتۇق. ئەلۋەتتە، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قاتناشقۇچىلىرىنى تەكشۈرگەندىنمۇ مۇرەككەپ بولۇشى مۇمكىن، چۈنكى دۇنيانىڭ باشقا ھەممە يېرىدىن تەشكىلاتنىڭ سىرتتىكى ئادەملەرمۇ قاتناشتى، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، شۇنداق بولىدۇ. ئەمدى شۇنىڭدا شۇنچىلىك تەكشۈرسەكمۇ، ئەمدى خىتاي ناھايىتى كۈچلۈك، ھازىرقى بىر ئىقتىسادىي ھەممە جەھەتتە ناھايىتى كۈچلۈك بولۇپ قالغان بىر دۆلەت. ئەلۋەتتە. بەلكىم ئۇلار ئۆزىنىڭ كۈچى بىلەن ئەمدى بىرەر ئىككى ئادەمنى يەنە سوقۇنۇپ كىرگۈزۈش، مەنچە ئۇلار ئۈچۈن بەلكىم بەك تەس بولماسلىقى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەگەر شۇنداق بولغاندا، لېكىن ھازىر رابىيە قادىر خانىمنىڭ تەكلىپى بىلەن ۋە ئالىي كېڭەشنىڭ رۇخسىتى بىلەن پۈتۈن مۇشۇ يىغىن جەريانىڭلار، ئاساسلىق ئېلىپ بارغان مۇزاكىرىلىرىڭلار پۈتۈن دۇنياغا ئاشكارا بولدى. بىزنىڭ تېلېۋىزىيىمىز ئارقىلىقمۇ، رادىيومىز ئارقىلىقمۇ ۋە باشقا مەتبۇئاتلارنىڭ خەۋەرلىرى ئارقىلىقمۇ سىلەرنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىڭلار، بېرىۋاتقان پىكىرلىرىڭلاردىن ئۇيغۇرلارلا ئەمەس، پۈتۈن دۇنيا ئاشكارا خەۋەردار بولۇپ تۇرۇۋاتىدۇ. ھازىرنىڭ ئۆزىدە بەلكىم خىتاي ھۆكۈمىتىمۇ سىلەرنىڭ ھەر بىر سۆز ھەرىكىتىڭلارنى كۆزىتىپ ئولتۇرغان بولۇشى مۇمكىن. ئەمما مۇشۇنىڭدىن سىز ئىشەنچلىكمۇ؟ يەنى بۇنى خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇنىڭدىن باشقا ياڭزا بىر ئۇسۇلدا پايدىلىنىشىدىن سىز قانداق قارايسىز بۇنىڭغا؟ مەسىلەن، بۇ قېتىمقى قۇرۇلتىيىمىزنىڭ ئالىي كېڭەشىنىڭكى ناھايىتى مۇھىم بولغانلىقىدىن، مۇشۇنىڭكى ئېچىلىشىنىڭكى ئالدىدىكى بىر قىسقا مەزگىلدە، مەسىلەن، بىر ئىككى ھەپتىنىڭ ئالدىدا پۈتۈن تور بەتلەردە، ھەتتا بىزنىڭ ئىمەيل ئەلخەتلىرىمىزدە، ئۇنىڭدىن كېيىن بەزى بىر ئامېرىكىدىكى شەخسلەرنىڭمۇ توساتتىن چىقىپ، رابىيە قادىر خانىمغا، ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئوخشىمىغان ھۇجۇملارنى قىلدى، يالغان ياۋىداق گەپلەرنى تاپتى. بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭكى مۇشۇ يىغىنغا بولغان بۇزغۇنچىلىقى ھەم مۇشۇ يىغىننىڭ ئالدىنى توسىماقچى بولدى. ئەمدى بۇنىڭ ئىچىگە كىرگەنلەرنىڭ ئىچىدە، ئەمدى مەن 100% ھەممىسى دېيەلمەيمەن، ئەبەي دېگەندەك، بەلكىم بەزىلەرنىڭ، مەسىلەن، ھېلىقى پىتنە-پاسات گەپلەرنى تارقاتقانلارنىمۇ ئازراق ئاڭلىدۇق، بىرەرسىنىڭكى، ئىككىسىنىڭ. بۇنىڭغا قارشى تەدبىرلىرىڭلار بارمۇ؟ تەدبىرلەر بار بولدى. بىز ئۇلار بىلەن شەخسىي ئايرىم كۆرۈشۈپ پاراڭلاشتۇق، ئاگاھمۇ بەردۇق بەزىلىرىگە. مەسىلەن، يەنە بىرسى رەسىمگە تارتىشنى، شەخسىي رەسىمگە تارتىشنى قەتئىي رەت قىلدۇق، چەكلىدۇق ۋىدېئوغا تارتىشنى. بۇ خىل ئۇسۇللارنى قوللاندۇق. ئەمدى رىسالەت خانىم، سىز مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرىغا قاتناشقان، مۇشۇ قېتىمقى بۇ قاتناشقان ئالىي كېڭەشتە قانداق بىر پەرقنى كۆردىڭىز؟ ئادەتتىكى مۇشۇ سىلەرنىڭ ئاياللار كومىتېتىنىڭ يىغىنلىرى بولسۇن ۋە ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى قۇرۇلتاي يىغىنلىرىدىن قانداق بىر پەرقلەر بار؟ مەن ئويلايمەنكى، بۇ بىزنىڭ داۋايىمىزدا بىر تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر يىغىن بولدى. بۇ يەردە بىزنىڭ پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىز ھەممىسى يىغىلىپ، بىر دۆگىلەك ئۈستەلگە يىغىلىپ، ھەر بىرسىنى ئۆزىنىڭ پىكرىنى، ئىدىيەسىنى ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇ يەردىن بىزنىڭ كېلەچەك ئىستراتېگىيىمىزنى ئىشلەپ چىقىشتا چوڭ رول بار. شۇنىڭ ئۈچۈن پەرقى ئادەتتىكى ئەمەس، بۇ يەردە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر ئىنقىلابچىلىرىمىز يىغىلىپ، ھەر تۈرلۈك ئىدىيەدىكى، ھەر تۈرلۈك پىكىردىكى ئادەملىرىمىز يىغىلدى. شۇ. دېمەكچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىنمۇ كەڭ دائىرىدە پىكىرلەر چۈشۈۋاتىدۇ دە، كەڭ دائىرىدە بولدى. ئەمدى نۇرمەمەت مىجىت تۈركىستان ئەپەندى، سىز ئەمدى ئاۋسترالىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى يۈرەك ئارزۇلىرىغا ۋاكالىتەن بۇ يىغىنغا قاتنىشىۋاتىسىز. ئەمدى سىز بۇ يىغىندىن نېمىلەرنى كۈتكەن ئىدىڭىز؟ سىز كۈتكەن شۇ نەرسىلەرنى بايقىدىڭىزمۇ يىغىندىن؟ ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك تېلېۋىزور كۆرگۈچىلەر، رادىيو ئاڭلىغۇچى دوستلار. 5-ئاينىڭ 2-كۈنىدىن 8-كۈنىگە قەدەر بۇ بولغان بۇ شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشى ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلۈپتۇ. بىز بۇنىڭدىن خەۋەر تاپقان ۋە بۇنىڭغا تەييارلىقىمىز بىلەن كەلگەن ئىدۇق. ئاۋسترالىيەدىكى 2000گە يېقىن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ قىزغىن سالىمى، ئۈمىدلىرى ۋە بۇنىڭدىن كۈتكەن تىلەكلىرىنى ئېلىپ كەلگەن ئىدۇق. ئەلھەمدۇلىللا، ھازىرغا قەدەر ناھايىتى ياخشى پروگراممىلار ئۇيۇشتۇرۇلۇپتۇ. بۇنىڭدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن سىياسىي سەھنىدىكى، ئىقتىسادىي سەھنىدىكى ۋە ھازىرقى پائالىيەت سەھنىسىدىكى نۇرغۇنلىغان يېتىلگەن ياشلار، پېشقەدەملەر ۋە ئاياللار، بۇلار يېتىپ كەلگەن ئىكەندە، بۇ ئارقىلىق بۇ بىر خەلقئارا سەھنە خاراكتېرىدىكى ئۇچرىشىش، ئۆزئارا ئالماشتۇرۇش ۋە پىكىر ئالماشتۇرۇش ۋە شۇنداقلا ئۆزلىرىمىزنىڭ مۇزاكىرىسى ئارقىلىق ئۆزىمىزنىڭكى كەلگۈسى ھەرىكەت پىلانلىرىنى تۈزۈپ چىقىشقا ياخشى بىر پلاتفورما بولدى دەپ قارايمەن. ئەمدى سىلەرگىمۇ مەلۇم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنىڭ لىدېرىنى دېموكراتىك ئۇسۇللاردا سايلاپ چىقىدۇ. ئالىي كېڭەشمۇ ئۆز ئالدىغا بىر كېڭەشنىڭ لىدېرى بولۇشى كېرەك، يەنى ئۆزىنىڭ كېڭەش يىغىنىنىڭكى بىر باشلىق ئەترىتى بولۇشى كېرەك دەپ قارامسىلەر ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇنىڭغا يېتەكچى ئورۇندا بولۇشى كېرەك دەپ قارامسىلەر؟ بۇ قېتىمقى قۇرۇلتاي ئالاھىدە بىر كېڭەش بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، بۇ قۇرۇلتاينىڭ ئېچىلىش جەريانى، بۇنىڭغا رىياسەتچىلىك ئورۇنلاشتۇرۇشقا، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنى تەشەببۇس قىلغۇچى بولۇش سۈپىتى بىلەن، ئەلۋەتتە، بۇنىڭكىگە رىياسەتچىلىك قىلىش، ئورۇنلاشتۇرۇش ھەممىسىگە يېتەكچى بولىدۇ. ئەمما لېكىن بۇ بىر ئالاھىدە كېڭەش. بەلكىم بىر نەچچە ئون يىلدا بىر قېتىم ياكى زۆرۈر تاپقان ۋاقتىدا بەلكىم بىر نەچچە يىلنىڭ ئىچىدە يەنە بىر قايتا ئېچىلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىر ھېلىقى ئۇزۇن مۇددەتلىك تۇرىدىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك بىر رەھبەرلىك ئورگاننىڭ قۇرۇلۇپ چىقىشى زۆرۈر ئەمەس. زۆرۈر ئەمەس دەپ قارايمەن. پەقەت بۇ بىر مۇشۇ قېتىمقى قۇرۇلتاي ئارقىلىق، بىزنىڭكى ئالاھىدە قۇرۇلتاي ئارقىلىق بىزنىڭ مەقسىتىمىز ئۇيغۇرنىڭكى ھازىرقى ۋەزىيەتتىكى يۈزلىنىۋاتقان كىرىزىس، بۇنىڭغا بولغان قانداق بىر پوزىتسىيەدە بولىمىز، قانداق قىلىپ بىز خەلقىمىزنىڭكى ھازىر تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى ئازايتىمىز، قانداق قىلىش ئارقىلىق بىزنىڭ خەلقىمىزنىڭ ئەركىنلىككە بولغان ئىنتىلىشىنى ئۆزىمىزنىڭكى كۈچى بىلەن بىرلەشتۈرۈپ، بىر خىل تېزدىن خەلقىمىزنى ئەركىنلىككە ياكى مۇشۇ جەھەتتە بىر يولنى ئىزدەپ چىقىشتىكى ئىزدىنىش دەپ قارايمەن. ئەمدى ھازىرغىچە چۈشۈۋاتقان مۇشۇ پىكىرلەردىن، ئەمدى بۇنىڭدىن كېيىن كەلگۈسى تەقدىرى، يەنى ئۇيغۇرلارنىڭ، يەنى ۋەتەن سىرتىدىكىلەر ئەمەس، ۋەتەن ئىچىدىكى 20 مىليونغا يېقىن سىلەرنىڭ ئېيتىشىڭلار بويىچە، بۇ ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى تەقدىرىنىڭ ياخشىلىنىشىغا پايدىلىق بولغان بىر پىكىرلەر، ئەمەلىي بىر، نېمە دەيمىز، ئەمدى قارارلار ئېلىندىمۇ ھازىرغا قەدەر؟ ھازىرغا قەدەر ياخشى پىكىرلەر قويۇلدى، ئەمما قارار تېخى چىقمىدى. چۈنكى بىزنىڭ يىغىنىمىز تېخى بۈگۈن تۈگىمىدى، يەنە داۋاملىشىدۇ بىر كۈن ئەتە ئۆگۈنلۈككىچە. شۇنىڭ ئۈچۈن پىكىرلەر ناھايىتى ياخشى. ئوخشىمىغان دۆلەتلەردىن كەلگەن ئوخشىمىغان كۆز قاراشتىكى قېرىنداشلىرىمىز، ئوخشىمىغان دېگىنىم بىزنىڭكى ۋەتەننى ئازاد قىلىش، خەلقنى ئەركىنلىككە چىقىرىشتىكى يولدىكى ئوخشىماسلىق، ئەمما نىيەت، نىشاندىكى بىرلىك. بۇ سىزنىڭ دەۋاتقىنىڭىز ئارزۇ، ئۈمىد. ئارزۇ، ئەمدى ھازىرقى رېئاللىقنى ئەپ ئېيتساق، خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىتى قارىماققا جاڭ چۈنشيەن كەلگەندىن كېيىن، ئۇيغۇرلارغا خىزمەت پۇرسىتى ۋە ياكى باشقا تۇرمۇش ئېھتىياجلىرىنى قامداش جەھەتلەردە بىر ياخشى بىر سىياسەتلەرنى، يۇمشاق سىياسەتلەرنى يۈرگۈزۈۋاتقاندەك كۆرۈنىدۇ كۆرۈنۈشكە. ئەمما لېكىن باستۇرۇش يەنە كۈچەيتىلدى. بىز ئۆزىمىز شاھىت بولدۇق. ئۆزىنىڭ، يەنى خىتاينىڭ ئىچكى، ئۆزىنىڭ بىخەتەرلىكىگە سېلىنغان كۈچ، بۇ ئىقتىسادىي سەرپىيات ئۆزىنىڭ ھەربىي كۈچىگە سېلىنغاندىنمۇ كۈچلۈك بولۇۋاتىدۇ. بۇ ئۆزى، مۇشۇنىڭ ئۆزىلا شۇنى ئىسپاتلاپ تۇرۇپتۇ. ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە ئۇيغۇرلارنىڭكى تارتىۋاتقان ئازابلىرىنى ھېلىقى يېنىكلەشتۈرۈش، ھازىر مۇشۇلار ئۇچراۋاتقان رېجىملارنى يېنىكلەشتۈرۈشكە قانداق بىر ئەمدى ئەمەلىي بىر تەدبىرلەر، مۇشۇ ئۈستىدە بىر پىكىرلەر بولدى. بولدىمۇ مۇشۇ ھەقتە؟ بۇ توغرىسىدا ناھايىتى ياخشى سوئال بولدى بۇ. ئەلبەتتە، ھەر قانداق بىر كېڭەش بولسۇن ياكى شورا بولسۇن، بۇنىڭكى ئۆز ئالدىغا پىلانى ۋە ئىجرا قىلىنىش جەريانى ۋە شۇنداقلا كەلگۈسىدە يەتمەكچى بولغان نىشانلىرى بولىدۇ. شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشىنىڭكى ھەمدە بۇ نۆۋەتتە، يەنى بۈگۈندىن بۇرۇنقى يىغىن ۋە مۇزاكىرە جەريانىدا ئېلىپ بېرىۋاتقان سۆھبەتلىرى بۇ يالغۇز نوقۇل ھالدىكى مەلۇم بىر تەشكىلاتنىڭكى ياكى مەلۇم بىر شەخسنىڭكى پىكرى ئەمەس بۇ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا يېتىپ كەلگەن بۇ مۇشۇ دەۋا ساھەسىدىكى زاتلار ھەمدە ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش ئارقىلىق ئۆزىمىزدىكى ئارتۇقچىلىقلارنى قوبۇل قىلىپ، كەمچىلىكلىرىمىزنى تاشلايدىغانغا ۋە شۇنداقلا مۇمكىن قەدەر بۇ چەت ئەلدە ئەلۋەتتە بىز ئەركىن مۇھىتقا ئىگە. بۇ مۇھىتتا ئەمەس، بەلكى ۋەتەن ئىچىدە ياشاۋاتقان شۇ خەلقىمىزنىڭكى ئىجتىمائىي، سىياسىي ۋە باشقا جەھەتتىكى ئالاھىدىلىكلىرىنى گەۋدىلەندۈرىدىغان، قوغدايدىغان ھالەتكە بىز مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتىمىز. ئەمدى بۇنىڭ تەپسىلاتى توغرۇلۇق بۇ يەردە توختىلىشنى خالىمايمەن، چۈنكى تەپسىلاتنى ۋە ئۇنىڭدىن كېيىنكى چىقىرىلغان قارارلارنى ئەتىكى ئېچىلىدىغان يىغىندا ئالىي كېڭەش يىغىنىنىڭ ھەيئەتلىرى ئېلان قىلماقچى. رەھمەت. ئەمدى بىز ئاساسلىق ئېيتىۋاتقاندا، مۇشۇ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر ئېلىدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ تارتىۋاتقان سىياسىي، ئىقتىسادىي ۋە دىنىي مۇشۇ بېسىملىرى، رېجىملىرىنى سۆزلەپ كەلدۇق. ۋەتەندىن باشقا، يەنى ئۇيغۇرلاردىن باشقا، ئۇيغۇرلارغا قوشنا ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭمۇ ھازىرقى سىياسىي، ئىجتىمائىي ھاياتىنىڭ بىر بېسىمدە ئىچىدە ئىكەنلىكى مەلۇم دەرىجىدە. ئۇلار دېموكراتىك ئەللەردە بەزىلىرى ياشاۋاتقان بولسىمۇ، مەسىلەن، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان قاتارلىق ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنىڭمۇ ئۇنچىلىك ئارزۇ قىلغاندەك، ئۇنچىلىك بىز بۇلار تۇپتۇرسۇن دېگەندەك، يەنى ياخشى ئەمەسلىكىنى كۆرۈپ يېتىۋاتىمىز ئۇ يەردە بولۇۋاتقان خەۋەرلەردىن. ئەمدى مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ بەزى بىر مەسىلىلىرى، مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ ئىجتىمائىي ھاياتى، مائارىپى ۋە باشقا ئىقتىسادىي ئەھۋاللىرىنى ياخشىلاش ئۈچۈنمۇ بىر باش قاتۇرۇپ مۇزاكىرە قىلىدىغان بىر پۇرسەت بولدىمۇ مۇشۇ جەرياندا؟ بولدى. تۈنۈگۈن بىزنىڭ گۇرۇپپىدا، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەنلەر مۇشۇ توغرۇلۇق ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى قويدى. ھەم بىز ئۇلارنى خاتىرىلىدۇق. مەقسىتىمىز مۇشۇ مۇزاكىرە ئارقىلىق شۇ ئوتتۇرا ئاسىيادىكى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان مۇشۇ جايلاردىكى، مەسىلەن، ياشلارنىڭكى مۇشۇ غەرب ئەللىرىگە ياكى تۈركىي دۇنياسىنىڭ تۈركىيەدىكى ئوقۇش، مۇشۇ كەلگۈسىدە بىزگە ئىختىساسلىق ئادەملەرنى يېتىشتۈرۈشىگە بىر ئىزدىنىش ئارقىلىق مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىش توغرۇلۇق تۈنۈگۈن پىكىرلەر چۈشتى ھەم ئۇنى ئويلىشىپ، ھەر خىل تەدبىرلەرنى ئوتتۇرىغا قويدۇق ھەمدە ئۇنى ئاخىرى قارارغا قالدى. بەزى بىر مۇلاھىزىچىلەرنىڭ قارىشىچە، 1 مىليوندىن 2 مىليونغا قەدەر ئۇيغۇرلار ئوتتۇرا ئاسىيا تەۋەسىدە ياشايدىكەن. رىسالەت خانىم، سىزمۇ شۇ ئۇيغۇرلاردىن چىققان بىر ئۇيغۇر خانىم. سىز ھازىر گەرچە بېلگىيەگە كۆچمەن بولغان بولسىڭىزمۇ، ئىلگىرى ئوتتۇرا ئاسىيادا تۇغۇلۇپ، ئۆسۈپ، شۇ يەردە ياشاپ كەلگەن. ئەمدى سىز ئۇ يەرنىڭ ئەھۋالىنى بىزدىن ياخشىراق بىلىسىز دەپ ئويلايمەن. ئەمدى شۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىدە ئەمدى قايسى خىل مەسىلىلەر نۇقتىلىق، يەنى مەسىلىلەر دەپ قارايسىز؟ بۇ يەردىكى ئۇچراۋاتقان، ئوتتۇرا ئاسىيادا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئاساسلىق مەسىلىلەر نېمە؟ ئەمدى ئورتا ئازىيادا ئاساسلىق مەسىلىلەردىن بىرى، بىزدە ئەركىنلىك، سۆز ئەركىنلىكى يوق. مەسىلەن، بىز دېموكراتىك مەدەنىيەت ئاز ئەللەردە بىز پىكرىمىزنى ئېيتالايمىز. ئۇ ياقتا ئاشۇ چەكلەنگەن. دېمەكچى، قازاقىستاندىمۇ بۇرۇن ئۇيغۇرلارنىڭ رادىيو، تېلېۋىزىيەلىرى بولغان، ھازىر ئۇلار ھازىر چەكلەندى. شۇلارمۇ بىر ئىپادىسىمۇ؟ ئۇنىڭدىن باشقا، سىياسىي، بۇ ئىقتىسادىي، بۇ جەھەتتىچۇ؟ بۇ ئىقتىسادىي ھاياتىي جەھەتتە. باشقا شۇ يەردە ياشاۋاتقان مىللەتلەر بىلەن بىر ئوخشاش باراۋەر مۇئامىلىگە ئۇچراۋاتامدۇ؟ شۇلار بىلەن ئوخشاش باراۋەرمۇ؟ ئوخشاش باراۋەر دېيەلمەيمەن مەن ئەمدى. مەن ئۆزۈم 10 نەچچە يىل بولدى چىقىپ كەتكەن بولساممۇ، مەن بىلمەي ئۇ يەردە ئەمدى بەرىبىر بىزنىڭ يەنىلا كۆچمەن مىللەت قاتارىدا. كۆچمەن مەسىلىسى بار-دە ئەمدى. ئوخشاش، يەنىلا ئوخشاش مۇئامىلىگە، ياق، دېمەكچى، بۇ ئۇيغۇر مەسىلىسى دېگەندە پەقەتلا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار مەسىلىسى ئەمەس، ۋەتەندىن سىرت ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭمۇ مەسىلىلىرىنى ئۆز ئىچىگە ئالامدۇ؟ ئەلۋەتتە، بۇ يەردە بىر مەسىلە بار. مەسىلەن، مەن مالايسىيادىمۇ تۇرغان، ئامېرىكىغىمۇ كەلدىم، ئۇنىڭدىن كېيىن مەن باشقا ئەللەردىكى بالىلار بىلەن ئالاقىلىشىمەن. مەسىلەن، ئۇيغۇرلار چەت ئەلگە چىققاندىن كېيىن بىر نەرسىگە ئەڭ ئۇدۇل دۇچ كېلىدىغان ئىش، كىم بىزگە ئىگە بولىدۇ شۇ چەت ئەلدىكى بىر توسالغۇلارغا ئۇچرىغاندا، قىيىنچىلىقلارغا ئۇچرىغاندا. مەسىلەن، بىز ئۇيغۇرلار ھەرگىز خىتاينىڭكى ئەلچىخانىسىغا بېرىپ، ئۇلاردىن ياردەم سوراشنى ھېچقانداق بىر كۆپىنچە ئۇيغۇرلار، مەن مۇتلەق كۆپىنچىسى ھېچكىم خالىمايدۇ. ئەمدى سورىغاندىمۇ ئېرىشەلمەيدىغىنى، يېقىندا پاكىستاندا بىر ئۇيغۇر ئايالنىڭ، پاكىستانلىققا توي قىلغان ئۇيغۇر ئايالنىڭ مۇشۇ پاكىستانلىقلار تەرىپىدىن، يەنى ئۆزىنىڭ ئېرىنىڭ تۇغقانلىرى تەرىپىدىن نۇرغۇن بېسىمغا ئۇچراپ، خىتاي ئەلچىخانىسىدىن ياردەم سورىغاندا ئۇلارنىڭ ياردىمىگىمۇ ئېرىشەلمىگەنلىكى بىر ئىسپات ئەمدى. توغرا، ئۇ بىر ئىسپات. ئاناندىن كېيىن مالايسىيادىمۇ ئاشۇنداق بولغان. ئوقۇغۇچىلار شۇنداق نېمە قىلغان ۋاقتىدا، ئالدىنىپ كەتكەن ۋاقتىدا خىتايلارنىڭ مەكتەپلىرىگە، ۋەتەندىكى خىتايلار بىلەن بىرلىشىپ، ئۇلار خىتاي ئەلچىخانىسىنى ئىزدىگەن ۋاقتىدا بىزنىڭ كارىمىز يوق سىلەر بىلەن دەپ چىقىرىۋەتكەن. مۇشۇنداق شارائىت ئاستىدا ئەمدى شۇ ئۇيغۇرلارغا ئىگە چىقىدىغان ھەر بىر جايلاردا بىر تەشكىلات ياكى بىر ئورۇن بولۇشى كېرەك دەپ قارامسىز؟ ئەلۋەتتە شۇنداق. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشكىلاتلىرى بار دۆلەتلەردە بۇ خىل مەسىلىلەر بىر قەدەر ھەل قىلىندى ھەم ھەل قىلىنىۋاتىدۇ. ئەمما مۇشۇ بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشكىلىي ئورگان ئوچۇق ئاشكارا پائالىيەت ئېلىپ بارالمايدىغان ياكى قۇرۇلمىغان مۇشۇنداق دۆلەتلەردە بىزنىڭ خەلقىمىز ھازىرغىچە، بولۇپمۇ ئۇيغۇرلار بولسا، ناھايىتى زۇلۇمغا، خۇددى ۋەتەننىڭكى ئىچىدىكىگە ئوخشاش زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ. بېسىمغا، خىتاينىڭكى تەھدىتىگە، شۇ دۆلەتنىڭكى بەزى بىر ئاۋارىگەرچىلىكىگە، چۈنكى ئۇلارنىڭ خىتاي پاسپورتى بولغانلىقىدىن. شۇنىڭغا مۇنداق دېگەن ۋاقتىدا ھەممە تەرەپتىن تەڭ بېسىمغا ئۇچراۋاتىدۇ. بۇ خىل مەسىلە خېلى ئېغىر، بولۇپمۇ مۇشۇ جەھەتتە ئەمدى ئالىي كېڭەشتىمۇ كونكرېت بىر تەدبىرلەرنى ئېلىش توغرىسىدا پىكىرلەر بولدىمۇ؟ ھە، بۇ ناھايىتى ياخشى بىر تېما بولدى. ئەلۋەتتە، بىزنىڭ بۇ يەردە ئېنىقلىشقا تېگىشلىك ئىككى مەسىلە بار. بىرىنچىسى، غەرب ئەللىرى، بۇلار ھازىر بىز دەۋاتقان غەرب ئەللىرى، يەنى ئەركىن دېموكراتىك تۈزۈم ئۈستىگە قۇرۇلغان دۆلەتلەردە بىزنىڭكى تەشكىلاتلىرىمىزنى ۋە خىزمەت گۇرۇپپىلىرىمىزنى قۇرۇش ئىمكانىيىتى بار. ئەمدى بۇ دېموكراتىيە مەۋجۇت بولمىغان ياكى بولمىسا سىياسىي تۈزۈلمىسى ئاجىزراق بولغان دۆلەتلەردە بىزنىڭ ئورنىمىزنى تىكلەش بىر قەدەر ئاجىزدە ھازىرغا قەدەر. مەسىلەن، باياتىن ئىلشات ئەپەندى دەپ ئۆتۈپ، مالايسىيا گەرچە ئۆزىنىڭكى دېموكراتىك سىستېما بولسىمۇ، بۇ يەردە ھەقىقىي تۈردە بىر نېمە شەكىللەنمىگەن. بۇنىڭ سەۋەبى بەلكىم شۇ دۆلەتنىڭ يول قويمىغانلىقى ياكى ئۆزىمىزنىڭ تىرىشمىغانلىقىدىن كۆرۈپ چىقساق بولىدۇ بۇ نەرسىنى. ئەمدى بەزى دۆلەتلەر بىلەن خىتاينىڭ ئالاھىدە بىر ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى بار، مەنپەئەت مۇناسىۋەتلىرى بار. ئەلۋەتتە، مانا بۇ نۇقتا. مەسىلەن، يەنە مالايسىيانى دېسەك، سىزنىڭ گېپىڭىزنى تارتىۋالدىم، خاپا بولمايسىز. مالايسىيادا، مەسىلەن، 40 پىرسەنتكە يېقىن خىتاي نوپۇسى بار. خىتاي كۆچمەنلىرى ناھايىتى كۈچلۈك، ئىقتىسادىي جەھەتتە خىتايلار يۇقىرىلىقنى ئىگىلەيدۇ. ئۈستۈنلۈكنى ئىگىلەيدۇ. توغرا. شۇ بۇ جەھەتتىمۇ ئەمدى بۇ كىچىك ئاجىز دۆلەتلەر نېمىدىن قورقايدۇ دېسە، خىتاينىڭكى ئۇلارغا بىۋاسىتە دىپلوماتىك بېسىم ئىشلىتىشتىن قورقايدۇ. شۇڭلاشقا بىزنىڭ تەشكىلاتلىرىمىزغا، ئورۇنلىرىمىزغا ئۇلار بىر خىل سورۇن ھازىرلاپ بەرمىگەن دەپ قارايمىز. لېكىن بىز مۇشۇ قۇرۇلتاي جەريانىدا، كېڭەش يىغىن جەريانىدا ئەمدى شۇنى ھېس قىلىپ يەتتۇقكى، مۇمكىن بولسا ئۆزىمىزدە بار مەنبەلەردىن ۋە ئىقتىسادىي، ئىجتىمائىي ئەۋزەللىكلەردىن پايدىلانغان ئاساستا، باشقا دۆلەتلەردە گەرچە چوڭ تىپتىكى تەشكىلات ياكى بولمىسا ئورگان شەكىللەندۈرەلمىگەن بولساقمۇ، ئەمما شۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىمىزگە ۋە شۇ يەردە كۆچمەن بولۇپ تۇرۇۋاتقان ئۇيغۇر خەلقىمىزگە مۇۋاپىق مىقداردا بىر ئەۋزەللىك يارىتىدىغان شارائىتلارغا تىرىشچانلىق كۆرسىتىدىغانلىقىمىز توغرۇلۇق مۇزاكىرىلەشتۇق. مۇزاكىرىلەشتىڭلارمۇ؟ ھازىر ئەمدى پەن تېخنىكا ئۇچۇر دەۋرى دەيمىز. بولۇپمۇ ئىنتېرنېت، مۇشۇ كومپيۇتېرنىڭ رولى ئىنتايىن زور بولۇۋاتىدۇ. ھەتتا بۇ قېتىم مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى ئەرەب ئەللىرىدىكى خەلقنىڭ ئىنقىلابلىرىنىڭ پارتلىشىدىمۇ، بۇلارنىڭ ئۇيۇشالىشىدىمۇ مۇشۇ ئىنتېرنېت ئالاھىدە بىر رول ئوينىدى. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ مەيلى سىلەر دەپ ئۆتكەن مەسىلىلەر بولسۇن ۋە بۇنىڭدىن كېيىنكى كەلگۈسى پىلانلىرىدا ئىنتېرنېتتىن پايدىلىنىشتا قانداق بىر يوللارنى ئېچىش توغرۇلۇق بىر پىكىرلەر بولدىمۇ؟ چۈنكى خىتاي ھۆكۈمىتى ئۆزۈڭلار كۆرۈپ ئۆتكەندەك، 5-ئىيۇل ۋەقەسىدىن كېيىن 10 ئايلاپ ئىنتېرنېتنى تاقىۋەتتى. ئەمدى مۇشۇنداق بىر خىتاينىڭ بۇزغۇنچىلىقى، يەنى مۇشۇ سىرتتىكى ئۇيغۇرلار بىلەن، يەنى ۋەتەن ئىچىدىكى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئالاقىسىنى پۈتۈنلەي ئۈزۈش ئېھتىماللىقىغا قارشى قانداق بىر تەدبىرلەرنى ئويلاش ھەققىدىمۇ پىكىرلەر بولدىمۇ؟ بۇ ھەقتە بىلىدىغانلىرىڭلار بارمۇ؟ بۇ ھەقتە بىزنىڭكى ۋەتەن ئىچىگە بولغان ئىنتېرنېت جەھەتتىكى تەشۋىقاتىمىزدا بىزنىڭكى سپېسىفىك بىرەر بېكىتكەن قارارلىرىمىز بولمىدى. نېمىشقا دېسە، بىرىنچى سەۋەبتىن ھەمدە بىز بۇ جەھەتتىكى مەخپىيلىكنى سەل ساقلايمىز. ئىككىنچى جەھەتتىن بولسا، بۇ جەھەتتە تەپسىلىي ئورۇنلاشتۇرۇشنى بىز ھازىرچە قىلمايمىز. چۈنكى ھەرىكەتنىڭكى باشلاپ خەلقلەرگە پايدا ئېلىپ كېلىش ئۈچۈن ئۇنىڭ ئالدىدىن دەپ قويغان بىلەن خەقلەرگە ئەكس تەسىر بېرىپ قويۇشىدىن بىز ئەنسىرەيمىز. چۈنكى، ئەمدى بۇ يەردە مەن تولۇقلىسام، ئىنتېرنېت ئارقىلىق پايدىلىنىش بىزدە ئاللىبۇرۇن باشلىغان. مەسىلەن، بەزى مەسىلىلەردە بىز بۇنىڭدىن جىق پايدىلىنىپ، ياردەم قىلىۋاتىمىز. بەزى ئىشلارنى ئەمدى بۇ يەردە ئوچۇق دېگىلى بولمايدۇ. مەسىلەن، بەزى دۆلەتلەردىكى قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىشتا ئاساسەن شۇ ئىنتېرنېتتىن ئارقىلىق پايدىلاندۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى، ئەگەر ھەممىمىز دىققەت قىلغان بولساق، خىتاي يېقىندا، بولۇپمۇ مۇشۇ ئاپتونوم رايوننىڭ سېكرېتارى جاڭ سۇشيەن پۈتۈن خىتاي مەملىكىتىدە سەرگەردان بولۇپ يۈرگەن ئۇيغۇرلارنى ھەممىسىنى ئۈرۈمچىگە قايتۇرۇپ كېلىمىز ھەقسىز دېگەن بىر پىلاننى قويدى. بۇنى بەزىلەر ئويلىدى، بۇ بىر ناھايىتى ياخشى ئىشكەن، يېتىم يېسىرلار قارايدىغان ئوخشايدۇ. ئەمەلىيەتتە خىتاينىڭ ئەڭ ئەنسىرەيدىغىنى، خىتاي مەملىكىتىدە بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى تور بەتلىرىنىڭ كۆپىنچىسىنى ئېچىلىدۇ. ھەتتا سىلەر رادىيو فرى ئېزىيانىڭكىمۇ خىتايدا كۆرگىلى بولىدۇ. توغرا، توغرا، بۇ جەھەتتە. خىتاينىڭ مەقسىتى ئەمەلىيەتتە ئاشۇ ئالاقىنى بۇ ئۈزۈپ تاشلاش دەپ قارامسىز يەنە بىر جەھەتتىن؟ مۇشۇ جەھەتتىكى. دېمەكچى، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ شۇنچە جىق، 50 مىليون پۇل سەرپ قىلغىنىنى بىلىمەن. 50 مىليون ئاجرىتىپ، بۇ خىتاي ئۆلكىلىرىدىكى ئۇيغۇر سەرگەردان بالىلارنى يىغىمەن دېگىنى پەقەتلا سەرگەردان بالىلارنى يىغىش ئەمەس، شۇ يەردىكى ئۇيغۇرلار توپىنىمۇ بىر قېتىم تەكشۈرۈپ چىقىپ، مۇشۇلارنىڭ ئارىسىدىمۇ يىغىدىغاننى يىغىپ كېلىش مەقسىتى بار دەپ قارامسىز؟ ئاساسەن قاراتقان نىشان خىتاينىڭكى، ئاشۇ يەردىكى ئىنتېرنېت تور بەتلەرگە چىقىپ، مۇشۇ بىزنىڭكى خەلقئارادىكى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەت تەشۋىقاتلىرىمىزنى بىز ئۈچۈن قىلىپ بېرىۋاتقان، جېنىنى تىكىپ، شۇ ئۇچۇر يەتكۈزۈۋاتقان. ئۇچۇر يەتكۈزۈۋاتقان. چۈنكى مەن مالايسىيادا ۋاقتىدا ئاڭلىدىم، سىلەرنىڭكى رادىيو فرى ئېزىيانىڭ پروگراممىسىنى بەزىلەر USBگە قاچىلاپ ئاپىرىپ، ئۈرۈمچىدە ئازراق قىممەترەك باھادا ساتسا، ئۇيغۇرلار ناھايىتى تېزدىن سېتىۋالغان. دېمەك، ئاشۇلارنىڭكى ناھايىتى چوڭ رولى بار. پەقەت سىلەرنىڭلا ئۇچۇرۇڭلار ئەمەس، دۇنيا، يەنى پۈتۈن دۇنيانىڭ ۋەزىيىتىدىن خەۋەرسىز قېلىۋاتقان ئۇيغۇرلارنى تەمىنلەۋاتقان مۇشۇنداق بىر ئۇچۇر مەنبەلىرىنى كېسىپ تاشلاش، شۇنداقمۇ؟ شۇنداق. ئەمدى، رىسالەت خانىم، سىزگىمۇ بىر سۆز پۇرسىتى بېرەيلى. ئەمدى بۇ قېتىمقى بۇ ئالىي كېڭەشتىمۇ، ئوخشاشلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باشقا يىغىنلىرىدەك، يەنە ئۇيغۇر ئاياللىرىنىڭ سانى بىر قەدەر ئاز نىسبەتنى ئىگىلىگىنىگە ھەممىمىز كۆرۈپ تۇرۇپتىمىز. ئەمدى مۇشۇ ئاياللارنىڭكى رولىنى جارى قىلدۇرۇش، بۇ ئۇيغۇر مىللىتىنىڭ كەلگۈسى ئىستىقبالى ھەققىدىكى يوللارنى بەلگىلەشتە ئاياللارنىڭ قانچىلىك رول ئوينالىشى ۋە بۇ ھەقتە ئاياللارنى قانداق قىلىپ بۇ سەپكە تېخىمۇ كۆپلەپ قىزىقتۇرۇش ۋە ئەكىرىش ھەققىدە نېمىلەرنى ئويلايسىز؟ مەن ئەمدى ئويلايمەنكى، بىزنىڭ ئۇيغۇر ئانا داۋاسىنى يەتكۈزۈشتە، بىزنىڭ مۇشۇ غەربىي ئەللىرىدە تۇرۇۋاتقان ئاياللارنىڭ، بۇ يەردە بىلىسىلەر ئۆزۈڭلار، غەربىي ئەللىرىدە ئاياللارنىڭ رولى ئۈستۈن. شۇنىڭ ئۈچۈن مەن ئەمدى ھەر دائىم، ھەر بىر قاتناشقان يىغىنىمدا دەپ ئۆتىمەن ئۇنى. ئاياللارغا كۆپرەك ئاۋاز بەرسەڭلار دەپ. ئەمدى ئەپسۇسكى، بۇ يىغىندا مۇنداق قاراپ ئولتۇرسام ئاز، ئاياللارنىڭ سانى ئاز. ئەمدى ئاياللار تېخىمۇ كۆپرەك قاتنىشىشى كېرەك دەپ ئويلامسىز؟ بۆشۈك تەۋرەتكەن ئايال دۇنيا تەۋرىتىدۇ دەيدۇ. مېنىڭچە بولسا، ئاشۇ ئاياللارغا كۆپرەك كۆڭۈل بۆلۈپ، كۆپرەك ئاياللارنى بۇنىڭغا بىزنىڭ رەھبىرىمىز ئايال. شۇنداق بولسىمۇ، كۆپرەك ئاياللارنى رىغبەتلەندۈرۈش كېرەك دەپ قارامسىز؟ ئەلۋەتتە، بۇنى قوللىغۇچى ئەرلەرمۇ بۇنىڭدا رول ئوينايدۇ دەپ قارايمەن. ئەمدى، بىز ئابايتىن ئېيتىپ ئۆتكەندەك، غەرب ئەللىرىگە چىققان ئۇيغۇرلار بولسۇن ۋە ياكى ۋەتەن سىرتى ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، ئۇيغۇر ئاياللىرى بىۋاسىتە ئۇچراۋاتقان مەسىلىلەرنى ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئارقىلىق ھەل قىلالامدۇ بۇلار؟ سىلەر بىلەن ئالاقىلىشامدۇ؟ سىلەرنىڭكى خىزمەت دائىرەڭلار نېمە؟ شۇ ئۇيغۇر ئاياللىرى ئۇچرىغان مەسىلىلەرنى ھەل قىلىشتا رولۇڭلار بارمۇ؟ يا پەقەتلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، يەنى يۆنىلىشى، بۇلارنىڭ تاپشۇرغان خىزمەت ۋەزىپىسى بويىچىلا ئىش قىلامسىلەر؟ ئەمدى، ھازىر ھەممە دۆلەتلەردە ئۇيغۇر ئاياللىرى تەشكىلاتلىرى، كومىتېتلىرى بار. ئاشۇ ئىنتېرنېت ئارقىلىق ئاياللارنىڭ بىر پروبلېمىلىرى بولسا، ئاشۇ ئاياللارغا ۋەتەن مەسىلىلىرى بولسا، شۇنىڭغا ياردەم بېرىش، ئاشۇ كومىتېت ئاياللار ئارقىلىق، ئاياللار ياردەم بېرىپ ئالاقىلىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىزنىڭ ئەمىسە شۇ ئالاقىلىشىش تورۇڭلار ئارقىلىق بۇ خىل يىغىنلارغا چاقىرىق قىلساڭلارمۇ بولىدىكەن بۇ. بولدى، ئەمدى بەرىبىر چاقىرىشنى ئەۋېتىدىغان. شۇ سىلەر بىلەن ئالاقىلىشىش ئارقىلىق بۇ سەپكە قېتىلسا يەنە بولىدۇ، شۇنداق. بولىدۇ، ھە. بىز ئەمدى بۇنىڭدىن كېيىن ئاشۇنى كۈچلەندۈرىمىز دەۋاتىمىز. ئەلبەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىللە بىرلىشىپ. بۇ ھەقتە تېخىمۇ مۇكەممەل ئىشلەمسىلەر خىزمەتلەرنى. ئەمدى نۇرمەمەت ئەپەندى، سىز مۇشۇ ئەمدى قۇرۇلتاي داۋامىدا دېدىڭىز، ھەر ساھە، ھەر كەسىپ، مۇشۇ ھەر ساھەنىڭ ئەھلىلىرى ئوخشىمىغان پىكىردىكى ئۇيغۇرلار قاتنىشىپتۇ دەپ. ئەمدى بىر نەرسە ئېسىمگە كەلدى، فرانك ۋولف، يەنى مۇشۇ ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزاسى فرانك ۋولف، يەنى بىزنىڭ مۇشۇ ئالىي كېڭەشنىڭ ئېچىلىش مەزگىلىدە نۇتۇق بەرگەن ئامېرىكا دۆلەت ئەربابلىرىنىڭ بىرسى. بۇ كىشى ئىلگىرى مۇشۇ گۇئانتانامودىكى تۇتقۇن ئۇيغۇرلارنىڭ ئامېرىكىغا قويۇپ بېرىلىش مەسىلىسىدە، بۇ ئامېرىكا سوتى بۇلارنى ئامېرىكىغا قويۇپ بېرىشنى رەت قىلغاندا، بۇنىڭغا چۈشەندۈرۈش بېرىپ، بۇ ئۇيغۇرلار، يەنى گۇئانتانامودىكى ئۇيغۇرلار، يەنى بۇ يەرگە قويۇپ بېرىلمەسلىكنىڭ سەۋەبى سىلەرگە ئوخشىمايدۇ دېگەن ئىدى. بۇ مەسىلىگە سىلەر قانداق قارايسىلەر؟ يەنى بۇ ئۇيغۇرلارنىڭ نەرى مۇشۇ ئامېرىكىدا ياشاۋاتقان ۋە ياكى باشقا غەرب ئەللىرىدە ۋە ياكى شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار بىلەن نېمە پەرقى بار بۇلارنىڭ؟ ئەمەلىيەتتە بۇ ئۇيغۇرلۇقنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق پەرق بولمىسا كېرەك دەپ قارايمەن، چۈنكى ئۇلارنىڭ سۆزلەيدىغان تىلى، ئىشىنىدىغان دىنى ھەممىسى بىز بىلەن بىرگە ئوخشاش. پەقەت بۇ يەردە پەرق نېمە شۇكى دېسە، بۇ سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن، ئامېرىكىدا يۈز بەرگەن ۋەقەدىن كېيىن مۇشۇ خەلقئارانىڭكى جېئو سىياسىتىدە يۈز بەرگەن بىر خىل ئۆزگىرىش، يەنى بۇ ناھايىتى چوڭ بىر بۇرۇلۇش دەپ قارىساقمۇ بولىدۇ. خەلقئارالىق تېررورىزمغا قارشى تۇرۇش ھەرىكىتى دەپ چوڭ بىر ھەرىكەت باشلانغان. بۇ ھەرىكەت ئەمەلىيەتتە بۇ بىزنىڭ، بىز مۇشۇ يىغىن جەريانىدا بىر پروفېسسور ئۆزىنىڭكى خەرىتىسىنى كۆرسەتتى. بۇ سىزىلغان خەرىتىسىنى شەرقىي تۈركىستاننىمۇ شۇ تېررورىزمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كىرگۈزگەن بۇلار. ئەمەلىيەتتە بۇ كىرگۈزۈشتىكى مەقسىتى يەنىلام سەۋەبى خىتاي دەپ قارايمىز. چۈنكى خىتايلار ئەزەلدىن مۇشۇ، بولۇپمۇ 62 يىللىق مۇستەملىكىسى جەريانىدا بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدىكى دىنىي ئۆلىمالارغا، دىنىي زاتلارغا ۋە دىنىي مەيداندا تۇرۇۋاتقان كىشىلەرگە بولغان بېسىمى، بۇلارغا بولغان باستۇرۇشى ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەنلىكى سەۋەبتىن، ئۆزىگە قارشى تۇرۇشقا جۈرئەت قىلغان بۇ بىر تۈركۈم كىشىلەرگە يالغاندىن تېررورچى دېگەن قالپاقنى كىيگۈزۈپ، بۇلارغا نۇرغۇنلىغان يالغان ماتېرىياللار بىلەن تەمىنلەپ بەرگەن. بۇلار گەرچە ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدا بولاۋاتقان كونكرېتنى ئېنىق ۋە بۇ ۋەزىيەتلەرنى ئېنىقلىمايلام خەقنىڭ گېپىگە ئىشەنگەن. ئەڭ ئاخىرىدا بۇ قېرىنداشلىرىمىزنى ئەمدى گۇئانتانامو تۈرمىسىدىن گۇناھسىز دەپ قويۇپ بەرگەنلىكىنىڭ ئىسپاتىمۇ دەل مانا مۇشۇ يەردە. ئەگەر ئۇلار ھەقىقىي تېررورچى دەپ قارالغان بولسا، ئامېرىكىنىڭ گۇئانتانامودا ئەمەس، بەلكى خىتاينىڭ تۈرمىلىرىدە ياتقان بولاتتى. بىز ئەمدى ئامېرىكىنىڭ سىياسىي چىقارغۇچىلىرىنىڭكى، ئەمدى بۇلارنىڭ بۇ سىلەر بىلەن ئوخشىماسلىقى مۇمكىن دەپ قارىغان بىر گېپىنى ئانالىز قىلىپ باقىدىغان بولساق، بەلكىم ئۇلار ئامېرىكىنىڭكى قانۇنى تەرىپىدىن ئىلگىرى بىر قېتىم تېررورچى دېگەن يالغان قالپاقنى بولسىمۇ كىيگەن بولغانلىقى سەۋەبىدىن، ئامېرىكىنىڭكى قانۇننىڭ ئۆزىدە، يەنى ئۆزى قارىلىغان ئادەمنى ئامېرىكا ئۆز تېررىتورىيەسىگە ئالمايدۇ دېگەن بىر نۇقتىلار بولۇشى مۇمكىن. ئەمدى شۇ سەۋەبتىن پەقەت ئامېرىكىغا كىرىش ۋە كىرەلمەسلىك جەھەتتىلا ئوخشىماسلىق پەرقى بار دەپ قارىغان بولۇشى مۇمكىن دەپ قارايمەنغۇ. مەن بۇنىڭغا بىر ئىككى ئېغىز قوشسام، فرانك ۋولفنىڭكى چۈشەنچىسى خاتا دەپ قارايمەن. گۇئانتانامودىكى ئۇيغۇرلار بىلەن بىزنىڭكى ھېچقانداق پەرقىمىز يوق. ھەممىمىز بىر ئۇيغۇر، ھەممىمىز بىر قېرىنداش. بىزنىڭ پەقەتلا پەرقىمىز، ئۇلار خەلقىنى، مىللىتىنى، ئۆز دۆلىتىنىڭكى ئەركىنلىكى ئۈچۈن ئوخشىمىغان ئۇسۇلنى قوللانغانلار. يەنى قوراللىق، قوراللىق. ئەمما لېكىن ئۇلار غەرب دۇنياسىغا ياكى ئامېرىكىغا قارشى ئەمەس، پەقەت خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى ئېلىپ بارغان قوراللىق ھەرىكەت. ئۇلارنىڭكى بەختسىزلىك بولغان يېرى ئافغانىستاننىڭكى، ئامېرىكىنىڭكى ئافغانىستان تېررورىزمغا قارشى ئۇرۇشىدا شۇ يەردە چىقىپ نامۇۋاپىق ۋاقتىدا، نامۇۋاپىق يەردە بولۇپ قالغانلىقى ئۈچۈن. يەردە بولۇپ قالغانلىقىنىڭ سەۋەبى. ئەمما باشقا جەھەتتىن مەن 100% كېسىپ ئېيتالايمەن، بىز ھەممىمىز ئوخشاش ئۇيغۇر، بىر نىشاندىكى ئۇيغۇرلار، پەقەت ئۇسۇلىي جەھەتتە ئازراق پەرق بار. ئەمدى بۈگۈن يىغىلغان، يەنى ئالىي كېڭەشكە يىغىلغان ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ئوخشاش بىر ئورتاق نىشانغا ئىگە ئىكەن، ئوخشاش بىر يولنى تۇتۇشقا يەنى رازىمۇ؟ ئوخشاش بىر يولنى تۇتۇشقا. ئۇلارنى قوراللىق، يەنى ئۇسۇلنى تاللىغانلار دېدۇق-دە، قوراللىق ھەرىكەتچىلەر دېدۇق. ئەمدى بۇ ئالىي كېڭەشكە يىغىلغان ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ يولنى تۇتقانلار بارمۇ يوق؟ ۋە ياكى بۇ ئۆزەڭلارمۇ مۇشۇ ھەر قايسى دۆلەتلەردىكى ئۇيغۇرلارنىڭ ۋەكىلى ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ۋەكىلى بولۇش سۈپىتىڭلار بىلەن قاتنىشىۋاتىسىلەر. سىلەرنىڭ تۇتقان يولۇڭلار نېمە ئۇنداقتا؟ ئالىي كېڭەشنىڭكى مۇشۇ قاتناشقۇچىلىرىنىڭ ھەممىسىنىڭ تۇتقان يولىنى بىر دەپ مۇجەسسەملەشكە بولامدۇ يەنە؟ شەخسەن مەن جاۋاب بەرسەم، ھەممىمىزنىڭكى نىشانى بىر، بۇنىڭدا شەك يوق. ئەمما ئۇسۇلىي جەھەتتە بەلكىم يەنە ئوخشىماسلىقلار بار بولۇشى مۇمكىن. ئۇ مەۋجۇت، ئۇمۇ تەبىئىي. چۈنكى بىزنىڭكى كۈرىشىمىز ناھايىتى ئۇزۇن مۇددەتلىك. ئۇنىڭدىن كېيىن بىر تۈركۈم خەلقىمىزنىڭ، بولۇپمۇ سىرتتا بولسۇن، ئىچىدە بولسۇن، ئۈمىدسىزلىنىش ئەھۋال ناھايىتى ئېغىر. ئۈمىدسىزلەنگەن مىللەت بەزى ۋاقىتلاردا ئوخشىمىغان ئۇسۇللارنى قوللىنىپ، ئۆزىنىڭكى ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىش ئېھتىمالى ناھايىتى چوڭ. توغرا. شۇنىڭغا مەن ھەممىمىزنى ئوخشاش بىر خىل ئۇسۇل بىلەن دەپ كېسىپ ئېيتالمايمەن. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاساسىي پىرىنسىپى يەنىلا زوراۋانسىز، تىنچلىق بىلەن ئېلىپ بېرىش. توغرا. رابىيە قادىر خانىممۇ دەپ ئۆتتى، خىتاينىڭ بېسىم سىياسىتى بەزى ئۇيغۇرلارنى رادىكال يوللارغا باشلاۋاتىدۇ دەپ. ئەمدى خىتاينىڭ بېسىم سىياسىتىدىن باشقا چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ، ئەلۋەتتە، ئۇلارمۇ ئۇيغۇر ئېلىدە خىتاينىڭ بېسىمىدىن سىرتقا چىقىپ كەتكەنلەر. بۇلارنىڭ ئىچىدىمۇ رادىكال يوللارنى تۇتقانلار بارمۇ؟ سىلەرگە مەلۇممۇ بۇلار؟ يوق دېيەلمەيمەن شەخسەن مەن. قىسقىچىلا دەۋېتەي. يوق دېيەلمەيمەن. بار بولۇشى مۇمكىن. ئەمما ئۇلارنىڭمۇ بۇ خىل يولغا قاراپ قېلىشى، بىرسى ۋەتەن ئىچىدىكى خەلقنىڭ ئازاب-ئوقۇبىتىگە چىدىمىدى. يەنە بىرسى غەرب دۇنياسىنىڭكى مۇشۇنداق ئۇيغۇرنىڭ تارتىۋاتقان زۇلۇمىغا بەزى ۋاقىتلاردا كۆز يۇمۇۋالغانلىقىدىن بۇ يەردىنمۇ ئۈمىدسىزلىنىش بار. سىز تولۇقلىسىڭىز. بۇ ئەمدى ھەر قانداق بىر ئوخشىمىغان ۋەزىيەتتە، ئوخشىمىغان بىر دۆلەت سىياسىتى ياشاۋاتقاندىن كېيىن، شۇ دۆلەتنىڭ سىياسىتى، يولغا قويغان ئەركىنلىكى ياكى ئەۋزەللىكىگە ئاساسەن ھەرىكەت ئېلىپ بېرىش بىزنىڭ ئاساسلىق پىرىنسىپىمىز. بولۇپمۇ غەرب ئەللىرىدە ھەرىكەت قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن ياكى ئاۋسترالىيە يا ياۋروپادىكى تەشكىلاتلار بولسۇن، بۇلار ھەممىسى ئاساسلىقى شۇ يەرلىك دۆلەتلەرنىڭ قانۇنىي بەلگىلىمىلىرىدىن چەتنىمىگەن ئاساستا ھەرىكەت قىلىدۇ. ئەلۋەتتە. بۇ نەرسە ئېنىق بولۇشى كېرەك. ئەمما لېكىن قىسمەن رايونلاردا مەلۇم بۇ نەرسىنى بىز ھېلىقى مۇشۇ سىلەرنىڭ گۇرۇپپاڭلارنىڭ ياكى بولمىسا مەيدانىڭلارمۇ دەپ قارىساق بولمايدۇ. چۈنكى بۇ بىز بۇنى شەخسلەر ئورنىدىن قاراپ چىقساق، شەخسنىڭكى ھەر قانداق ئىشنى قىلىش ئەركىنلىكى ۋە ئەركىنلىكى بولىدۇ. توغرا. مەسىلەن، ئۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالسىمۇ، ئۇنىڭغا ھېچكىم توسۇۋالماسلىقى مۇمكىن. ئۇ ئۆزىنى باشقا بىر خىل ئۇسۇل ئارقىلىق ئۆلتۈرۈۋالسىمۇ، ئۇنى ھېچكىم توسالمايدۇ. توغرا. لېكىن خۇددى بۇنى، مەسىلەن، ئەل-قائىدە تەشكىلاتى پۈتۈن ئىسلامغا ۋەكىللىك قىلالمىغاندەك. بۇنى بىز ھەرگىزمۇ بۇ پۈتۈن خىتايلار، مەسىلەن، بىر ئادەمنىڭ ھەرىكىتىنى كۆرسىلە، مانا بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسى شۇنداق دەيدۇ. ئەمەلىيەتتە بۇ ھەرگىزمۇ شەخسنىڭكى قىلغان قىلمىشى مەلۇم تەشكىلات ياكى بولمىسا ئومۇمىي ئۇيغۇر ۋەزىيىتىگە ۋەكىللىك قىلالمايدۇ دەپ قارايمەن. لېكىن بۇنىڭ تۈپكى سەۋەبى يەنىلا دەپ ئېيتىشقا توغرا كېلىدۇكى، خىتاينىڭ سىياسىتىدىن بىۋاسىتە ۋە ۋاسىتىلىك ھالدا كېلىپ چىققان دەپ قارايمەن. بۇ يەردە مەن بىر نەرسىنى قىستۇرۇپ قويسام، خىتاي تا ھازىرغىچە مەيلى ئۇيغۇرلارنى قانچىلىك ئەيىبلىسۇن تېررورىست دەپ ياكى شەخسىيلىرىمىزنى، ھەتتا بەزىلەرنى ئېتىۋەتكەنمۇ بولدى. لېكىن تا ھازىرغىچە خەلقئارا دۇنياسىنى قايىل قىلارلىق ھېچقانداق بىر ئىسپات كۆرسىتىپ، ئۇيغۇرنى تېررورىست دەپ ئەيىبلىيەلمىدى. توغرا. بۇ يەردە خەلقئارانى قايىل قىلالمىدى دېگىنىم، خەلقئارا ئۆلچىمى بويىچە ئۇيغۇرلارنىڭ ھېچقاچان تېررورىست ئەمەسلىكىنى ئىسپاتلىدى. ئۇنىڭدىن كېيىن تېررورىستلىق بىلەن، تېررورىزم بىلەن ھېچقانداق ئالاقىسى يوقلۇقىنى ئىسپاتلاپ بەردى. ھە، بۇنى كونكرېتنىيراق چۈشەندۈرۈۋەتسەك ئەمدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش كاتىپى دولقۇن ئەيسا ئەپەندىنى خىتايلار تېررورچىلار قاتارىغا كىرگۈزۈۋەتكەن. ھالبۇكى، دولقۇن ئەيسا ئەپەندى 2010-يىلى 3-ئاينىڭ 21-كۈنىدىن 3-ئاينىڭ 29-كۈنىگىچە ئاۋسترالىيەدە رەسمىي زىيارەتتە بولغاندا، ئاۋسترالىيە ھۆكۈمىتى غەرب دۆلەتلىرىنىڭ ئىچىدە تەرەققىي قىلغان ۋە مۇشۇنداق دېموكراتىك سىستېما ئورنىتىلغان بىر دۆلەت بولسىمۇ، دولقۇن ئەيسانى كىرگۈزگەنلىكىنىڭ ئۆزىلا دولقۇن ئەيسانىڭ خەلقئارا قانۇن ۋە خەلقئارا سەھنىدە تېررورچى دېگەن نامدىن شۇنداق يىراق تۇرىدىغانلىقىنى بىز كۆرۈۋالالايمىز. دېمەكچى، خىتاينىڭ بۇ ئۆزىنىڭ تىزىۋالغان تېررورىست لىستىنى، يەنى بۇ ئىسىملىرىنى ھېچقاچان خەلقئارا ئېتىراپ قىلغىنى يوق، شۇنداقمۇ؟ شۇنداق، ھېچقاچان خەلقئارا ئېتىراپ قىلغىنى يوق. يەنە بۇ جەھەتتە غەلىبە قىلالمىدى دەپ قارامسىلەر؟ ئەلۋەتتە، خىتاي ھېچقانداق غەلىبە قىلالمىدى، چۈنكى ئۇ يالغان. بۇ ئاساسسىز يالغاننى قانچىلىك ۋارقىرىسىمۇ، يالغان مەڭگۈ راستقا ئايلىنالمايدۇ. رېئاللىق دېگەن رېئاللىق. رەھمەت، ئەپەندىلەر، خانىم. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى يەنە مۇزاكىرىلىرىڭلارنىڭ، بۇ ئالىي كېڭەشنىڭ ئوڭۇشلۇق داۋاملىشىشىنى ئۈمىد قىلىمىز. سىلەرنىڭ مۇشۇ يىغىن ئالدىراشچىلىقىدىن ۋاقىت چىقىرىپ، ئەركىن ئاسىيا رادىيومىزنىڭ مۇنازىرە مەيدانىغا قاتنىشىپ بەرگىنىڭلارغا رەھمەت. ھەممىڭلارنىڭ ۋاشىنگتون سەپىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى ئارزۇ قىلىمەن. رەھمەت سىلەرگە. سىزگىمۇ رەھمەت. ھۆرمەتلىك رادىيو، تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيىسىنىڭ ئۇيغۇر ئالىي كېڭىشى ئۈچۈن ھازىرلىغان مۇنازىرە مەيدانى ھازىر مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ئەمدى يەنە 10 مىنۇتتىن كېيىن مۇشۇ مەيداندا قالغان ۋەكىللەر بىلەن كۆرۈشىمىز. خەير. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ تور تېلېۋىزىيىسىگە خۇش كەلدىڭلار. ئېكرانىڭلار ئالدىدا گۈلچېھرە سىلەر بىلەن بىرگە. نۆۋەتتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان ئۇيغۇر ئالىي كېڭىشىنىڭ يىغىنلىرى داۋاملاشماقتا. بۈگۈن ۋاشىنگتون ۋاقتى 5-ماي، پەيشەنبە، چۈشتىن كېيىن. بىز مۇشۇ گۇرۇپپا يىغىنى داۋاملىشىۋاتقان پۇرسەتتىن پايدىلىنىپ، ئېكرانىمىز ئالدىدىكى كۆرگۈچىلىرىمىزگە بىر قانچە ۋەكىللەرنى يىغىپ، مۇشۇ ئۇيغۇر ئالىي كېڭىشىدىكى بەزى تېمىلار ھەققىدە مۇنازىرىلەر ئۇيۇشتۇرۇۋاتىمىز. نۆۋەتتىكى مۇنازىرىمىزگە قاتناشقۇچىلارنى تونۇشتۇرۇپ ئۆتەي. سەئۇدى ئەرەبىستان، شۇنداقلا تۈركىيەدىكى دىنىي زاتلارغا، ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بۇ ئالىي كېڭەشكە قاتناشقۇچى ئابلەت ھاجىم بىز بىلەن بىرگە. خۇش كەلدىڭىز. قازاقىستان ئۇيغۇر ياشلىرى بىرلىكى ئاياللار كومىتېتىنىڭ رەئىسى، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەزالىرىدىن قازاقىستان ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بۇ ئالىي كېڭەشكە قاتنىشىۋاتقان خانىم ئامىنە تۇرغۇن بىز بىلەن بىرگە. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر ياش شائىرلىرى، زىيالىيلىرىدىن كانادادا ياشاۋاتقان، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياردەمچى كاتىپى بولۇۋاتقان، خىزمەتلەرنى ئىشلەۋاتقان تۇيغۇنجان ئابدۇۋەلى بىز بىلەن بىرگە. خۇش كەلدىڭلار. خۇش بولدۇق. ئەمدى سىلەرگە مەلۇم بولغاندەك، بۇ ۋاشىنگتوندا داۋاملىشىۋاتقان ئۇيغۇر ئالىي كېڭىشىنىڭ يىغىنلىرىمۇ ئاخىرقى باسقۇچلارغا بېرىپ قالدى. مۇشۇ جەرياندا ئەمدى تۇرغۇن ھاجىم، سىزدىن باشتا سوراپ باقسام، مۇشۇ ئۆزىڭىز كۈتكەن ياكى ئەرەبىستان ۋە تۈركىيەدىكى دىنىي زاتلار، ئەلبەتتە، مۇشۇ ئالىي كېڭەشكە سىز كېلىشتىن بۇرۇن بىر مۇزاكىرە ئۆتكۈزۈپ، نېمىلەر دېيىلىشى كېرەك ھەققىدە بىر ئۆزۈڭلارمۇ بىر باش قاتتىڭلار دەپ ئويلايمەن. مۇشۇ يىغىندا بولۇۋاتقان سۆزلەر ئىچىدە سىز ئويلىغان ۋە سىزنىڭكى مۇشۇ ئۆزىڭىز ۋەكىل بولۇۋاتقان مۇشۇ ئۇيغۇر دىنىي زاتلارنىڭ ئارزۇسىدىكىدەك پىكىرلەرمۇ بولۇۋاتامدۇ؟ ئەۋۋەلەن مەن بۇ تېلېۋىزور كۆرگۈچىلەرنى ھەممىنى ئالىي ئېھتىرام بىلەن سالاملايمەن. سىزنىڭ سوئالىڭىزنىڭ جاۋابىغا كەلسەك، بۇ يەردىكى مۇزاكىرە يىغىنلىرى ناھايىتى ياخشى بولدى. ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە ئۇيغۇرلارنىڭ قىلالايدىغانلىقىمىز، ئىشىمىز شۇنچىلىك. بۇ يەردە بولاۋاتقان مۇزاكىرە يىغىنلار، بىز ئۇ يەردىن، ئۇ يەردىكى دىنىي زاتلار كۈتۈۋاتقان مۇزاكىرىلەرمۇ بولاغلىق ئەمدى. مەسىلەن، بىزنىڭكى ئاخىرقى سىياسىي ھەرىكىتىمىزنىڭ ئاخىرقى نىشانى قاتارلىق ئۇ ماۋزۇلار مۇھىم ھەم ھەر بىر ئۇيغۇر ئۈچۈن، چەت ئەلدە ياشاۋاتقانلار ئۈچۈن. ھازىرغا قەدەر بىزنىڭكى سىياسىي ھەرىكەتلىرىمىزنىڭ نىشانى ئېنىق بەلگىلەنمىگەن. ھازىر بەلگىلىنىۋاتىدۇ. بۇ ناھايىتى ياخشى بىر ئىش، ياخشى ئىلگىرىلەش. ئۇندىن باشقا، ئىسلام ئەللىرىدە قانداق كۈچەيتىمىز، بۇ باشقا ئەللەردە سىياسىي ھەرىكەتلىرىمىزنى قانداق كۈچەيتىمىز دېگەن ماۋزۇلاردا مۇزاكىرە بولۇۋاتىدۇ، بولدى. بۇلارمۇ ناھايىتى ياخشى. ئەمدى بىزنىڭ مۇزاكىرە قىلىشقا تېگىشلىك مەسىلىمىز بەك كۆپ. ئەمدى بۇنى ھەممىنى بۇ يەردە مۇزاكىرە قىلىپ، قارار قىلىپ قويغان بىلەن ئۇنى ئەمەلىيلەشتۈرەلمىسەك، ئۇنىڭ پايدىسى بولمىغانلىقى ئۈچۈن، ئاز بولسۇن، ساز بولسۇنغا ئاساسەن، ھازىرغا قەدەر بولاۋاتقان مۇزاكىرە تېمىلىرى مۇشۇ بۈگۈنكى ھالىتىمىزگە قارىتا يېتەرلىك دەپ ئويلايمەن. سىزنىڭ ئەمدى، يەنى ئۇيغۇر ئالىي كېڭىشىنىڭ يىغىنى باشلانغان بىرىنچى كۈندە بەرگەن نۇتقىڭىزدا ئېسىمدە تۇرىدۇ. ئەرەبىستان، ئەرەب دۇنياسىدىكى ئۇيغۇرلارنىڭ، مەسىلەن، ئۇيغۇرلار مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن بۇ يەرگە بېرىۋاتقان ئىقتىسادىي ياردەملىرىنىڭ ناھايىتى كۆپ بولسىمۇ، شۇ يەردىكى ئۇنىڭدىن بەھرىمەن بولغۇچى ئۇيغۇرلارنىڭ بۇ پۇلنىڭ زادى نەدىن كېلىۋاتقانلىقىدىن خەۋەرسىز ئىكەنلىكى ھەققىدە سۆز قىلغىنىڭىز ئېسىمدە تۇرىدۇ. ئەمدى ھەر قېتىم مۇشۇ دۇنيادا ئېچىلىۋاتقان ئىسلام ئالىي كېڭىشىدە بىر ۋەكىل تۇرغۇزۇشمۇ ئۇيغۇرلار ئۈچۈن بىر مۇھىم ئەھمىيەتكە ئىگىمۇ سىزنىڭچە؟ يەنى ئەرەب ئەللىرىدە بولسۇن، تۈركىيەدە بولسۇن، دىنىي زاتلاردىن شۇ ساھەدە كۆرۈلگەن، شۇ دۆلەتتە كۆزگە كۆرۈنگەن دىنىي ساھەدىكى زاتلار ئىچىدە ئۇيغۇرلار ئاز ئەمەس دەپ قارايمەن. مۇشۇلار ئىچىدىن بىر ۋەكىل تۇرغۇزۇش مۇمكىنچىلىكى بارمۇ ھەم بۇنىڭ ئەھمىيىتى قانچىلىك؟ مەن ئۇ قېتىمقى سۆزۈمدىمۇ ۋە بۇنىڭدىن تالاش-تارتىش بولغان مۇزاكىرە گۇرۇپپا يىغىنلىرىدىمۇ مېنىڭ دېمەكچى بولغان سۆزۈمنىڭ ئاساسى، بىز ھازىرقى ھەرىكىتىمىزنىڭ ئاخىرقى نىشانىنى بەلگىلەيدىكەنمىز. بىزنىڭ خەلقىمىزنىڭ كۆپچىلىكى، بەلكى 99 پىرسەنتى مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن، بىزنىڭ بەلگىلەيدىغان ئاخىرقى نىشانىمىزمۇ شۇ ئىسلامىي بولاش لازىم. چۈنكى بىزنىڭ ئارقىمىزدا 1 مىليارد 750 مىڭ مۇسۇلمان بار. ئەينى ۋاقىتتا بىز تۈركلۈكىمىزنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. بىر تەرەپتىن، تۈرك، يەنى مىللىي كىملىكى، دىنىي كىملىكى تۈرك ئىرقىغا مەنسۇپ ئىكەنلىكىمىزنى ئۇنتۇماسلىق بىلەن بىرگە، بۇ مىللەتچىلىكتىن كېلىپ چىققان بولسا، يەنە بىر تەرەپتىن ئۆزىمىزنىڭ خەلقىمىزنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنىمۇ ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. نىشاننى بەلگىلىگەن ۋاقىتتا شۇ ئاساستا بەلگىلىشىمىز لازىم. چۈنكى بىزگە مەيلى ئەرەب دۇنياسى يا ئىسلام دۇنياسى ياكى تۈرك دۇنياسى ياردەم بەرمەكچى بولسا، بىزنى بىر تەرەپتىن قان بىر تۇغقان ھېسابلىسا، يەنە بىر تەرەپتىكىلەر ئىسلامىي بۇرادەر بىر تۇغقان ھېسابلايدۇ. شۇ سەۋەبتىن ئۇلار بىزگە ھېسداشلىق قىلىدۇ. ھازىرغا قەدەر قىلىپ كېلىگلىك زاتەن. 2009-يىلى 5-ئىيۇل ۋەقەسىدىن كېيىنكى مەيلى تۈرك قان سىستېمىسىدىكىلەرنىڭ بولسۇن، مەيلى ئەرەبلەرنىڭ ۋە ياكى باشقا ئىسلام دۇنياسىنىڭ بىزگە قىلغان ھېسداشلىقى، ئۇلارنىڭ ھەر زامان بىزنى مۇسۇلمان بىر تۇغقىنى ھېسابلاپ تۇرۇپ ئارقىمىزدا تۇرىدىغانلىقىنى ئىسپاتلىدى. بۇنىڭ ئۈچۈن بىز ئاخىرقى نىشانىمىزنى بەلگىلىگەن ۋاقىتتا شۇ ئۇلارنىڭ مۇسۇلمان بىر تۇغقانى ئىكەنلىكىمىزنىمۇ ئۇنتۇماسلىقىمىز لازىم دېگەنلەرنى تەكىتلىمەكچى بولدۇم. دېمەكچى، مېنىڭ سوئالىم، ئىسلام، يەنى قۇرۇلتىيىدا بىرەر ئۇيغۇر ۋەكىلىنىڭ بولۇشى قانچىلىك رول ئوينايدۇ؟ بۇ ھەقتە بىر ئەمەلىي مۇشۇ يەرگە بىر ئىسلامىي، دۇنياۋى ئىسلامىي تەشكىلاتقا بىر 20 مىليون ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان خەلقى بار بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن بىر ئىسلامىي ۋەكىل تۇرغۇزۇش قانچىلىك ئەھمىيەتكە ئىگە؟ مۇشۇ ھەقتە بىر رېئالنى، ئەمەلىي بىر خىزمەتلەر ياكى بىر تەكلىپ پىكىرلەر بولدىمۇ ھازىرغا قەدەر؟ ئۇ تەرەپتىنمۇ تەكلىپ پىكىرلەر بولدى. پەقەت سىزنىڭ دېگىنىڭىزدەك بىر دانە ۋەكىل ئەمەس. بۇ قۇرۇلتاينىڭ ئىچىندە ئىسلامىي بىر ھەيئەت قۇرۇلۇشى لازىم دېگەن پىكىرلەر ئوتتۇرىغا قويۇلدى. ئەمەلىيەتتىمۇ شۇنداق بولۇشى كېرەك. مۇشۇ رېئاللىق ئەمەلىيەتكە ئاشامدۇ بۇ كىچىك ئىشلار ئەمەس، كىچىك ئىشلار ئەمەس، چوڭ ئىش بولغانلىقى ئۈچۈن مۇمكىنچىلىكى بارمۇ؟ بۇنىڭغا بىر ھەيئەت تۇرغۇزۇلۇشى كېرەك. ئۇ ھەيئەت تەرىپىدىن ئۇ تەپسىلاتلىرى قارار قىلىنىپ، شۇ بويىچە ھەرىكەت قىلىنىشى كېرەك. ئۇ ئەلۋەتتە ئۇنىڭ نەتىجىسى، ئۈنۈمى بولىدۇ. چۈنكى بىز ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقانلىقىمىز بىر رېئاللىق، ئىسلام دۇنياسىنىڭ بىز بىلەن بىرگە ھېسداشلىق قىلىپ تۇرۇۋاتقانلىقى يەنە بىر رېئاللىق بولغانلىقى ئۈچۈن، ھەيئەت بولسا، ئۇ ھەيئەت ئۇلار بىلەن يېقىن مۇناسىۋەت ئورناتسا، ئۇنىڭ ئەلۋەتتە پايدىسى بولىدۇ. ئەمدى تۇيغۇنجان، ئەمدى سىز ئىسلام، مۇشۇ ئاكىمىزنىڭ ئېيتقىنىدەك ئىسلام جەمئىيىتى، يەنى ئىسلام دۇنياسى ئۇيغۇرلارنىڭ ھازىرقى سىياسىي، دىنىي ۋەزىيىتىگە ۋە ياكى بېشىغا كېلىۋاتقان كۈلپەتلىرىگە تېگىشلىك ئىنكاس قايتۇرالىدىمۇ؟ ياق. ئوخشىمايدىغان پىكرىڭىز. مېنىڭكى ئابلەت ھاجىمغا ئوخشىمايدىغان پىكرىم بولسا، مۇشۇ بىر قانچە يىلدىن بېرى 5-ئىيۇل قىرغىنچىلىقىنى ھېساب قىلمىغاندا، ھازىرغا قەدەر ئۇيغۇرلارغا ئىسلام دۇنياسىدىن ھېچقانداق بىر ئۇيغۇر داۋاسىدىكى سىياسىي ئاكتىپلارنىڭكى ياكى ئۇيغۇرلارنىڭ ۋەتەن ئىچىدىكى ۋە سىرتتىكى ئۇيغۇرلارنىڭ كۈتكەندەك بىر ئۈمىدى ھاسىل بولغىنى يوق. بولۇپمۇ مۇشۇ ئەرەب دۇنياسىدىن. سىز نېمىلەرنى كۈتكەنتىڭىز ۋە ئۇيغۇرلار نېمىلەرنى كۈتكەن ئىدى؟ مەن ئەڭ ئاددىيسى، ئەڭ ئاددىي بىر نەرسىنى دېسەم، مەسىلەن، مۇشۇ ئابلەت ھاجىملار سەئۇدى ئەرەبىستاندا ياشايدىكەن، مەن تېخى تۈنۈگۈن ئۆگەندىم بۇنى. ئاشۇ سەئۇدى ئەرەبىستاندا ياشاۋاتقان بىزنىڭ شۇ ئۇيغۇرلارنىڭ 100 يىلنىڭ يەينى، 150 يىلنىڭ يەينى، ئاشۇ پاسپورت، يەنى سەئۇدى ئەرەبىستان پاسپورتىغا ئىگە بولالمىغانلىقلار، مېنىڭكى ئىسلام دۇنياسىنىڭ قانچىلىك ئۇيغۇرلارغا ئەھمىيەت بېرىۋاتقىنىنى، قانچىلىك ئۇيغۇرلارغا ئەھمىيەت بەرمەيۋاتقانلىقىنى بىلگىلى بولىدۇ. بىلگىلى بولىدۇ. چۈنكى ئۇ يەردە تۇغۇلغان بوۋاقلارنىڭمۇ ھازىرغىچىلىك نوپۇسقا ئىگە، ۋاقىتلىق نوپۇس، گراژدان بولالماي، ۋاقىتلىق نوپۇس بولۇپ تۇرۇۋاتقانلىقى ئادەمنىڭكى، يەنى مەن بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىم بىلەن ناھايىتى ئەپسۇسلىنىمەن. ناھايىتى يۈرىكىم ئېچىشىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن مەن مۇسۇلماندىن، ئۇ دۆلەتلەردىن ھېچقانداق بىر مەن كۈتكەندەك ئۈمىد بولۇپ باقمىدى. ئامىنە خانىم، سىز قانداق قارايسىز؟ مەن شۇنداق ئويلايمەنكى، مۇشۇ ئۇيغۇر خەلقى كۈتكەندەك، مۇشۇ ئەرەب دۆلەتلىرىدىن مۇشۇ ئەرەب دۇنياسىدىكى ئۇيغۇرلاردىن ياردەم بولغان بولۇشى مۇمكىن، لېكىن ئىسلام ئەللىرىدىن، ھۆكۈمەت، يەنى ئىسلام ھۆكۈمەتلىرىدىن دېمەكچىغۇ، ئۇنداق. مەن ئويلايمەنكى، يەنە بىر يولى چوڭ بىر سىياسىي مۇنبەرگە شۇ 5-ئىيۇل قىرغىنچىلىق ۋەقەسىنى ئېلىپ چىقمىدى. يا بولمىسا چوڭ مۇنبەردە ئەرەب دۆلەتلىرىدىن بىر زەربە بېرىش، مۇنۇ خىتاينىڭكى شۇ زوراۋانلىقىغا بىر زەربە بېرىش، كۈچلۈك بىر ئىنكاس بولمىدى. شۇنىڭ ئۈچۈن مەنمۇ ئويلايمەن، بۇ تەرەپتىن بۇلار يەنە بىر ئىشلىسە. دېمەكچى، بۇنىڭدىن بۇرۇنمۇ، بۇنىڭ ئالدىدىمۇ دېيىلىپ ئۆتتى. بىر بۇ ئۇيغۇرلار ئاساسلىق مۇسۇلمان خەلق بولغانلىقى ئۈچۈن غەرب ئەللىرى دېموكراتىك ئەللەردىن بەتەررەك ئىسلامىي ئەللەر بەكرەك بۇلارغا ئىگە چىقىشى كېرەكتى دېگەن ئۈمىدتە ئۇيغۇرلار، شۇنداققۇ؟ دېمەكچى، ھازىرغىچە دىنىي ئەھكاملار بىلەن، ئۆزىنىڭكى دىنىي ئەقىدىلىرى بىلەن ياشاپ كېلىۋاتىدۇ ئۇيغۇرلار. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ قېرىندىشى دەپ بىلگەن ئەرەب ئەللىرى بۇ ئىسلامىي ئەللەردىن زور ئۈمىدلەرنى كۈتىدۇ. بەلكىم سىزنىڭ دېگىنىڭىز ئەرەب ئەللىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرلار بەلگىلىك ئىنكاس قايتۇرغان بولسىمۇ، ئەرەب ئەللىرى، يەنى ئىسلامىي دۆلەتلەر سىياسىي يول بىلەن خىتايغا بۇ توغرۇلۇق كۈچلۈك ئىنكاس قايتۇرمىدى دېگەن پىكىرنى بېرىۋاتىدۇ بىزنىڭ قاتناشقۇچىلىرىمىز. ئىزاھلاشقا توغرا كېلىۋاتىدۇ. ئەمدى ئەرەب ئەللىرىنىڭمۇ ئۆزگىچىلىك مەجبۇرىيەتلىرى، شەرت-شارائىتلىرى بار. ئەمدى ئۇلارنىڭ بىزگە ئىنكاس، ئۇلارنى بىزگە يېتەرلىك دەرىجىدە يا ئۇيغۇرلار شۇلاردىن كۈتكەندەك ياردەم قىلمىغانلىقى بۇ بىر ھەقىقەت. لېكىن بىزنىڭمۇ ئۇلارغا شۇ ئۆزىمىزنىڭ مەسىلىمىزنى شۇلارنىڭ سەۋىيەسىدە ئاڭلىتالمىغانلىقىمىزمۇ يەنە بىر ھەقىقەت. بۇ بىر يېتەرسىزلىك. ئۇلار مەسىلەن ياردەم قىلماقچى بولسىمۇ كىمگە قىلىدۇ؟ ماڭا، پالانىغا، پۇستانىغا قىلامدۇ بۇنى؟ ئۇلارنىڭ قارشىسىغا چىقىپ، شۇلارنىڭ سەۋىيەسىدە شۇلاردىن ئۆزىنىڭ تەلەپلىرىنى تەلەپ قىلالايدىغان بىر تەشكىلات، جەمئىيەت ئورتىغا چىقىپ قىلدىمۇ؟ ھە، دېمەكچى بولغىنىڭىز، ئەگەر خىتايدىكى ئىسلام جەمئىيىتىگە ياكى ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى ئىسلام جەمئىيىتىگە قىلغاندا، بۇ يەنىلا خىتاي ھۆكۈمىتىنىڭ قولى بىلەن بولىدۇ، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىز، دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ئايرىم بىر ئىسلامىي تەشكىلاتى بولۇشى كېرەك، مۇشۇ دىنىي تۈسنى ئالغان دېمەكچىمۇ ياكى؟ ئۆزۈمنىڭ نۇتقىدىمۇ شۇنى سۆزلىدىم. ئۇلاردىن ياردەم ئېلىش ئۈچۈن مۇتلەق ئىسلامىي تەشكىلات بولۇش ھاجەتسىز. بىزنىڭ ئۇيغۇرنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى ئۇلار بىلىدۇ. بىز قايسى تەشكىلات بولساق بولايلى، بىز مۇسۇلمان سۈپىتىمىز بىلەن شۇلارنىڭ ئالدىغا بارساق، ئۇلارنىڭ ھېسداشلىقىغا ئېرىشەلەيمىز. ئەمما تەشكىلاتنىڭ ئىسمى ئىسلامىي بولۇش، تۈزۈمى ئىسلامىي بولۇش شەرت ئەمەس دېمەكچى بولدۇم. مۇشۇ، ئەمما ھازىرغا قەدەر مەيلى ئىسلامىي ياكى ئىسلامىي بولمىغان بىر رەسمىي تەشكىلات، شۇلارنىڭ سەۋىيەسىگە يەتكەن بىر تەشكىلات ئۇلار بىلەن ئالاقە قىلىپ باقمىدى. مۇشۇ جەھەتتىمۇ ئالىي كېڭەشكە تېگىشلىك پىكىرلەرنى بەردىڭىزمۇ؟ بەردىم. ئەمدى ئامىنە خانىم، بىز ئەمدى ئەپسۇسلىنارلىقى، مۇشۇ قازاقىستان، قىرغىزىستان قاتارلىق مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ئەللىرىدىن كېلىدىغان بىر قىسىم مېھمانلارنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ بىۋاسىتە قول تىقىشى بىلەن كېلەلمىگەنلىكى، ھەتتا پاسپورتلىرىنىڭ يىرتىۋېتىلگەنلىكىنى ئاڭلىدۇق. ئەمما سىز ۋە بىر قانچە ۋەكىللەر كېلەلەپسىلەر. بۇنىڭدىكى سەۋەب نېمە؟ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ بىۋاسىتە قولى بار دەپ قانداق دەلەللەيمىز بۇ يەردىكى سۈپىتى؟ ياق، مەن ئۇنداق دەپ ئويلىمايمەن. ئۇلارنىڭ كېلەلمەي قالغان سەۋەبىنى بىز ئېنىق بىلمەيمىز. ھازىر، سەۋەبى بىز بۇياقتا، بىزنىڭكى مەشەگە كېلەلمىگەن ۋەتەنداشلىرىمىز ھازىر قازاقىستاندا ئالمۇتىدا. ئۇ سەۋەبلىرى يا ئاغرىپ قېلىشى مۇمكىن، يا بولمىسا بىر ئىش جەريانىدا بىر زۆرۈر ئىش چىقىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ھازىر مۇنداق قەتئىي كېسىپ دېيەلمەيمىز. بىراق بىر شەخسىي بىر، ئەمدى ھەممە مەشەدە ئولتۇرغانلارنىڭ بىر ئۆزىنىڭ بىر پىكرى پەيدا بولدى. ئۇ بىر شەخسىي ئادەملەرگە بېغىشلىق دەپ ئويلايمەن. شۇ بىر يەنى خىتاي ھۆكۈمىتىنىڭ مەخسۇس ئادەملەرگە سالغان بولۇشى مۇمكىن شۇلارغا دەپ ياق، ئۇ تەرىپىنى مەن ئۇنداق دەپ ئېيتالمايمەن. بىۋاسىتە ئېيتالمامسىز؟ بىۋاسىتە ئېيتالمايمەن. بىراق مۇشۇ ۋاشىنگتوندا بولۇۋاتقان ئالىي كېڭەش يىغىنى ئىنتايىن ئەھمىيەتلىك ئۆتۈپ كېتىپ بارىدۇ. قازاقىستانلىق ئۇيغۇر خەلقى بۇنىڭدىن چوڭ ئۈمىدلەرنى كۈتۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، بۇ يىغىننىڭكى ئەھمىيەتلىك ئۆتۈپ كېتىپ بېرىشى، شۇ مەشەگە كەلگەن بەش-ئالتە ۋەكىل بولساقمۇ، ئاشۇنى كۆرۈپ ئۆزىمىز شۇنى ئەمدى ئاپىرىپ يەتكۈزسەكمۇ، شۇ يەردىكى يەرلىك خەلق، سەۋەبى قازاقىستاندا ھازىر ۋەتەن سىرتىدىكى ئەڭ ئۇيغۇرلارنىڭ جىق جايلاشقان يېرى. ۋەتەندىن سىرت ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. قازاقىستاندا يېرىم مىليون ئۇيغۇر تۇرغاچقا، ئۇ يەردىكىلەرنىڭ ئۈمىدى ئىنتايىن چوڭ. ئەمدى ئۇلار بۇنىڭدىن، مۇشۇ يىغىندىن ئىنتايىن چوڭ بىر ئۈمىد كۈتۈۋاتىدۇ-دە، شۇ ئۈمىدنى ئەكېلىدۇ دەپ ئويلايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، بۇ يىغىن ھازىر ئاياغلىشىپ كېلىۋاتىدۇ، ئىنتايىن ياخشى ئۆتتى بۇ يىغىن. ئەمدى قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ئارزۇسى بىلەن ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ ئارزۇسى بىر دەپ ئويلامسىز؟ بىر. ئۇنىڭغا ھېچقانداق نېمەڭلار بولمىسۇن، ئۇ بىر. ئۇ بىر. ئوخشاش مۇستەقىللىق ئوخشاش، شۇنداقمۇ؟ شۇنداقمۇ ئويلايدۇ. سەۋەبى بىزنىڭكى تىلىمىزنىڭ يوقىلىپ كېتىپ بېرىشى. قوش مائارىپ دەيمىز. ھازىر مەن مەشەدە ئۇيغۇر تىلىنى دېگەندەك سۆزلىيەلمەيۋاتقىنىمنىڭ سەۋەبىمۇ شۇنىڭدىن كېلىپ چىقىدۇ. سەۋەبى، ئەگەردە ئۆزىمىزنىڭ ۋەتىنى بولغان بولسا، بىز ھازىر ئۇيغۇر تىلىنى، ئانا تىلىنى مۇشۇ تۇغۇلغاندىن بېرى ئېيتىپ كېلەتتۇق. قوش مائارىپ، ۋەتەن سىرتى ھەممە يەردە قوش مائارىپ بولغاچقا، ھازىر ۋەتەن ئىچىدە مۇشۇ قوش مائارىپنى قىلىدىغان بىر پروگراممىلار چىقىپتۇ. ئۇنىڭ ئەمدى ئەھمىيىتى كېيىنكى بىزنىڭ ۋەتەن سىرتىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئەھۋال دەرىجىسىگە يېتىپ قېلىشى مۇمكىن. ئەمدى ھازىر يەنە مەمنۇن بولارلىق بىر نەرسە بار. قازاقىستاندا ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ ئۇيغۇر تىلىدا ئېلىپ بارالايدىغان مائارىپ سىستېمىسى بار. بار، بار. چەكلىك بولسىمۇ، ئۆزىنىڭ مەكتەپلىرى بار. يەنە ۋەتەن ئىچىدە ئۇيغۇرلار ئېلىپ بارالمايدىغان بەزى بىر ئۇيغۇر مەدەنىيەت تەرەققىياتلىرىنى، يەنى قازاقىستاندا بۇ يەردە تەرەققىي ئېتىشى مۇمكىن. سىلەرمۇ ئەمدى ۋەتەن ئىچىدىن ئۇيغۇرلارنى مۇشۇ قازاقىستانغا ئېلىپ چىقىپ، تەربىيەلەش ۋە ياكى ئۆزئارا مۇنداق ئالماشتۇرۇپ، تەرەققىي قىلدۇرۇش مۇشۇ ھەقتىمۇ پىكىرلەرنى بەردىڭلارمۇ، مۇشۇ ھەقتىمۇ؟ بىزدە ئۇ دائىمىي ئۇنداق بولىدۇ. سەۋەبى ۋەتەننىڭ ئىچىدىن سەنئەتچىلىرىمىز چىقىدۇ قازاقىستانغا، قازاقىستاننىڭ سەنئەتچىلىرى ۋەتەن ئىچىگە كىرىدۇ. شۇنداق پىكىر ئالمىشىش، ئاشۇنداق ئىشلار بولۇپ تۇرىدۇ. قازاقىستاندىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى ھەر دائىمەن ۋەتەن ئىچىگە، ۋەتەن ئىچىدىكى قانداقلا بىر مائارىپ بولسۇن ياكى بولمىسا سەنئەت بولسۇن، شۇ تەرەپلەردىن ئادەملەرنى تەكلىپ قىلىپ، شۇ ئىلىم ئالماشتۇرۇش، شۇ ئالماشتۇرۇش، پىكىر ئالماشتۇرۇش مۇنبەرلەرنى، پائالىيەتلەرنى ئېلىپ بارىدۇ. ئۇ راست. قازاقىستان قانداقلا قىلمىسا دېموكراتىك ئەل. دېموكراتىك ئەل بولغاندىن كېيىن، بىزدە ئۇنداق مۇمكىنچىلىك بار. شۇنداق مۇمكىنچىلىك مۇكەممەل بار دەپ قارامسىز؟ مۇكەممەل بار. ئۇنداقتا بىر قىسىم، مەسىلەن، ئۇيغۇر دېلېگاتسىيە دەپ، ئۇيغۇر ئۆمەكلىرىنى مۇشۇ قازاقىستان دۆلىتى خىتاي بىلەن بىرلىشىپ، ئۇيغۇر ئېلىغا ئاپىرىپ، مەسىلەن، زىيارەت قىلدۇردى. بۇ جەرياندا ئۇلار قايتىپ كېلىپ، ئاخباراتلارغا خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسەتلىرىنىڭ ئەۋزەل بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە قازاق قاتارلىق باشقا مىللەتلەرنىڭ ئىنتايىن ياخشى، ئەۋزەل بىر سىياسىي، ئىقتىسادىي ھاياتتا ياشاۋاتقانلىقىنى ئەمدى تەشۋىقات قىلدى. ئەمدى بۇنى دېموكراتىيەنىڭ مىسالى دەپ قارامدۇق ياكى بۇنىڭغا قانداق بىر جاۋابىڭىز بار؟ بۇ يەردە قانداق دېسەم بولىدۇ؟ بۇ يەردىمۇ قاراڭ، ئىككى تۈرلۈك پىكىر. سەۋەبى، راست ئۇ ۋەقە يۈز بەردى، بىراق 90% ئۇيغۇرلار شۇ بارغان زىيالىيلارنىڭ ئاشۇ خىتاي پۇلىغا بارغانلىقىنى، قانداق دېسەم بولىدۇ، خەۋىرى بارمۇ ئۇنىڭ؟ خەۋىرى بولغان بىلەن شۇنىڭغا كۆز قارىشى ئىنتايىن سەلبىي بولدى. سەلبىي بولدى ھەم دېمەكچى، شۇ ئوتتۇرا ئاسىيا ياكى قازاقىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلالمايدۇ بۇ ئۈرۈمچىگە بارغانلار دېمەكچىمىز. ئۇلار بارغاندىن كېيىن، ئۇ خىتاي پۇلىغا بارغاندىن كېيىن، خىتاي ئەمدى شۇ ئۆزىنىڭ باياقى سىياسىتى، قازاقىستانغا ياخشى كۆرسىنىش ئۈچۈن مانا ئاپىرىپ ئەڭ ياخشى يەرلەرنى كۆرسىتىپ ئېلىپ كەلگەن. ئۇ بارغان ئادەملەرمۇ، قانداق دېسەم بولىدۇ، شۇ مەنپەئەت ئۈچۈن. مۇنۇ يەرلىك قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭكى بىر سەلبىي كۆز قارىشىغا ئېلىنىپ قالدى. ئەمدى تۇيغۇنجان ئەپەندى، سىز بىر ئۇيغۇر زىيالىيسى، شۇنداقلا زىيالىيلارنىڭ ئىچىدە بۇ ئۇيغۇر پائالىيەتلىرىگە ئاكتىپ قاتنىشىۋاتقان پائالىيەتچى بولۇشىڭىز سۈپىتى بىلەن، ئەمدى بۇ قېتىمقى ئالىي كېڭەشنىڭ ئەسلى ئېلىپ بارىدىغان رېئالنى، يەنى بىر قارارلىرى نېمە بولۇشى كېرەك؟ ئەسلى ئۇيغۇرلارغا نېمە ئەمەلىي ئىشلارنى قىلىپ بېرىشى كېرەكتى دەپ ئويلايسىز؟ سىز ناھايىتى چوڭ بىر تېمىنى قويدىڭىز. ئۇنى مەن ئەمەس، بىزنىڭكى لىدېرىمىز رابىيە خانىم جاۋاب بېرىدىغان بىر سوئال. ئۇ بەك چوڭ سوئال. ئەمدى بىر قاتناشقۇچى بولۇش سۈپىتىڭىز بىلەن. مەن بىر قاتناشقۇچى بولۇش سۈپىتىم بىلەن ھازىر ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ يىغىندا، بۇلارنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك قارار، سىزمۇ بىلىسىز، ھەممەيلەن دىققەت قىلىۋاتىدۇ. ئاپتونوممۇ ياكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشمۇ ياكى مۇستەقىلمۇ دېگەن بىر مەسىلىنى تۆت كۆزى بىلەن قاراۋاتىدۇ. مېنىڭمۇ ئۈمىد قىلغىنىم ھازىرقى رېئالىي مۇشۇ ئەمەلىي ئەھۋالنى كۆزدە تۇتقاندا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش. چۈنكى بۇنىڭ ئىچىدە ھەم مۇستەقىللىق، ھەم ھەممە نەرسە بار. شۇڭا مۇشۇنى خالاش ۋە مۇشۇ ئارزۇيدا بولغاچقا، بۇ ھازىر ئەمدى مېنىڭچە مۇشۇ گۇرۇپپىلارغا بۆلۈنۈپ، تۆت گۇرۇپپىغا بۆلۈنۈپ مۇزاكىرە قىلغان مۇزاكىرىلەردىمۇ 99تا 99 شۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى قارار قىلدى. بۇنىڭدىن ناھايىتى مەمنۇن بولدۇم مەن. باشقا يەنە نۇرغۇن مەسىلە بولدى. يەنى تەشۋىقات خىزمەتلىرىمىزنى كۈچەيتىش، داۋايىمىزنىڭ ئىسلام ئەللەردىكى رولى، ياپونىيە ۋە روسىيەدە قانداق بىر مۇناسىۋەتلەرنى كۈچەيتىپ، ئۇ يەردە قانداق بىر كەلگۈسى ئالدىمىزدىكى يىللاردا قانداق بىر ئىشلارنى ئېلىپ بېرىش، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۇيغۇر داۋاسىدا بىزگە ئەڭ قىيىنچىلىق ئۇچرايدىغان ئىقتىسادلارنى قانداق ھەل قىلىش، بۇ مەسىلىلەردە كونكرېتنى بىر يولنى تاپقاندەك كۆرۈنەمدۇ؟ ھازىرچە نۇرغۇن پىلانلار چۈشتى. ئەمدى ئەڭ يېڭى كونكرېتلار قىلالايدىغان ئىش، ئەمدى بىز كەتكەندىن كېيىن شۇنى ئىجرا قىلىشتا. بىرىنچى بولۇپ، مەسىلەن، ھەر بىر ئۇيغۇر ئۇيغۇرلۇق بەدەل پۇلدىن باشلاش. مۇشۇنىڭغا ئوخشاش قىلالايدىغان ئىشتىن باشلاش. بۇنى بىز كەتكەندىن كېيىن ئىجرا قىلىشىمىزغا باغلىق. ئەلۋەتتە. ئەمدى بۇ كېڭەشنىڭ ئاساسىي مەقسىتى بۇ ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى تەقدىرىنى بەلگىلەشتە بىر لىنىيەنى تۈزۈش، شۇنداققۇ؟ ئەلۋەتتە، ئاساسلىق نېمىسى. ئەمدى مەيلى قانداقلا بىر پروگرامما تۈزۈپ چىقسۇن ۋە ياكى سىز دېگەندەك قانداقلا بىر يولنى تاللىسۇن، ھازىرقى ئۇيغۇرلارنىڭ سىياسىي ۋەزىيىتىگە ئۆزگەرتىشكە قانچىلىك بىر ئەمەلىي كۈچى بولىدۇ؟ بۇنى ھازىر كۆرەمدۇق، كەلگۈسىدە كۆرەمدۇق، بۇنى قانداق مۇھاكىمە قىلىسىز؟ ئەمدى مەن مۇشۇ 4-5 كۈندىن بېرى كۆرگىنىم، ئامېرىكا كونگرېسسىدا ئاڭلىغىنىم، بۇنىڭ بۈگۈن مۇشۇ بىر قانچە كۈندىن كېيىن كۆرگىنىمگە قارىغاندا، ئۇيغۇرلارنىڭكى ھازىر شۇ ئەمەلىي، شۇ رېئالىي ئەمەلىي كۈچى شۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش يولىدا داۋاسىنى ئېلىپ بارسا ئەڭ مۇۋاپىقكەن. چۈنكى دۇنيادا ھېچقانداق بىر دۆلەت تېخى بىزگە ئىگە چىقىپ، بىز ئارقاڭدا بار دەپ، بۇ ئۇيغۇرلارغا ياردەم قىلمىغاندىكىن، ھازىر مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى قانۇنلىرىغا ماس كەلگەن ھالدا مۇشۇ يولدا ماڭساق، بىراز ئەمەلىي يولكەن. مەن ۋە ماڭا ئوخشاشلارنىڭ تاللىغان يولى مۇشۇ دەپ قارىدىم. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، مەيلى ئۇيغۇرلار، سىرتتىكى پائالىيەتچىلەر ۋە ياكى سىرتتىكى ئۇيغۇرلار مەيلى قانداق يىغىن ئېچىپ نېمىلەرنى بەلگىلىسۇن، ھازىرقى ئۇيغۇرلار چېكىۋاتقان ئازاب، ھازىرقى سىياسىي رېجىمنى ئۆزگەرتىشكە قانچىلىك تۆھپىسى بولار سىزنىڭچە؟ بۇ قېتىمقى بۇ ئامېرىكىدا ئېچىلغان يىغىننىڭ مەنچە مۇشۇ يېقىن كەلگۈسىدە خىتايغا زور بىر تەسىرى بولۇشى مۇمكىن. قايسى جەھەتتە؟ مەسىلەن، مۇشۇ بىز چۈشۈرگەن قارارلار بويىچە مۇشۇ تىل-يېزىق، قوش تىل مائارىپى، ئانىڭدىن كېيىن دىنىي تەربىيە، مۇشۇ تەشۋىقاتنى كۈچەيتىش، مۇشۇ نەرسىدە بىر خىل خىتاي سىياسىتىنى يۇمشىتىشقا ياكى ئۆزگەرتىشكە بىر چىڭىتىشقا، تۈرتكە بولامدۇ؟ يۇمشىتىشقا تەسىر كۆرسەتمەيدۇ. يا، خىتاينىڭ ھازىر خىتاينىڭ ئۇيغۇرلارغا بولغان بېسىمى تېخىمۇ بەك چىڭىيدۇ. چۈنكى بۇ يىغىن ۋاشىنگتوننىڭ پارلامېنت بىناسىدا ئېچىلدى. ئۇنداق بولسا قانداق بۇ ئۇيغۇرلارغا پايدىلىق دەپ ئېيتالايمىز؟ ئۇيغۇرلارغا پايدىلىق تەرەپلىرى ئەمدى، مەن باياتىن دېگەندەك، شۇ ھېلىقى تىل، دىن تەربىيەلىرىدە يۇمشاش سىياسەتلىرى بولۇشى مۇمكىن. بىراق سىياسىي جەھەتتىن، سىياسىي ياشام جەھەتتىن ئۇيغۇرلارغا يۇمشىتىش بولمايدۇ، تېخىمۇ بەك ئېغىرلىق، ئېغىر بىر خەۋەرلەرنى، يەنى ئېغىر بىر قىيىن بىر ئەھۋاللارنىڭ كېلىپ چىقىشىنى يېقىن كەلگۈسىدە بىز بىلىشىمىز مۇمكىن. چۈنكى خىتايلار بۇ يىغىندىن ناھايىتى راھەتسىزلاندى. ناھايىتى، بۇ ئامېرىكىدا ئېچىلغان ناھايىتى خاپا بولدى. ھەتتا بەزى ۋەكىللەرنىڭ خەۋىرىڭىز بار، كېلەلمىگىنىمۇ شۇ خىتايلارنىڭ بۇ يىغىننى مۇمكىن بولسا ئاچۇرماسلىق ۋە ھېلىقى كېلىدىغانلارنىڭمۇ ئالدىن توسقىنى شۇ. ئۇنىڭ ئۈچۈن دېمەكچى، خىتاي بەرىبىر ئېھتىيات قىلماقتا. ئېھتىيات قىلماقتا. شۇنىڭ ئۆزى بۇنىڭكى، بۇ يەنى سىرتتىكى ئۇيغۇرلارنىڭ بىرلىشىپ بىر قارارلارنى ئېلىشى ئۇيغۇرلارغا بەلگىلىك تەسىر كۆرسىتىشىدىكى بىر ئىسپات دەپ قارامسىز؟ ئىجابىي بولسۇن ۋە سەلبىي بولسۇن، ناھايىتى زور دەرىجىدە بىر تەسىر كۆرسىتىدۇ بۇ ئىش. ئەمدى ئۆزىڭىز ئېيتىپ باقسىڭىز، بۇ ئەرەبىستان ياكى ئىسلام دۇنياسىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارغا نىسبەتەن، بۇ ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ئېچىۋاتقان يىغىنلىرى ۋە ياكى ئۇيغۇرلارنىڭ بۇ پائالىيەتلىرى قانچىلىك ئەھمىيەتكە ئىگە، بۇ ئوتتۇرىڭلاردا باغلىنىش قانچىلىك؟ مەن ئىلگىرىمۇ دەپ ئۆتكەندەك، ھازىرغا قەدەر باغلىنىش ئانچە كۈچلۈك ئەمەس. بۇنىڭدىن كېيىن كۈچلىنىشى لازىم. بۇ يەردە بۇرادىرىمىز دېگەندەك، بۇ يىغىننىڭكى بىزنىڭ يۇرتقا ھازىرچە مەيلى يۇرتنىڭ ئىچىدىكى، مەيلى سىرتتىكى ئۇيغۇرلارغا پايدىسى بولسۇن، زىيىنى بولسۇن. بىز 61 يىلدىن بۇيان بىزنىڭ ئۆزىمىزنىڭ ماڭىدىغان يولىمىزنى ۋە لىنىيەمىزنى تېخى بەلگىلىمىدۇق. بۇنىڭدىن كېيىن بەلگىلىشىمىز لازىم. ئۇيغۇرلار ھازىر يوقىلىش ئالدىدا تۇرۇۋاتقان، يوقىلىش خەۋپىگە دۇچ كەلگەن بىر مىللەت بولغانلىقىمىز ئۈچۈن، بۇنىڭدىن بىر نەچچە يىل ئىلگىرى بۇنداق ھەرىكەتلەرنىڭ ئورتىغا چىقىپ، خىتاي ھۆكۈمىتى بىلەن بۇ ھەقتە مۇزاكىرە قىلىدىغان، سۆھبەت ئۆتكۈزىدىغان ئىشلارنىڭ بولۇشى لازىمدى ئەسلىدە. بىز بىر 20 مىليون، مەيلى بىزنىڭ 20 مىليون دېگەنلىكىمىزنى خىتاي ھۆكۈمىتى ئېتىراپ قىلمىغان تەقدىردىمۇ، 13 مىليون بولايلى، 10 مىليون بولايلى، ئۇمۇ ئاز سان ئەمەس. شۇنچە بىر مىللەتنىڭ بىر ئاۋازى، بىر ھەق ھوقۇقى بولۇشى لازىم. ھازىرغا قەدەر بۇنداق ھەق ھوقۇق بولمىدى. بىزنىڭ پۈتۈن ھەق ھوقۇقلىرىمىزنى خىتاي ھۆكۈمىتى ئېتىراپ قىلماي كەلدى. ھەر تەرەپتىن دەپسەندىلىككە ئۇچرىدۇق. ئەسلىدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى بۇنداق يىغىنلاردىن راھەتسىز بولماسلىقى لازىم. خىتاي ھۆكۈمىتى ھازىر ئۆزى تەرەققىي قىلدى، بىر يەرگە بېرىۋالدى. بۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئارقىغا يېنىپ كېتىشى تەس. بولغانلىقى ئۈچۈن، ئەگەر ئۆزىنىڭ خاتىرجەملىكىنى خالايدىغان بولسا، بىزنىڭمۇ ھەق ھوقۇقىمىزنى ئېتىراپ قىلىشى، ھەق ھوقۇقلىرىمىزنى بىزگە بېرىشى، بىزمۇ تىنچلىق بىلەن ھەققىمىزنى قولىمىزغا ئالىمىز دەۋاتقاندىكىن ۋە تىنچلىق بىلەن ھەققىمىزنى ئېلىش ئۈچۈن تىنچلىق يىغىنلىرى ئېچىۋاتقاندىكىن، بۇنىڭدىن راھەتسىز بولماسلىقى لازىم ۋە بىزنىڭ يۇرتىمىزدىكى ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقىنى ئېتىراپ قىلىشى ۋە ئۇلارغا شۇلارنىڭ بېرىشكە تېگىشلىك ھەق ھوقۇقلىرىنى، يەنى ھېچ بولمىسا ئاشۇ ئىچكىرىدىكى تۇڭگان مۇسۇلمانلىرىغا بېرىۋاتقان ھەق ھوقۇقلارنى بىزگە بېرىشى لازىم. ئەمدى ئالدىنقى قېتىملىق مۇھاكىمىدە رابىيە قادىر خانىم ئۆزىنىڭكى خىتاي ھۆكۈمىتى بىلەن دىيالوگ ئۆتكۈزۈش ئارزۇسىنى ئىپادە قىلدى. ئەمدى سىلەرچە ۋەكىل بولۇش سۈپىتىڭلار بىلەن خىتاي ھۆكۈمىتى ئايرىم-ئايرىم ھالدا ئۇيغۇرلارنىڭ ھەر جايدىكى ئۇيغۇرلارنىڭ پىكرىنى ئاڭلىشى كېرەكمۇ ياكى ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلاردىن شۇنداق بىر كېڭەش تەشكىللىنىپ، شۇ ۋەكىللەرنىڭ پىكرىنى ئاڭلىشى كېرەكمۇ ياكى چەت ئەللەردىكى ئۇيغۇر ۋە ئۇيغۇرلارنى بىر يەرگە كەلتۈرۈپ، بۇلارنىڭ ئارزۇسى نېمە، بۇ جەھەتتە دىيالوگ ئۆتكۈزۈش زۆرۈر دەپ قارامسىلەر؟ بۇنىڭغا قانداق قارايسىز؟ ۋەتەن سىرتىدىكى مۇشۇ ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىنىڭكى لىدىرى رابىيە قادىرنىڭ يېتەكچىلىكىدىكى ئۆمەك بىلەن، مېنىڭچە، شۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش كېرەك دەپ ئويلايمەن. ۋەتەن ئىچىدىكىلەر بىلەن ئۇ خىتايلار، خەۋىرىڭىز بار، بىر قانچە قېتىم نۇربەك، ۋاڭ لېچۈەن كەتكەندىن كېيىن جاڭ شۈلياڭ كېلىپ، ئۇ بۇ قىلىپ، ھېلىقى كۆرۈشكەندەك بولدى، نېمە قىلغاندەك بولدى، ئۇلار بىلەن ئۆتكەزمەيدۇ. لېكىن ئۇ خەلق ئىچىدىن تاللانغان ۋەكىللەر ئەمەس، ھەممىمىزگە مەلۇم، خىتاي ھۆكۈمىتى ئۆزى تاللىغان ئۆزى تاللىغان ئارچىلار. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئەگەر شۇنداق مۇمكىنچىلىك بولسا، پۈتۈنلەي مۇشۇ مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن ۋە ياكى باشقا تەشكىلات ۋەتەن ئىچىدىكى پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئارزۇسىغا ۋاكالىتەن خىتاي بىلەن سۆھبەت ئۆتكۈزەلەمدۇ؟ بۇ تەس. بۇ تەس. بۇ بەك تەس ئىش مېنىڭچە. ھەم خىتاينىڭكى ئۇيغۇرلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش تېخى خىيالىدىمۇ يوق. خەۋىرىڭىز بار، تىبەت 20 يىلدىن بېرى سۆھبەت ئۆتكۈزۈپ، ھېچقانداق نەتىجىگە ئېرىشمەي، نۆل بىلەن ئاخىرلاشتى. ئەگەردە خىتاي ئۇيغۇرلارنىڭ سۆھبەت ئۆتكۈزۈش تەكلىپىنى رەت قىلغان ھالەتتە، سىلەر بۇ ئارزۇ ئۈمىدلىرىڭلار، بۈگۈن بېرىۋاتقان بۇ پىكىرلىرىڭلار، بۇ خىل تەكلىپلىرىڭلارنى قانداق قىلىپ رېئاللىققا ئايلاندۇرىسىلەر؟ بۇنى پەقەت خەۋىرىڭىز بار، ئاقسارايدا يىغىن ئاچتۇق، شۇ نېمىدە، پارلامېنت بىناسىدا شۇ ئامېرىكا باشچىلىقىدىكى دۆلەتلەرنىڭ، يەنى دۆلەتلەرنىڭ ياردىمى بىلەن سۆھبەت ئۆتكۈزىمىز دېگەن ئۈمىدتە بىز. بولمىسا خىتاي بىكارغا كېلىپ سەن بىلەن ياردەم ئۆتكۈزەي دېمەيدۇ. ئەلۋەتتە. بۇ خىتاينىڭ ئۆزىنىڭ ئىستراتېگىيەلىك تاكتىكىسى، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. 20 يىللاردىن ئەمەس، بۇنىڭدىن ئۇزۇن ۋاقىتتىن بۇيانمۇ تىبەت خەلقىمۇ ئۆزىنىڭ بۇ دىيالوگ ئۆتكۈزۈش پىكرىنى بېرىپ كېلىۋاتىدۇ، لېكىن ھازىرغىچە رەسمىي بىر تۈردە قوبۇل قىلمىدى. دېمەكچى، بۇ خىتاينىڭكى شۇنداق بىر، يەنە بىر باشقا، خىتايدىن باشقا بىر مىللەتنى ئېتىراپ قىلمىغانلىقى، يەنى بۇلارنىڭ مۇستەقىللىقى، بۇلارنىڭ ئارزۇسىنى ھۆرمەت قىلمىغانلىقى، بۇلارنى ئېتىراپ قىلمىغانلىقىنىڭ بەلگىسى، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. ئەمدى بۈگۈنكى چۈشكەن بۇ پىكىرلەر بولسۇن، مەيلى مۇشۇ ئىككى، ئۈچ كۈندىن بۇيان ئالىي كېڭەشتە چۈشكەن بەزى پىكىرلەرنى ئەمدى رېئاللىققا، يەنى ھازىرقى ئەمەلىيەتكە تەتبىقلاش قانچىلىك ئۈمىد بىلەن قارايسىلەر؟ ئۇنى ئەمەلىيەتكە تەتبىقلاش ئىشى بىزنىڭكى ئۆزىمىزگە باغلىق. بىز ئەگەر ھەممىمىز مۇشۇ يەرگە يىغىلغانلار ۋە يىغىلمىغانلار، مۇشۇ يىغىنغا غايىبانە قاتنىشىۋاتقانلارنىڭ سانى بۇ يەرگە قاتنىشىۋاتقانلاردىن نەچچە ھەسسە كۆپ. شۇلار ھەممىمىز ئىرادىلىك بولالىساق، بۇ 100% ئەمەلگە ئاشىدىغانلىقىغا مېنىڭ كۆزۈم يېتىدۇ. چۈنكى بۇ بىزنىڭكى يوقىلىش ئالدىدىكى خەتەرلىك بىر باسقۇچتا ئۆتكۈزۈۋاتقان يىغىنىمىز ۋە ئېلىۋاتقان قارارلىرىمىز. بۇنى ئالمىساق يوقىلىمىز، مۇشۇ يولدا ماڭساق ئۆزىمىزنىڭ بارلىقىنى ساقلاپ قالىمىزدىن ئىبارەت بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭدا ھەممىمىز ھازىرقى بىرلىكىمىزنى ساقلاپ قالالىساق، چوقۇم 100% غەلىبە قازىنىمىز ۋە ئەمەلىيلەشتۈرەلەيمىز دەپ قارايمەن. شۇنچىلىك رېئالنى ئەھمىيەتكە ئىگە دەپ قارامسىز بۇ ئالىي كېڭەش؟ شۇنداق. تۇيغۇن ئەپەندى، ئۆزىڭىزچە؟ ئابلەت ھاجىم دېگەندەك، بۇ بىزنىڭ ھەقلىق داۋا. بىز بۇنى قاچان ئېلىش، قاچان ئالماسلىق بىزگە باغلىق. بىز بىر يەردىن ھەممە يەردىكى مۇشۇ ۋەتەن ئىچى ۋە سىرتتىكى ئۇيغۇرلار ئىتتىپاقلىشىپ، بىرلىشىپ، بىرلىككە كەلسەك، بۇ يېقىن كەلگۈسىدە بۇنىڭ پايدىسى بولىدۇ. بىراق توزاندەك، توزغاقتەك چېچىلىپ، بىر-بىرىمىزنىڭ گېپىنى ئاڭلىمىساق، بۇ كەينىگە ماڭسا ماڭىدىكى، ئالدىغا ماڭمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىتتىپاقلاشساقلا، بىر يەرگە كەلسەك، ئىنشائاللا بىز بىر قانچە يىل ئىچىدە بۇنىڭ نەتىجىسىنى كۆرىمىز. دېمەكچى، بىراق ھەر بىر ئۇيغۇر ئۆز ئائىلىسىدىن باشلاش كېرەك. بىرلىك، ئىتتىپاقلىق، ھەممە. بىرلىك، ئىتتىپاقلىق مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئارزۇسىنى ئەمەلگە ئاشۇرۇشتىكى ئەڭ، نېمە دەيمىز، رېئالنى بىر يول. چۈنكى تارىخىمىزغا قاراڭ، قاراخانلار خانلىقىنى، سەئىدە خانلىقىنى، پۈتۈن خانىدانلىقلىرىمىزغا قارىسىڭىز، ئۇيغۇرلار ئىتتىپاقلاشقان ۋاقتىدىلا غەلىبە قىلغان. ئاشۇ ئىتتىپاقلىق بۇزۇلغاندىلا، ئاشۇ نېمە بولاپ كەلگەن. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر 200 يىلدىن بېرى، 250 يىلدىن بېرى بىر رەسمىي بىر ئىتتىپاقلىشىپ كەلگەن يېرىمىز يوق. ئۇنىڭ ئۈچۈن چېچىلىپ، مۇشۇ خىتاينىڭ قولىدا تۇرۇۋاتىمىز مانا 61 يىلدىن بېرى. ئەمدى مەن ئويلايمەن، ئۇيغۇر مۇشۇ پائالىيەتچىلىرى پائالىيەتلەرنى كۈچەيتىشتىن نەزەر، دۇنيا يۈزىدە 90% دېموكراتىك دۆلەتلەر بولغاچقا، ئاز سانلىق مىللەتنىڭ ئىنسان ھوقۇقىنى قوغداش، ئاشۇ ھەر بىر دېموكراتىك ئەلنىڭكى قانۇنىي بىر كونستىتۇتسىيەلىك بىر ماددىسىغا يېزىلغانلىقتىن، ئەمدى مۇنداق بىر ئاز سانلىق مىللەتنى يوقىتىۋېتىش، ئەگەردە خەۋپسىزلىك ھازىر بولۇۋاتسا ئۇيغۇر خەلقى ۋەتەن ئىچىدە، شۇ ھەممە دۆلەتلەرنىڭكى شۇنداق بىر ئىنسان ھوقۇق تەشكىلاتلىرىنىڭكى كۈچى بىلەن، ئۆزىمىزنىڭكىمۇ شۇنىڭغا چوڭ كۈچ چىقىرىشى بىلەن، مەن ئويلايمەنكى، بىر نىشانغا يېتىمىز دەپ. ئەمدى سىزنىڭچە ھەرقانداق دۆلەت، ھەرقايسى دېموكراتىك دۆلەت ئەللەرنىڭكى ئۇيغۇرلارغا بولغان ياردىمى پەقەت ئىنسانپەرۋەرلىك دائىرىسىدىلا بولۇشى كېرەكمۇ؟ بۇنىڭدىن ھالقىپ چىقىپ كەتسە بولمامدۇ؟ سىز قانداق قارايسىز بۇنىڭغا؟ شۇنداق بولۇپ كېلىۋاتىدۇ ئەمدى بىلىشىمچە. بۇ ئاستا-ئاستا ھازىر بۇ دائىرىدىن ھالقىپ چىقىپ كەتسەك دېگەن خەۋىرىڭىز بار، ئېقىملار بار، ئوخشىمىغان كۆز قاراشلار بار. بۇ مەنچە ئۆزىمىزگە خاس بىر يولنى يېقىندا تېپىشىمىز مۇمكىن. سىزنىڭچە قانداق بولغاندا، غەرب ئەللىرىنىڭ قايسى جەھەتلەردىن ياردىمى بولغاندا ئۇيغۇر ھەرىكىتى بولسۇن، ئۇيغۇر تەقدىرىدە ئۆزگىرىش ياسىلىدۇ؟ تىبەتلەرگە ئوخشاش، ياۋروپا كونگرېسسىدە ۋە ئامېرىكا پارلامېنتىدا ئۇيغۇرلارغا بىر قارار لايىھەلىسە، ئۇ چاغدا ئۇيغۇرلارنىڭكى داۋاسى ئىلگىرىلەيدۇ. ئىلگىرىلەيدۇ. ۋەتەن ئىچىدىكى ۋە سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭكى ھەقىقىي بىر سىياسىي فۇنكسىيەگە كىرگەن بولىدۇ، ئەلۋەتتە، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، شۇنداق بولىدۇ. ھەر قايسى بىر دۆلەتلەرنىڭ خىتاي بىلەن بولغان مۇشۇ مۇناسىۋەتلىرى، ئىقتىسادىي، سىياسىي، دىپلوماتىك مۇناسىۋەتلىرىدە بىر، ئۇ ۋاقتىدا بىر رەسمىي بىر يوسۇندا بىر پىكىرگە، بىر لىنىيەگە كىرگەن بولىدۇ، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە. شەرتنامە. ھە، شەرتنامە. ئەمدى ئۆزۈڭلار بىلىسىلەر، خىتاي ئۆزىنى دۇنيادىكى ئىككىنچى چوڭ، كۈچلۈك دۆلەت دەپ تەشۋىق قىلىۋاتىدۇ. ھەمدە ئۆزىنىڭ ئېلان قىلغان ئىقتىسادىي بۇ كۈچى ۋە باشقا جەھەتلەردىكى تەرەققىيات ئەھۋاللىرى ھەققىدىكى دوكلاتلار ۋە ياكى غەرب مەتبۇئاتلىرىنىڭ تەشۋىقاتلىرىغا قارىساقمۇ، خىتاي دۆلىتىنىڭ ھەقىقەتەن كۈچىيىۋاتقانلىقى ناھايىتى ئەمدى مەلۇم بىر نەرسە. مۇشۇنداق بىر شارائىتتا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى خىتاي خەلقىنىڭ مەنپەئەتى بىلەن ئوخشاش تەڭ ياكى خىتاي ھۆكۈمىتىنىڭ، يەنى تەرەققىياتى بىلەن تەڭ مېڭىشى مۇمكىنمۇ يا ئۇيغۇرلار تېخىمۇ ناچارلىشىدۇ دەپ قارامسىلەر؟ خىتاي كۈچەيگەنسېرى ئۇيغۇرلارنىڭ تەقدىرى ۋە ياكى ئۇيغۇرلارنىڭ سىياسىي، ئىقتىسادىي، دىنىي ئەھۋالى قانداق بىر ھالەتتە مېڭىشى مۇمكىن؟ بۇ ئىككىسىنىڭ مۇناسىۋىتى قانداق؟ مېنىڭ كۆز قارىشىمدا، ئەمدى خىتاي تەرەققىي قىلغانسېرى ئۇيغۇرنىڭ مەسىلىسى ئاسانلىشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئىنسان باي بولغاندىن كېيىن ئەقىلمۇ زىيادىلىشىدۇ. يەنى پۇل مالنىڭ كۆپىيىشى بىلەن ئەقىلمۇ تېخىمۇ كۈچىيىدۇ. ئەقىل كۈچەيگەندىن كېيىن بۇ ئادەم، بۇ باي يەنى ھەر تەرەپتىن خاتىرجەملىككە ئېرىشىشنى خالايدۇ. ھەر تەرەپكە خاتىرجەملىككە ئېرىشىشنى خالىغان بىر كىشى ئەتراپىدىكىلەرنىمۇ خاتىرجەملىككە ئېرىشتۈرگەندىن كېيىن خاتىرجەملىككە ئېرىشىدىغانلىقىنى بىلىدۇ. ھازىر دۇنيادا، ئەرەب دۇنياسىدىمۇ دىكتاتور تۈزۈملەر يىقىلىش باشلىدى ۋە يىقىلىۋاتىدۇ. زوراۋانلىق بىلەن بىر مىللەتنى تۇتۇپ تۇرغىلى بولمايدىغانلىقىنىمۇ خىتاي ھۆكۈمىتى ناھايىتى ياخشى بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ تەرەققىي قىلىشى ئۇيغۇرلارنىڭ پايدىسىغا بولىدۇ دېگەن ئۈمىدتىمەن. سىز قانداق پىكىردە، تۇيغۇنجان؟ مەن ئەكسىچە قارايمەن. چۈنكى مەن بۇ كۆپ ئوقۇغان بۇنى، مانا كىتابلىرىنى. سىز تاڭ دەۋرىنى بىلىسىز، خەن دەۋرىنى بىلىسىز ۋە چىن شىخۇاڭ دەۋرلىرىنى بىلىسىز، كۇاڭشى دەۋرلىرىنى بىلىسىز. بۇ چاغدا خىتايلار ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ باي ۋاقىتلار. شۇ ۋاقىتلاردىمۇ ئەتراپتىكى قوشنا مىللەتلەرگە تاجاۋۇزچىلىق قىلىشنى توختاتمىغان. خوش، ھازىر خىتاي ناھايىتى تەرەققىي قىلىۋاتىدۇ. ھەممەيلەن دەيدىكى، خىتاي تەرەققىي قىلىۋاتىدۇ. 2016-يىلى يېقىندا بىر پۇل مۇئامىلە ژۇرنىلىدا دەپتىكى، ئامېرىكىنىڭكىدىنمۇ ئېشىپ كېتىدۇ ئىقتىسادى دەپ، شۇنداق دوكلات چىقتى. بىراق ئۇنىڭ ئىچىدىمۇ كاۋاكلار بەك جىق. ئەلۋەتتە. مەسىلەن، ئۇ يەردە تىبەتنىڭ پروبلېمى، ئۇيغۇرلارنىڭ پروبلېملىرى، ئۇندىن باشقا تەيۋەننىڭ پروبلېملىرى بار. ۋە ئۇنىڭدىن باشقا، ھازىر ئۇ ئېلان قىلغان دوكلاتلاردا ھېسابلاۋاتامدىكى، كىشى بېشىغا كېلىدىغان ساننى بىلمەيمەن. ئەگەر كىشى بېشىغا ھېسابلىسا، ئامېرىكىدا 300 مىليون، خىتايدا 1.5 مىليارد ئادەم بار. بۇنداق بولغاندىن كېيىن خىتاينىڭ ئىقتىسادى كىشى بېشىغا ھېسابلىغاندا يەنە ئەڭ ئاخىرقى ئورۇندا تۇرۇشى مۇمكىن. بىراق خىتاينىڭ ئىقتىسادى قانچە يۈكسەلسىمۇ ئۇيغۇرلارغا ھېچقانداق بىر پايدىسى بولمايدۇ. ئۇ زامان پايدىسى بار دېسەكتى، ھازىر كۆرسەك بولاتتى. 90-يىلى خوتەندە 100 باي بولغان بولسا، ھازىر قانچە باي بار؟ 90-يىلى قەشقەردە قانچە ئۇيغۇر تىل يېزىقىدىكى مەكتەپ بولسا، 10 بولغان بولسا، ھازىر بەش بار. تەرەققىي قىلغاندىن كېيىن كۆپەيتىش كېرەكتى. تېخىمۇ بەك ئازايتىۋاتىدۇ. چۈنكى بۇ ھېچكىمدىن قورقمايدۇ ھازىر. بىر ئامېرىكىدىن باشقا ھېچكىمنىڭ گېپىنى ئاڭلىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەرەققىي قىلغانسېرى ئۇيغۇرلارغا بېسىم بەرسە بېرىدىكى، ئۇ راھەتلىك بەرمەيدۇ. چۈنكى ئۇلار دېدىكى، بىز 30-40 يىل ئىچىدە بۇ مىللەتنىڭ مەھەممەت دېگەننى مەمەت ۋاڭغا، سەمەت دېگەننى جاڭغا ئۆزگەرتىمىز دەۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇلاردىن مەن بۇنداق بىر ئۈمىدنى كۈتمەيمەن. دېمەكچى، تەتۈر تاناسىپ بولۇۋاتىدۇ دېمەكچىمىسىز؟ ھە، سىز قانداق قاراشتا؟ بۇ مېنىڭ كۆز قارىشىم ئەمدى. ئەمدى قازاقىستاننىڭ كۈچىيىشى، مەسىلەن، شۇ يەردىكى ئۇيغۇرلارغا ئوخشاش پايدا ئېلىپ كېلەمدۇ؟ قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر مىللىتى ئەمدى خىتاينىڭكى شۇ، قانداق دېسەم بولىدۇ، تىجارەت ئىشلىرى ئىنتايىن زىچ باغلىنىشلىق. بېرىپ ئۇ ياقتىن بىز دېمەكچى، چەكلىك، پەقەت تىجارەت يولى ئارقىلىق تەسىرى بولىدۇ دېمەكچىمىسىز؟ ئەمدى ئوخشىمىغان پىكىرلەر بولۇۋاتىدۇ. دېمەكچى، مەيلى خىتاي كۈچەيسۇن ۋە ياكى ئاجىزلاشسۇن. ئەمدى ھەرقانداق دەۋرلەردە ئۇيغۇرلارغا بولغان رېجىم، بۇ سىياسىي بېسىم ھېچقاچان، يەنى تۆۋەنلەپ قالغىنى يوق، بارغانسېرى كۈچىيىۋاتىدۇ. مۇشۇنداق شارائىتتا ئۇيغۇر پائالىيەتچىلىرىمۇ، ئۇيغۇر ھەرىكىتىمۇ كۈچەيدى دەپ قارايمەن. ماسالدا ئەمدى مۇشۇنداق بىر ۋەزىيەتتە يەنە ھازىر ياسىمەن ئىنقىلابىنىڭ باھارى خىتايغىمۇ سايە تاشلىغان، يەنى بۇ شەرق ئەللىرىدىكى، يەنى ئىسلام ئەللىرىدىكى خەلق ئىنقىلابلىرىنىڭ غەلىبىسى ئۇيغۇرلارغىمۇ ئۈمىدلەر بېغىشلاۋاتقان بىر پەيت بولۇشى مۇمكىن. مۇشۇنداق پەيتتە بۇ يىغىنىڭلارنىڭ ئېچىلىشىمۇ بىر ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ئىگە، ئەلۋەتتە. ھەممىڭلارنىڭكى يىغىندىن مۇۋاپىق بىر ياخشى ئويغا، پىكىرگە كېلىشىڭلار، شۇنداقلا مەمنۇنلۇق ھېس قىلىپ، سەپىرىڭلارنىڭ ئاق بولۇشىغا تىلەكداشمىز. شۇنداقلا ۋاقتىڭلارنى چىقىرىپ، بىزنىڭ ئەركىن ئاسىيا رادىيومىزنىڭ ئېكرانى ئارقىلىق كۆرگۈچىلىرىمىز بىلەن ئۆزۈڭلارنىڭ ئويلىغانلىرىنى تەڭ مۇشۇ يەردە ئوتتۇرىغا قويغانلىقىڭلارغا رەھمەت ئېيتىمەن. كۆرگۈچىلىرىمىز نامىدىن ھەممىڭلارنىڭ تېنىغا سالامەتلىك تىلەيمەن. رەھمەت سىلەرگە. رەھمەت. بىزمۇ ئۇيغۇر ئاسىيا رادىيوسىنىڭ بىزنى باشقىلاردىن تاللاپ ئەچىقىپ سۆھبەت ئۆتكۈزگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز ۋە مىللىتىمىزگە مۇۋەپپەقىيەت تىلەيمىز. رەھمەت. رەھمەت سىلەرگە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىزنىڭ شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشىنىڭ مۇشۇ مۇنازىرە مەيدانى ئۈچۈن ھازىرلىغان بۇ مىنۇتلىرىمىز مۇشۇ يەردە تاماملىنىدۇ. بۈگۈن بۇ ئالىي كېڭەشنىڭ گۇرۇپپا يىغىنلىرىمۇ ئاخىرلىشىدىغان كۈن. ئەتىدىن باشلاپ ۋەكىللەر ۋاشىنگتون تەۋەسىدە زىيارەت پائالىيەتلىرىدە بولىدۇ. بىز بۇ ھەقتە يەنە داۋاملىق سىلەرنى خەۋەردار قىلىپ تۇرىمىز. خەير خوش، كۆرگىنىڭلارغا رەھمەت. يىغىن ئۆگۈنلۈككە تۈگەيدۇ.